میدونیم رقم های خالی هم میگیریم بازی از سر میکنیم. شروع نرم و که سخش اومده مینویسیم رقم های خالی. برادر من ایپی را با من از سر داریم. شروع نر خوشمانده و مرحمت. برادر عزیز میدونیم رقم های خالی هم میگیریم بازی از سر میکنیم. شروع نر سخش اومده. شروع نر بینید برادر عزیز همه که سخش اومده. شروع نر بینویسیم رقم های خالی هسته. رقم های خالی هم میگیریم بازی از سر میکنیم. همه که سخش اومده. برادر عزیز همه که سخش اومده. شروع نر بینویسیم رقم های خالی. برادر عزیز همه که سخش اومده. شروع نر بینویسیم رقم های خالی. برادر با این ایفیر از سر دادیم. خوشمانده و مرحمت میداریم رقم های خالی هم میگیریم بازی از سر میکنیم. علیکم با سلام و پشکه خوش اومدی. برادر همه که سخش اومده. شروع نر بینویسیم رقم های خالی. خوش اومدی پشکه پای سمیار. خوش اومدی. برادر همه که سخش اومده میشه و پشکه سازیم. خوبه خدا که خوبه سازی تنجی. شروع نر سلام علیکم. علیکم با سلام اکا خوش اومدی اکا جان. نویس رقم تا شروع نر بینویسیم رقم های خالی. 1 2 3 4 5 6 7 خالی. 4 اکای خورشید. اکای خورشید 4. برادرم بینویسیم رقم 1 2 3 5 6 7 خالی. شروع نر بینویسیم بازی از سر میکنیم. برادرم بینویسیم رقم های خالی. شروع نر برادر عزیز همه که سخش اومده. شروع نر بینویسیم رقم های خالی.
برادر عزیز می نویسیم رقموی خلاص رقموی خلیه میگیریم بازی سر میکنیم. برادرم اکسا خوش آمده شیروی نر می نویسیم رقموی خلیه. برادرم اکسا خوش آمده می نویسیم رقموی خلیه. ای اوما خوشه خوشه از او هشتاد آمد اکای خوشت شیری نر اکا جون سومود آمد اکای شیری نر از در واتساپ ها سیلکا پارتوفت هستیم شیری نر از برادرم اکسا می بیام. برادر عزیز همه کسا خوش آمده شیروی نه رقم 1 2 5 6 7 خله. همه کسا خوش آمده برادرم می نویسیم رقم های خله. برادرم می نویسیم رقم های خله شیروی نر یادم پس رقم نمیرسه شیروی نر نویسی رقمتون.
شروین آرام کسب شماده می نویسیم رقموی خولی را. اما کسب شماده شروینار می نویسیم رقموی خولی یا. برادرم اما کسب شماده شروینار می نویسیم رقموی خولی یا. برادر عزیز می نویسیم رقموی خولی شروینار رقموی خولی می نویسیم بوزیم میگذارونیم. زنده باشی اکای شادی شیر نه زنده باشی اکای محمد خوش آمدی اکا جون 3 و 6 اکای محمد اکای شادی زنده باشی اکا جون شیر نه 1 2 5 7 مون برادر 1 2 5 7 شیروی نه میگیریم بازی از سر میکنیم. این محمد داد سلام
علیکت با سلام اکای زلفقار، خوش آمدی اکا جون. رقم 1257 موندگه شیروینار میگیریم بوزه سر میکنیم. برادران کسی شما شیروینار رقم 1257 موندگه شیروینار بنویسیم بوزه سر میکنیم. برادر عزیز اما کسی شما در شیروینار بنویسیم رقم های قله ایفیر نو سر دادیم برادرو. یادم پس رقم نمیرسه تا شیروینار میتونه رقماتونه گیری. اما کسی شما در شیروینار رقم 1257 مونده که 1257. شیروینار همه کسی شما در می نویسیم رقم های قله.
برادر عزیز همه کسا خوش آمده شوی نر بنویسیم سلام برد علیکم با سلام اکای خان خوش آمدی اکا جون میشو اکا جون خودت سوزی تنجی رقم 1 2 5 7 موندگه شیروی نر رقم 1 2 5 میگیریم 7 میگیریم بوزه سر میکنیم شیروی نر یادم پس رقم نمیرسه بنویسیم شیروی نر 1 2 5 7 1 2 5 7 اما کسا خوش آمده شیروی نر بنویسیم رقموی خولی برادر رقموی خولی هم بنویسیم بوزه سر میکنیم 1 2 5 اکای زلیم خان 1 2 5 شیروی نر رقمی 7 موندگه 7 کدامیتون میگیره شیروی نر رقمی 7 رقمی 7 شیروی نر کی میگیره شیروی نر بنویسی رقمی 7 موندگه تمام اکای زلیم خان گپ نیست اگه جون شیروی نر رقمی 7 موندگه کی میگیره رقمی 7 رقمی 7 شیروی نر کچ اسم در 720 مونه اکای زلیم خان شیر نر همه یک پلاکت اخش حالیش کریم شیر نر پلاکت حالیش کریم اکای زلیم خان پلاکت حالیش کریم اکا ستولا ناو کریم اکای زلیم خان شیری نر ستولا ناو کریم پلاکتش کریم نه اکای زلیم خان شیر نر اکا جون همو اینا با شیر نر اکای زلیم خان شیر نر این ای پلاکت بود اکا این ای پلاکت بود شیر نر یا گرفتیم شیر نر یا گرفتیم او یا چسبوندیم اکا جون اما صد اکای زلیم خان شیر نر ماشینی کن هستن اکا جون باز اکا جون یا نویگری کریم گفتی او گفت پلاکت ناو کریم ده اکا جون نویگری کریم برادر عزیز همه کسا خوش آمده شیروی نر رقمی 7 خولی موندگه برادر 7 خولی هم میگیریم شیروی نر بازی از سر میکنیم 7 خولی زلیم خان اومد چی
تمام اگه خورشید هفت اگه خورشید خورشید هفتم بی آمد اکای زلیم خان اومد اکای جان سمود آمد شرینه اومد رفتیم برادر از کارتم میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونم شروع نر میکشم علیکت با سلام اکای سیدلو خوش اومدی اکا جان یا بار میخونم برادر کارتم میکشم اکای خوشد رقم 4 و 7 1200 روبل داری اکای محمد رقم 3 و 6 600 روبل داری اکای زلیم خان رقم 125000 برادر عزیز کسی میزنه 1800 اش شوه 1800 روبه اش شوه رقم 1 10 رقم 2 22 رقم 3 11 رقم 4 21 رقم 5 11 رقم 6 21 رقم 7 10 باش شواتر رقم 2 با 22 1800 روبل داری رقم 2 با 22 برادرم می نویسیم رقم اکای سایدلو شیرنا افیر شیرنا دا افیر تا دا 720 مون کچس باشه اکای با شیرینا دا 720 مون اکای سایدلو افیر شیرینا کچس باشه توری میشه هفتور اکای محمد هفتور اکای خورشید اکای زلیم خان نویس اکای زلیم خان شیرینار نویس اوشو ولی اوشو برادرم می نویسیم رقم های پافتور شیرینار اکای سازلو یا منوت بستو اکای زلیم خان شیرینار اکای جون پافتور شیرینار نویس خورشید چوری خالی گیری چند بود؟ 4 اکای چند بود؟ 5 چند؟ محمد 3 اکای پای برید اکا زلیم خان اکای زلیم خان پافتور یا اکا جون رقم 2 اکی بود؟ 1 2 5 همین اکای زلیم خان او رقم 2 با 22 زاد اکا پافتور اکای زلیم خان 1 2 5 اکای سایدلو رقم 7 میگیری اکای سایدلو رقم 7 میگیری اکا رقم 7 رقم 7 گیری اکای سایدلو کشم قارته بگی تمام اکا جون سوم تا پارتو شیرینار رفت اکای زلیم خان اکا جون کام ترک اینترنت پیش کشیدن توری میشه اکا جون اینترنت قبل اکا جون همچه خلقی کینو در یوتیوب تماشا میکنی نمیفروته آخری کینو میبیوری همین سرخه که قبل آخری کینو بیار اکا بار وار ایفیر میری اکا تا کامل جون 3000 روبله کی بود وای کامل جون وای وای اینی وای
اکای سادلو پارتو اکای اکای کمجون اکای وای کتا آن نشته کنم شما اکای جون اکای سادلو ما سادلو علیکت با سلام اکای رخشت شما دی اکا اکای وای سلام رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چرا اینا یا برمه خانم قرطه هم مکشون اکای محمد رقم 3600 اکای خورشید رقم 4900 روبل داری اکای زلیم خان رقم 125900 روبل داری اکای سیدالله رقم 7600 روبل داری چرا این هر کسی میزنه 1800 روبل اوش شو 1800 روبل اوش شو 1800 روبل رفتیم رقم 1 12 رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 رقم 7 و شاته با 22 1800 روبل داری یا رقم 7 اکای صدلو شاته اکا جون رقم 7 با 22 1800 روبل داری 7 اکای صدلو شف وای فای علیکت با سلام اکای زلیم خان خوش اومدی اکا جون رفتیم برادرو رفتیم برادرو رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 ای ماما 600 رو بلوم برادر یا برمه خونم قرطه هم مکشون اکای سادلو رقم 7 2100 روبل داری اکای محمد رقم 3600 اکای خورشید رقم 4600 روبل داری اکای زلیم خان رقم 1250 برادر عزیز کسی میزنه شیروی نر 1800 اوش شوا 1800 روبل اوش شوا رقم 1 11 رقم 2 21 رقم 3 10 رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 شاته رقم 2 با 21 1800 رو دیگه داری که
Акай Зелимхан набуд гол шуд. Ядори. Бародарон менависем рақамҳои пафтора широинар Акай Зелимхан пас. Бародаро 1 2 чанда? 1 2 5 он кас мегира широинар 1 2 5. Шаша баги. Шаша ки. Шаша баги. Сада Акай Зелимхан широинар Акаҷон 100% баги. Акай вай, Акай Сайдулло 5 6 7 ҳамаша гирам така. Бародаро 1 секунд широинар. Акай вай широинар. 100% Акаҷон 7 5 7 Акай рухше тамхе. 1 2 3 4 Акай Муҳаммад пафтори ака. Акай Муҳаммад. Пафтора ча? 3 و 6 کی باشه. Акай Сайдулло шена рақам 6 зайн та Акай Сайдулло. 7 5 гирифт. 7 و 5 Акай Сайдулло рақами 3 و 6 Акай Муҳаммад ай. Як чанд? Якм ки несон дега. Акай Комил 1 2 рақами 4 ки гирифт. 4 Муҳаммад гирифт. 3 و 6 нест? 4 ки гирифт мегӯ. 4 Хуршед. Кай навҷо нависам. Хуршед пафтор намехоҳад. Рухшед надорад. Рухшед надорад. Комил 1 Сайдулло чанд буд? Сайдулло 7 5. هفت و 5 Акай Сайдулло افتا Акай Сайдулло 7 و 5 Акай рухшед шери нар Акай Хуршед шери нар 7 ауҷа гирифтаган ака. ва рақами 7 шта пафтор буд Акаҷон 5 ам гирифт шери нар. Акай рухшед тоқат ки Акаҷон мешава рақами колиам мешава шери нар. ҳама рақамҳо пуршид. محمد قبل سرکه زلمخان خطی Акаҷон парта номерои картата парту ширна баъд ҳамин даста мекашам мепартам сунда. рафтем бародарои азиз картаам мекашем. рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7
3 4 5 6 7 یا بار میخونم شروع نار مکشون قرطه اکای محمد رقم 3 و 6 300 روبل داری اکای خورشید رقم 4 300 روبل داری اکای صدلو رقم 5 1500 روبل داری اکای کامل رقم 1 2 2400 روبل داری اکای کسی میزنه شروع نار 1800 روبل اوشوا 1800 روبل اوشوا رقم 1 22 رقم 2 10 رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 12 رقم 7 11 آشاته رقم 1 با 22 1800 داری رقم 1 با 22 اکای اومد کی؟ اکای کامل آشاته کن برادرم می نویسیم رقم های پفتور رقم 3 کی میگیره برادرو رقم 3 اون کس میگیره برادرو سه اکای رخشید اکای ارتور اکای جون دیر کردی رقم 3 اکای رخشید گرفت تمام اکای رخشید پرتو اکای جون سمتا رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکای و چند سم دارم یه پاس کرده برو مات کن اکای سکبا زلی خان هزار چند هسته شده 1800 اکای زلیم خان 1800 درف اکای زلیم خان 1800 روبلی رف اکا تمام اکای رخشید میبینم اکا جون تمام اکای خوشید میبینم اکا جون اومده اکا اومده 1500 اومده بنومی همی انور اونا اومده اکا جون تمام برادر رو یه بار میخونم شروع نه قرطه هم میکشم رخشید چند سال بوده؟ 1500 زلیم خان حالی دی؟ او خطا نیست 1800 بود همون رفت تمام برادر رو قرطه هم میکشم شروع نه یه بار رفتیم برادر رو یه بار میخونم اکای خوشید رقم 400 اکای صدلو رقم 5900 روبل داری اکای کامل رقم 1 2 3600 روبل داری اکای محمد رقم 600 اکای رخشید رقم 3200 روبل داری اکا کسی میزنه شیروی نر 1800 اوشوا 1800 روبلی رقم 1 22 رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 رقم 5 22 رقم 6 21 رقم 1 21 برادرم بارش چکه
روسی که تو در واتساپ به من زنگ زن، تو موژیک باشی در واتساپ به من زنگ میزنی، من قطعی در واتساپ چخشق میکنم. من تو در اینجا گپ لیک نگاه نمیزنم، در واتساپ به من زنگ زن. او حرام خریم نه دروغ تماشا نکتی، هم که از مجبور درو باری جای یا یگان جد نخوره. تو زنگ زن واتساپ مدام ما گیرم قطعی راز برات سکن موقته پشتی اکران چون میکنی با بو کرد. تو زنگ زن در واتساپ ما گیرم قطعی راز برات سکنم. در واتساپ من نیست ما گیرم قطعی راز برات سکنم. چون میکنی همی فهم کنم. یا برادر وارش دیگه رقم 1 و 22 رقم 5 و 22 شروع نار واره کرگه کسی مدر مرامت نه قدر بی یک 5 برادر رقم 23467 23467 هم از واره مدر اکای خوشت چنر کچس و 720 مون اکای خوشت چنر کچس و منم که شیر نه فهمیدی اکای خوشت شیر نه اینم که کچس و 720 مون اکا منم خیلی اینجا درو اکا شیر نه این اینجا درو اینم که جیغت نستوری که اینجا کچس و 720 نسون نگه من 720 کرگیم اینجا مدره نشما مدره دروگوی منویسم مجیخه دروگویا 720 میکنه اکو افیرتون رنگ اویده میشه شیر اینا نمیدونم اکای خوشه شیر نر اکا جان من خدمت همجا تماشا دارم شیر نر نرمال ریخته نمیدونم ممکن ای بسیوات باشه نبی شیر نر من چوت که تماشا دارم نمیدونم اکای باید شیر نر من خدمت اکا جان با دو تلفن تماشا دارم نرمال رفته سای نمیدونم برادر رو واره دایش که نمیدره شیروی نر واره دایش که نمیدره واری 900 روبلا شما بایک نه اینترنت اون یک شایش که در اینترنت فای فای بام شش واره اکای محمد شش اکای محمد واره اکای محمد اگر ندروه تقسیم میشه شیر نر اونجا مدرو میگه اکای محمد درستون بگه نمیم اکای محمد درومدگه اکای کمیجون اکای محمد رقم 6 درومد شیر نر نمی درومد تقسیم میکنم تونه یا میکشتیم هرتون دا رفتیم برادرو تمام اکای رخشت سی اکای محمد نه صدوم
هفتم گرفته. هفتم اکای سایلو. تمام برادرو میکشارده. صد یکای کامل رفتیم برادر خاطر میکشیم شروع نه چنده شه؟ 1 3 5 6 7 1 3 5 6 7 3 5 6 7 1 2 3 4 5 6 علیکم با سلام اکای نسیم خوش آمدی اکا جون برادر یا بور میخوانم کارته میکشم شروع نه اکای کامل رقم 1 3600 داری اکای صدلو رقم 5700 اکای محمد رقم 600 اکای رخشد رقم 300 روبل داری اکا شروع نه رقم برای کرگی بود چه کامپیوتر کنی یا باری سو میکنم شروع نه میبینم چانس میشه بگیر شروع نه کسی میزنه برادر 3900 روبله اوش شوه 3900 روبله اوش شوه کسی میزنه رقم 1 10 رقم 3 11 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 برادر رو وارش دیگه ایجا شیرونه رقم 5 6 بو با 22 واره کرده 22 کتی برادر رو کسی میدونه مرامه شیرونه است 2000 نه 1900 روبلی شیرونه کسی میدونه مرامه رقم 5 6 با 22 واره کرده کسی جیلا مرامه میدونیم واره ده برادر رو رقمی 1 3 7 هم کس میدونه برادر رو وارده 1 3 7 شروع نر 1 3 7 هم کس میدونه شروع نر 1 3 7 1 3 7 7 اکای رخشید هزار و 900 روبلی برادرای عزیز اکای کومل جان رقم بود شیفت وارا یک اکای کومل جان رقم 3 اکی بود اکای رخشد رقم 3 دانه میدونی اکای نسیم رقم 3 هم میگیری اکا اکای کومل جان پافتور درمونه رقم 3 اکای نسیم میگیری اکا اکای نسیم اکای نسیم رقم 3 هم میگیری اکا برادرها 2 و 4 کار نمیکنه شیروی نه 2 و 4 کار نمیکنه شیروی نه رقم 3 خالی موندگی تمام اکا جان رقم 3 اکای نسیم 1900 روبله شیروی نه 1900 روبله 2 و 4 برادرها کار نمیکنه شیروی نه هرچی میره اکای صدلا 2 و 4 در بازی نبود اکا جان در بازی همون 300 روبله نبود دیگه کار نمیکنه شیر نه بعد باره بو کار نمیکنه 1900 اکای رخشد آمد 1600 اکای محمد شیرنه 2 و 4 در بازی نبود شیرنه 2 و 4 در بازی نبود 5 رقم بود در بازی شیروی نر در باره 5 رقم بود با 5 رقم در اون باره بود در اومد 2 و 4 از سرشای بازی نبود شیروی نر اگر همه راضی باشه میشه حد زکان ممکن نیست
آمد اکای رخشه دکا جون سومود آمد چری نه روما کسو نداشتی اکای نسیم جون پاتو سوم تاکا اکای نسیم جون پاتو رفتیم برادرو 1 3 5 6 7 1 3 5 6 7 3 5 6 7 1 2 3 4 5 6 اوله پرفتم میبینم اکای نسیم اومده بشه تمام آتجون اکای نسیم جون 1900 اومده برادرو یه بار میخونم کارتای میکشم شیروی نر رفتیم اکای محمد رقم 600 اکای سیدالله رقم 500 اکای رخشد رقم 700 اکای نسیم جان رقم 300 اکای کامل رقم 1700 روبل داری برادر عزیز کسی میزنه یه بار سو میکنم شیروی نر چانس میشه کارتای میکشیم کسی میزنه برادر عزیز 8200 روبله اوش شوه 8200 روبله کسی میزنه اوش بدن شوه 8200 روبله رقم 1 10 رقم 3 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 12 آش شوته رقم 5 با 22 8200 روبل داری رقم 5 با 22 اکای صدل آش شوته که برادرم می نویسیم بعد جواره کسی لوگوی رقم گیرم میتونه شیروی نر می نویسیم 2 اکای نسیم 2 اکای نسیم 5 6 اکای نعمت می نویسیم برادر 1 اکای کامل 3 و 4 و 7 3 و 4 و 7 3 و 4 و 7 برادر 3 4 اکای خورشید 3 و 7 3 و 7 برات زیاد نمیشه 5 3 و 7 3 و 7 اکای صدلو 3 و 7 3 و 7 اکای 7 اکای صدلو 3 اکی گرفت 3 و 7 اکای صدلو تمام برادرم میریم اکای صدلو چیری نه اینجا دوتا صدلو بودای کو نه تا سید مومینه آیتش سید مومینه 3 اکای صدلوی رقم 7 اکای سید مومین اکای سید مومین رقم 7 3 اکای صدلوی یک ماده بله اکای وای سید مومین شینه رقم 7 اخته اکای سید مومین رقم 7 اخته اکای سید مومین خوش آمدی اکای سید مومینم شیر نر خوش آمدی رقم 7 اخته اکای جون اکای نسیم شایسته اومد اکای پیرس خوش آمدی اکای جون رقم خول نیست اکای جون میشه و رقم خول شید اخدت می نیسیم اکای سید مومین شیر نر اومد اکای جون من شیر نر دیدم را ساب شنیوتا یک هفت نویسونده بودی یک گرفته بودن 7 نویسوندم تا اکا الو علیکم سلام بشوش سوزه کن آمد رقم 1 نه اکای جای یکم اکای نسیم 2 نویسوند اکای نعمت 5 6 1 اکای کامل گرفتی 1 7 نویسوند 1 7 تا خود نویسوندگیم
Акай садло 3 و 7 3 акай садло дагим 7 айхта. ایجا شف نه بعدی وارم نگاه داشتم هفتم رقم اک شدم اکای نسیم دو گفت تمام اکای قبول میشه تمام مالی تمام برادرم میریم برات بارا تیام کالکولاتورا اکای وای اکای سایدلو شده 9600 میشه اکا جون ما کارتا نمیگیرم با اکا پلاوی نشه ما میگیرم اکا پلاوی نمی یک کارتا همون 1900 روبل نیم شما میگیرم اکا 1900 روبل شه شده نیم شما میگیرم تمام اکا زنده باشی اکا الهام نه خوش اومدی اکا جون زنده باشی تو غوری اکای سایدلو 9600 میشه شده 1200 روبل شم ما گرفتم اکا 1300 یا 1200 1200 روبل شم ما گرفتم اکای سایدلو شیرنر 8300 روبل بگیرش اکای ساید مومین 900 اومد تمام برادر رفتیم کی زده بود شف همین اکای ساید نیمت چی؟ نیمت اکای نیمت 1800 اومد اکای نسیم 600 اومد نه اکای ساید مومین 900 تمام زنده باشه اکا جون نه اومد اکای ساید مومین اومد شد اکای خورشید روشید هرچی بودم اکای خورشید پارت و اکای خورشید رقم چنده اکای خورشید پارت و اکا جون سمتا شیری نه اکای خورشید اکای خورشید بجا رفتی اکا تمام اکا جون برادرم من قرطه کشتن میگم تو اکای باید سومش اومدن شیروی نه قرطه میکشم اومد ہوی میکنم سومی اکامون اومد ہوی میکنم اکای سایدلو سی خولی رستگه تا اکای سایدلو سی رقمی خولی هم 3 موندگه بود 3 گرفتیم تا 7 اکای ساید مومین یکم نرسونده بود یک 7 شا گرفتم تو 3 و 7 نرسونده بودی 7 شا گرفتم اکا رفتیم برادر عزیز میبیم میپرتم تمام رفتیم برادر رو میکشم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکا نعمت خوش آمده اکا جون یکون رقم موندگی نیست اکا جون یادم پس از خولی شود 90 رقم تا سرازه میگیریم تا اکا اکای خورشید اومد 2100 اومد اکای خورشید اومد اکا جون سومود اومد شیری نه رفتیم شیروی نر یه بار میخونم بکشم کارته اکای ساید مومی رقم 100 روبل داری اکای نسیم رقم 2 300 روبل داری اکای نعمت رقم 5 6200 روبل داری اکای کمیل رقم 1400 روبل داری اکای خورشید رقم 4 1800 روبل داری اکای سادلو رقم 3 7900 روبل داری شیروی نر کسی میزنه شیروی نر 1800 روبل خوش و یک 21 رقم 3 تا 10
رقم 4 22 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 شاته رقم 3 به 3 تا 10 ترینکش یک اکا جون 1800 داری. رقم 3 به 3 تا 10 اکای صدلو شود اکا برادرم می نویسیم رقم های پافتور اکای سید مومین پافتور اکای خورشید پافتور اکای پیرچه نه رقم های پلشو اکا می نویسیم تو اکای صدلوز نه اکا جورا اکا سیویاک خفا میشه نمیشه که ترینکه شده اکا میزن اکا برادر رقم های خودتون نویسه شیروی نه همه پافتور های کرب شده همه پافتور های همه پافتور های رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بله بس میزنم اش شو برادرم سمو هم میگذران ایست چیروی نه میخونم میکشم خواهده یا بار میخونم برادرم میکشم خواهده اکای سید مومی رقم 1 300 روبل داری اکای خورشید رقم 4 1500 روبل داری اکای نسیم رقم 2 00 اکای نعمت رقم 5 6 600 روبل داری اکای کومل رقم 1 1100 روبل داری اکای سیدالله رقم 3 9400 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبل دیگه اشو 1800 روبل همین 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 چرا نر بارش دیگه رقم 2 با 22 رقم 4 با 22 شروع نر باره کرگن 22 کتی کسی میدرن 900 بلیم مار کنم آدم های باره میدرن داگی مرمت 2 و 4 باره کرگن 3 و 5 کی بود 3 و 5 کی بود شیف 3 و 5 اکای نعمت اکای وای مونده وایش نداره شیر نه اکای صدلو دواره نداره در خودت منویسم 5 دوز دواره میشه بود یک باره سه اکای سیدلو نه اکای سید مومی شیر نه بست و اکا جون پافتور اکای سیدلو بایشته
شش هفت ایکیه شش هفت شش اکای نعمت اکای سعید مومی رقم هفت دامه گیری اکا نه باید رقم پافتور نشوه اگر پس کنم باید میگیره رقم هفت اکای سعید مومی بود هفت ایکی بود اکای سعید مومی هفت دامه گیری تموم واره برادر وارش دیگه شروع نه 900 روبلی میریم برادر عزیز میریم تمام برادر اکای صدلو رقم 3 اخته اکا جون اکای صدلو رقم 3 اخته اکا نیمه رقم های پنجه که آم 3 و 6 اکای نیمه دید ای 3 و ای 5 و 6 اکای نیمه دید اکای نیمه 5 6 هر شخته او خیا شیری نه تمام اکای سعید مومی نه کنم کلا 5 نیست اکای نیمه هر چی اومد 2400 اکای نسیم جان شیرنر من خدمم اکای همجا تماشا دارم شیرنر نمیدونم ممکنه ای 32 تماشا اینی من چوت که رفته سکا جان داجه بعد تلفن تماشا دارم اکا افیری من سوز رفته سکا نمیدونم شیرنر ممکنه ای بی وای باشه ای 32 باشه شیرنر من همجا 2 تکای تماشا دارم وزیشم ناو سر دادم 2 تکای تماشا دارم اکا نرمالی رفته سکا نمیدونم ممکنه ای 32 باشه اکای صادلو اکای جان اشتا اکای اوخ اکا وای ای بی چنگ نیست ای 32 شیری نه ها 2400 کامل جان 2000 اومد اکای سعید مومین اومد 1300 çok değerli posta keyfi kantarlar. Bu hami mamenda hami mamenda kantar siyaz o kantar siyaz hami. اومد اکا اومد شیر نه روما ممکن برادر ها ای 32 بشه چرا اینا کسیم نداره شیر کسیم نداره اومد اکا اومد همون روشن برادر نمیدونم اکای سعیدلو شیرن ممکنه ای 32 باشه نمیدونم شیرن من خدمم تماشا دارم نرمال رفت من روشن برادر ها هستا نشان میتونیم که مقصد شما بینی نوشن اکای نعمتی شیرنر بازی نداری شیرنر دام تگیری ها جوشی
من 1 مینوت شیروی نر میسیم شیروی نر. برادر عزیز یست کن کنی من کمریم نشکم با گفتش مکنی. برادرم میریم شیروی نر. همه مکای سایدمو میشه نه پس کاکا جون. رقم اکای وای رقم هفته کی میگره شیروی نر زور شد. رقم هفته کی میگره رقم هفته کی میدره شیروی نر. رقم هفته کی میدره برادر عزیز. رقم هفته هم کس میدره. زنده باشی اکای امید چه نه رقم زنده باشی. رقم هفته کی میدره اکای امید رقم هفت. اکای امید رقم هفت اکای سایدمو پس کن. میریم برادر قارتم میکشم شیروی نر. برادر رفتیم اکای امید گریف رقم یافتم. میریم برادر همه رقم پرشیم. رفتیم برادر همه رقم پر خوزی. کام رفتیم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. یه بار میخونم شیروی نر قارتم میکشم. اکای سایدمون خط لگه. اکای امید جون پارتو سونتا شیر نر. تمام اکای امید جون شست دیگر شیری نر. تمام اکای جون گذشته باشد تمام میبینم. برادر یه بار میخونم میکشم قارته. دو رقم برکلی بود. اکای نسیم رقم 299 اکای خورشید رقم 4500 روبل داری. اکای کامل رقم 1 200 روبل داری. اکای سادلو رقم 3 8500 روبل داری. اکای نعمت رقم 65200 روبل داری. اکای امید رقم 700. برادر عزیز کسی میزنه 5400 روبل اشو 5400 روبل. رقم 1 11 رقم 2
رقم 2 11. بعد هفتم رقم نویسی. رقم 3 20. رقم 4 20. رقم 6 10. رقم 7 10. رقم 7 21. رقم 7 باش شباته با 21 شیر اینر 5400 داری. رقم 7 انا که برادران میبینیم شیر اینر کی یکم نویسندگی میبینیم. هرچی یک اکای باید 2 3 4 اکای باید 2 اکای سیدمومین یک گرفتگان 2 3 4 یک اکای باید گرفتگان یک اکای پرستوی گرفتگان 4 5 اکای محمد گرفت 5 اکای محمد گرفتگان 6 اکای نعمت گرفتگان. رقم 7 6 اکای نعمت گرفتگان 7 اکای نعمت گرفتگان 6 7 اکای نعمت گرفتگان. اکای سیمومین یک گرفتگان اکا 2 3 4 اخته اکا 4 خوشده ها 4 خوشده گرچه یک اکای پرستوی 2 3 4 اکای سیمومین 5 اکای محمد 6 اکای نعمت 6 7 اکای نعمت 4 اکای خورشید. تمام اکا رفتیم. اکای نعمت 300 رو برام یاون سنداش دادم با اومدن که 5 اکای محمد 5 6 اکای 5 7 5 7 من 5 نه 5 اکای محمد 6 و 7 اکای نعمت. برادرها در واتساپ زنگ نزنه شیرو اینا در واتساپ دیگه زنگ نزنه. الو او گاو زنه که دو نعمت ایجا کارو چی اکا میبینیم نما اکا یادش نعمتی آیا اکای نعمتی وی بوزی نکرده است اکا خودت پارت تمام اکا کار نیست مواجه تا نویس اکام رقم خودش نویس اختا کدومه؟ چی گفتم؟ نعمت اینده نعمت مالا دوزده مالا زوده یامینو ها برادران نوشم اگر پلاکت بزه توفته سبشه شیروینات زفترکس گفتی گپو سحری پلاکتات نیمه دلمریم زکاس میکنیم علیش میکنیم شیروینات اگر بزه توفته سبشه علیش میکنیم شیروینات زفترک کروچی اومدن پلی اکای نعمت لو 300 روبل نعمت او نعمت کدومشه؟ همه 6 هر بزده؟ نه یا ایتسون دورایی یا نعمت اینده پلوره هنی تمام اکای کومجان رنگ دینانگینا باز زکاس میکنیم شیروینات رنگ دینانگینا بومه بیا پاگا نعمت پاستور بوده کنم او نعمت دورا بود نعمت پشترش دورا اینا ده پارا نویسه نعمت نویسه 300 دورا اینو پارا ده نویسه اوگولی گوسو ده از سرخا گوسو انجا نه او پارا ده او
короче акай Муҳаммад 300 омад, акай Неъматуллоҳ 300 омад ва акай Неъматӣ нависеша. рафтем бародаро. Тамом бародаро, пад желани шумо кор мекунем, саҳар мерем, плакати пештара боли заказ мекунем. Як рӯза тайёр мешавад бародаро. Акай простой патосунта, акай простой. Акай простой шерина Россия фирда. Ба номи ки омадаги акай простой шерина? мебинем шерои нар, акай Комил чанд сум дорад? омадеста шерои нар рақамо омад, заинта шерои нар ҳамин пас шуд менависум тона 1 минут. تو 1000 гузаронд варада дуромад. Короче монд 1300 сум. Охе. Не 300 сум дошт. 200 сум дошт. 2000 рои кард 900 сум варада дуромад. 1100 дига дора қати 1300. Охе. Тамом акай Комилҷон. бародаро туғри мекунем шерои нар не пад. акай Саидилла омадест, акаҷон мебаид омадест. Тамом акаҷон мебинам. анависонд аоношон нависеш 2000 омадага. Тамом акай Комил туғри буда акаҷон 2000. шерои нар кулуш додан намешава акаҷоно, пули акай Комил омада буда. акай простой ба номи ки сумуд меби акаҷон? акай простой туғри акай Комил туғри ака. Саид Вали мега. намешава акай Саидилло шерина кулуш додан намешава. ба номи Саид кия? Саид Вали. Ба номи Саид Вали. наомада акай простой шерина наомада акаҷон. мебинум акай ва шерина мебинум акаҷон. Саид Вали. ане бара қоис небенависондагӣ неста. акай перс шерина рақамоам гирифтагиан акай перс шерина. о простой нависондагӣ нест. акай простой чекта давно пафтам бра. тамом акаҷон давно пафта боши навшам нависондагиам боз мебинем. эше эбёҷи Yo, 300 دورو می. hani bir ne sonunda gelsin. Akay prasoy çek da WhatsApp partu akacı. Kamera kamoy purşe gafta. Akay prasoy çek da WhatsApp partu akacı. Tori boşan ne kaşır şerna. Partu çekti.
نه کارتا میریم برادر رو کارتا هم میکشیم. تمام نباشم اکای اسمای شدنا دواسا پارت اکا جون میبینم شدنا کارتا میکشم. رفتیم برادر رو میکشم. اکای پراسوی تو خود اکا جون واسه بیمده پارت و واقعی تا چکتم. اکای پرس رقم ها زاین تایشه نه رقم یک هم دیتگه نکن. اکای پرس دا سیم کارتا پارت افتی چی اکا؟ رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 2 3 4 5 6 7 میبینم برادرو سیم کارت هم میبینم شروع نه میبینم شروع نه این میگافون چانس میبینم زیادش کنید زیادش کنید سخت ممکن نبود از شد اومد اگه اکای پراسای دست هپشن داویم اومده شد در شوت اومده در شوت سیم کارت دیگه اکا جون در شوت سیم کارت نپرتو شد نه میریم برادر یه بار میخونم اکای پراسای رقم 1 0 0 اکای نعمت رقم 6 7 600 روبل داری اکای سعید مومی رقم 2 3 4 700 روبل داری اکای محمد رقم 5 0 0 برادر عزیز کسی میزنه شروع نه 1800 اشوا 1800 روبل رقم 1 20 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 22 رقم 7 و شاته با 22 1800 روبل داری رقم 7 با 22 اکای نعمت دو شاته اکا جون 1800 روبل داری شیری نه تمام اکای پرس رقم 1 نه پرس راستوی نه پرس نویسه برادر ها رقم های پفتور هم می نویسیم اکای اومد چند بود چه؟ چنده؟ پفتور نمته 2 3 نمت 6 7 اکای وای سایدمون پفتور 2 3 4 5 کی بود؟ 5 محمد اکای محمد پفتوری اکای محمد اکای محمد رقم 5 در پفتوری اکای محمد نویس 5 اکای امید سم تا پارتو اکا جون
5 اکای امید گرفتگان 6 7 گرفتگان اکا 5 ولی مونگی بود گرفتن ده پرا نویسه مرودالی اکای امید پول دارم هم اکا جان دوست شیرینه tamam doğru. Artık. Ustadiga. Doğru. Ha? Oh, no. Akay pers banomi kioma daga akajun? Akay pers şerinar banomi kioma daga aka? توغره اکای ساید مومی شینا توغره اکا جون اومدگه بانومی مردالی اومدگه همین بوده اکای پرس بده با رفتیم برادر عزیز نه 900 اومدگه چند رقم بوده هم مردالی همین داره بشی 1500 اکای خورشید 1500 داره توغره اکای خورشید چرا اینا پلاتون یگان جو نمیشه و اکا یگان جو وای نکنه یگان جو نمیشه میخونو میفهمی اکو رفتیم 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر پلاکت دینانگینه شیروی نر وقتی که ای کیله مقصد کشود نمیشه شیر نر یا چند جاش ترش نشده شیروی نر باید اوجه پیزدست کرده گو سهر میشه سهر زکاس میکنم شیروی نر میبیا یا بار میخونم شیروی نر قرطه هم میکشم تمام برادر پرجیلن شما کار میکنیم ساعت پلاکت حالیش میکنیم اکای پرس رقم 1 600 روبل داری اکای نعمت رقم 6 7 1800 روبل داری اکای سید مومی رقم 2 3 4 0 0 اکای امید رقم 5 5100 روبل داری اکا شیروینر کسی میزنه شیروینر 1800 اشوا 1800 روبلی رقم 1 11 رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 3 والد رقم 7 3 والد رقم 7 و شواته با 3 والد 1800 داری زنده باشی اکای زلیم خان شهید نه زنده باشی برادرها 2 3 4 موندگه 2 3 4 کی میگیره 2 3 4 تمام اکای خورشید 3 اکای خورشید 2 و 4 اکای سیدلو تمام توغره برادرها رقم کاروچی 3 اکای خورشید 2 و 4 اکای سیدلو دالچی پفتور اکای پرس پفتور اکای نعمت 6 و 7 بود 6 و 7 رقم 5 برادرها کی بود رقم 5 موندگه برادرها رقم 5 اکای نسیم رقم 5 رقم 5 کی میگیره خورشید 3 گفتم
او خورشید سه اکای سعدالله دو چورا اکای سعدالله پنج اکای کومل جون پنج گرفتن اکای کومل جون گرفت اکای نعمت اکای کرس پنج گرفتن اکا جون دو چهار می‌کنه. ها دو چهار سعدالله. دو چور سعیدالله برادرها پگه پلاکت علیش میکنیم شروع نره محفل نشده باشه شما دا تمام علیش میکنیم خورشید پول نه روز ساختیم. یا اکای کنه جون اینجا همه کنه نه 2200 داره شیف ها اکای کنه جون تمام اکای نسیم شینا پروستا خورشید دیای ده نویس تمام اکا میگیرم اختار سعدالله 8500 داره ها 8500 داره سعدالله نه 8500 نه سعدالله اکای زادلو جنر وارا نشده اکا جون رقم اف بسه ولی زاد ترینکا زاد اکای سوا شینر اکای زادلو شینر وارا نشده اکا جون رقم اف بسه ولی زاد اکا تمام اکای اومد گاب نیست اکا جون همین دستمه کشم اکا وای میکنم پل تا روی میکنم اکا تمام برادرو پگه پلاکت نیمه دیل نه علیش میکنیم شروع نر اکای سمندر خوش اومد یکا علی کد با سلام همه نیسون دیگه رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 یا بار میخوام شروع نه رفتیم برادرو اکای پرس رقم 1 300 روبل داری اکای نعمت رقم 6 7 3000 روبل داری اکای خورشید رقم 3 1200 روبل داری اکای کومنجان رقم 5900 روبل داری اکای سعیدالله رقم 2 4 7900 روبل داری کاسمز اکای سعیدالله شینر و کیونش کندم اکا جون شینر کم در هر جا تریشنش دیگه شینر در دیگه کم کم برادر سهر علیش میکنیم سهر زکاس میکنیم تو بگه اگر شوه بگه همه چسبونیم اگر نشوه پگه سهرش پگی دیگه رفتیم برادر رو کسی میزنه 1800 او شوه رقم 1 12 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 رقم 7 و شاته با 22 1800 روبل داری کیا اکای نعمت و شاته اکا جون 1800 داری چرا نرم بنویسیم رقم های پفتور اکای امید واسم شما پرتون 500 داره برادر پفتور نویسه تمام اکو الیو الیو کاوزان اکا
نعمتی دیگری اکا وای خود نعمتی اکا وای نعمت وای نعمتی تو نعمتی اکا نعمتی وای اکای نعمت این خود نعمتی هم خیلی او نعمتی از اکا جون از مصوم داره از بازی نکاری اکا رقم خال شد نویست نه نگرفتیم تا که رقم خال نشد اما پفتو رفته است رقم خال شد نویست ایفی رایخته تمام گاب نیست ماجتا گاب نیست نه پفتوره شش هفته او پفتور همجا بینیم و پفتور بینه ایرویشون شش هفته که نعمت هفته بود میریم برادرو اکا جان او پلاکت داخل در دگه شیر نر او پلاکت در دگه و چسبوندن همه چسبونیم در دگه چند بسید در دگه شیر نر یو گفت نیوداب نیده رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 چرا نر یه بار میخونم قرطه میکشم نم قرطه پلوش اگذارم چرا نر مینویسم تو اکای اتو پلاک زروندن اکای نعمت چانسون دوره اکای امید که امید 5 ساعت 5 ساعت اکای امید این اکا جون پلی ختم رفت اکا جون پلی ختم رفت شرینا تمام گذارم دیگه گذراندم اکای نعمت شرینا اکا جون از سمود رفت اکا شرینا یه بار میخونم اکای پرس رقم 100 5600 روبل داری اکای خورشید رقم 3 900 روبل داری اکای سیدلو رقم 2 4 7300 روبل داری اکای نعمت رقم 6 7 4200 روبل داری اکا کسی میزنه شیروی نر 1800 روبله اشا 1800 روبله رفتیم برادرو اکای اومد سوم رفتیم برادرو رقم 1 21 رقم 2 31 رقم 3 ولید رقم 4 20 رقم 5 22 رقم 6 10 رقم 7 11 شواتر رقم 3 با 3 ولید با 1800 داری اکای خورشید شواتر کنم براترون بنویسیم رقم های پفتور شیرونه پفتور اکای سیدلو اکای کومیل جون چنده؟ جون 5 سه کی بود؟ خورشید بود اکای خورشید شواتر اکای جون پفتور نیست
Акай перс шернар пафтори акай перс. Сундора. Рақам як акай вай. Немати. Рақам як акай немати. Немат не немати бародаро. рафтем бародаро мекашум қадда. О, немати немати. рафтем бародаро. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 تمام زنده باشه اکای نعمت شرینا. بله اکای سمندر کارتای دوشنبه سیتی همون نمره اکا جون همون نمره. برادرو اکای نعمت رقم 6 7 3600 روبل داری. اکای خورشید رقم 3 2100 روبل داری. اکای کامل جان رقم 5 1300 روبل داری. اکای سعیدالله رقم 2 4 6700 روبل داری. نعمتی رقم 100. شیران هر کسی میزنه 1800 اش شوه. رقم 1 20. رقم 2 10. رقم 3 10. رقم 4 31. رقم 5 20. رقم 6 22. رقم 7 20. او شواتر رقم 4 با 31 1800 داری. رقم 4 با 31 کی؟ اکای سعیدالله شواتر که اومد 300 اکای نعمتی اومد. Значи айби плакат беян. Немат هم هست نعمت هم هست. هر جای رقمشون پافتور. میبینم اکای سمندر شیرنر میبینم اومده و شرکا جون تموم کرد نیست. آها پافتور هیچ که نجده رفتیم 1 2 3 4 5 6 7 اکای کومل جون پافتوری اکا اکای کومل جون نوی سخت اکا
اکای سمندر میبینم اکای گفته سیم که میبینم شیر نه گام بزن اومده نه اومده اومده اکای سمندر اومده که 500 یک ستاد ساتسما اومد یک تا ساتسما اومده که یک نویسی سمندر ساتسما شایسته رو این نعمت کلوب دارم او چند 300 هم رقم دا پافتور یکای نعمتی هم رقم دا پافتور یکا یا برمه خمشروی نه اکای سایدلو رقم 2 4 7900 روبل داری اکای خورشید رقم 3800 روبل داری اکای نعمتی رقم 100 اکای نعمت رقم 6 7 3000 روبل داری اکای کومل جان رقم 5000 روبل داری اکا کسی میزنه شیروی نر 1800 اش شوه 1800 روبلی رقم 1 21 رقم 2 20 رقم 3 31 رقم 4 22 رقم 5 21 رقم 6 21 رقم 7 10 او شاوته رقم 3 با 31 1800 دوری رقم 3 با 31 برادرم می نویسیم رقم های پافتورا سمندر چند بود؟ اکای سمندر تو برادرم پاس نکنن گرفته نمیتونی اکا سمندر رو نگرفته کسی چه فهمید پافتورا اول نویسه تا پاس کنه دیگه اکای نعمتی پافتوری اکا اکای نعمتی شیری نه پافتور چی پافتور نویسه اکا یک اکای سمندر میگیری رقم 1 اکای سمندر رقم 1 میگیری اکا تمام اکای رقم 1 اختار دیگه دور نویسه شیخ باید نزدیک تر بوید تو خواهی کامیری نمیشه این این بولوش تو حبیب داشتیم تو رفتیم برادر عزیز شما دیگه سرجون شما دیگه اکای سرمومین از خولی نیست اکا جان خولیم بشه شیری نه اکای سرمومین دستگیری سست اکا
اکا جان لایک همون دیوخی اکای سعید مومن لایک همون دیگه برادر رو با خواهر شما نوخی رفتی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 توگره اکای سعید مومن شعری نه میریم برادر یه بار میخونم اکای کومل رقم 5 700 روبل داری اکای سعیدالله رقم 2 و 4 7300 روبل داری اکای نعمت رقم 6 7 2400 روبل داری اکای خورشید رقم 3 3300 روبل داری اکای سمنده رقم 1 300 روبل داری انا تک اکای باید سعید میشه نه نمو تک کسی میزنه شیروی نه 1800 اش شود رقم 1 20 رقم 2 22 رقم 3 11 رقم 4 12 رقم 5 31 رقم 6 20 رقم 7 10 باش شواتر رقم 5 به 31800 روبل داری اکای کامل جان و شواتر کن برادران بنویسیم رقم های پفتو را زنده و شکر رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 چرا نری یه بار میخونم خرطه بکشم برادر عزیز یه بار میخونم اکای خورشید رقم 3 3000 روبل داری اکای سمنده رقم 1 00 اکای کامل جان رقم 5 2200 روبل داری اکای نعمت رقم 6 7 1800 روبل داری اکای سعیدالله رقم 2 و 4 6700 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 اش شود 1800 روبل رقم 1 21 رقم 2 21 رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 آشاتر رقم 3 با 22 1800 دوری رقم 3 با
شاتکای خوشه 1800 دوری هست. من هستم شیرون رقم های پاکتورا برادرها پروسا اکای سمندر پول پارتو اکا برادرها پروسا پولتون باید شیر نروخید 300-200 میپارته باید ساعت پول ایجاد میکنیم برادرها این پول همش همجا باشه شیرون نرمه وقت کشتن گیرم پروسا برادرها پول نیست خواهم پول روی نمیکنن رقم هم میگیرن یک ساعت که پول ایجاد میکنیم شیرون نر پول همش همجا باشه ما با آغاز کشتن میگیم مثبتی گفتی او گپو رقم بینی نمیکنی اکا رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکای صدلو پارتو شکلو نه پارتی سیدو اون پارتی کی میگه پول ندارم افتاد پارتو اکای سمندر شینر پول پارتو آمد اکا 1200 برادرها یه بار میخونم شیرونر کارتم میکشم شیف رفتیم برادر عزیز تست اکای کومل رقم 5900 داری اکای خوشل رقم 3 4500 داری اکای نعمت رقم 6 7200 داری اکای سمندر رقم 1900 روبل داری اکای سایدولو رقم 24 6100 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 اش شود رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 او شاته رقم 4 با 22 1800 روبل داری رقم 4 با 22 اکای صدلو شاته اکا این 200 سمی توجیکی پارتوف اسد ای 1200 سمی روسی میشه ای 1200 اون 900
Tamam برادر اما پفتار که باشم بریم. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 اکای سمندر نویسوخ پفتار یک پستی چخلی پفتار اکای سمندر رفتیم برادر یک بار میخونیم. اکای خورشید رقم 3 4100 داری. اکای سعیدلو رقم 2 و 4 7300 داری. اکای کومیل رقم 5 1600 روبل داری. اکای نعمت رقم 6 7600 روبل داری. اکای سمندر رقم 1 600 روبل داری. اکای کسی میزنه 1800 اوش شود. هم 1 12 رقم 2 21 رقم 3 22 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 اوش شود رقم 3 با 22 و دیگه اوش شود که 1800 داری. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یک بار میخونم برادر قرطه میکشم شروع اینا. رفتیم برادر عزیز یک بار میخونم میکشم. اکای کومیل رقم 5 1300 روبل داری. اکای سعیدلو رقم 2 4 6700 روبل داری. اکای خورشید رقم 3 5700 روبل داری. اکای سمندر رقم 1 300 روبل داری. اکای نعمت رقم 6 و 7 نولیم. برادر عزیز کسی میزنه 20 همین 2 11 همین 3 20 همین 4 12 همین 5 31 همین 6 20 همین 7 10 شاته رقم 5 با 31800 داری. رقم 5 بس کی؟ اکای باش او شاته که کومیل جان او شاته که
رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکا نعمت پول پرتو اکا جون یعنی ما 2200 ما 2200 600 دیگه تو چک رفتیم برادر یه بار میخونم اکای خورشید رقم 3 5400 داری اکای سیدلو رقم 2 4 6100 روبل داری اکای سمندر رقم 100 اکای نعمت رقم 6 600 روبل داری اکای کامل رقم 5 2800 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 او شو 1800 روبل هم 1 11 هم 2 20 هم 3 22 رقم 4 11 رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 آشاته رقم 3 با 22 1800 روبل داری رقم 3 با 22 اکای خورشید آشاته اکا سمندر پولش میدیگه اکای خورشید پافتور اکای سزیل پافتور اکای سمندر پافتور یکا اکای سزیل شیر چه همون سیت تمام اکای با شیر نه توریک میشه اوجه کنی بیدی نه برادر توریک میشه شیروی نه چرا نه بعدا یکان نیم ساعت پس چرا نه اگر میبینیم که نشد یکی را میکشیم با ایگش کسر میکنیم اکای سمندر پافتور یکا اکای سمندر اکای سمندر هستی فیرداکا
اکای سمندر هستی فیردک رقم یک کی میگیره برادر رقم یک برادر رقم یک کی میگیره می نویسی تمام اکا جون اکای کامل اخته اکای ارتور گرفتن اکا جون گرفت و میکشم برادر قاطع سر میکنم رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 یا بار میخونم اکای کامل جان اخته که اکای سیدلو رقم 2 4 5500 رو داری اکای نعمت رقم 6 7 0 0 اکای خورشید رقم 3 6900 رو داری اکای کامل رقم 1 و 5 2200 داری چرا این هر کسی میزنه 1800 اوشا 1800 روبلی امی 1 11 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 22 رقم 7 و شاته با 22 1800 روبل داری رقم 7 با 22 اکای نعمت و شاته که برادرم می نویسیم رقم های پفتو را اکای کامل نویس اکای کامل اکای سیدلو شروع نر نویسی رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 نمیدونم اکای سیدلو نمیدونم اکا جون چوه باره نشده سه نر نمیدونم رفتیم برادرو اکای کامل رقم 1 و 5 1600 روبل داری اکای خورشید رقم 3 6600 روبل داری اکای نعمت رقم 6 7 1200 روبل داری اکای سیدلو رقم 2 4 4900 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 اوشا 1800 روبل رقم 1 سیتا رقم 2 11 رقم 3 11 رقم 4 22 رقم 5 21 رقم 6 10 رقم 7 11 آشاته رقم 1 با 3800 روبل داری
برادران بنویسیم رقم‌های پافتور شروع. رفتیم برادر. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7. داشتم یه بار میخوام برادرم. اکای خورشید رقم 6300 روبل داری. اکای کامل رقم 152,800 روبل داری. اکای نعمت رقم 67,600 روبل داری. اکای سیدلو رقم 24,300 روبل دیگه داری. کسی میزنه شروع نر 1800 روبل اوشا 1800. رقم 1 11 رقم 2 21 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 21 آشاد رقم 3 با 22,800 داری. رقم 3 با 22 اکه خورشید آشاد اکه تمام اکه خرده حلیش میکنیم چرا اینا. اکه نعمت پافتور اکه نعمت پافتور اکه یو پاس شانسın داره پافتور پافتور رفتیم برادر. 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7. یه بار میخوام برادرم بکشم کارت. اکای کامل رقم 152,200 روبل داری. اکای سیدلو رقم 24 3700 روبل داری. اکای خورشید رقم 3 7800 روبل داری. اکای نعمت رقمی 6700. برادر عزیز کسی میزنه 1800 اوشا 1800 روبل. رقم 1
11 رقم 2 3 کرول رقم 3 32 تا رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 شاته رقم 2 با 3 کرول ترینکش دیگه 1800 دوری رقم 2 با 3 کرول برادران می نویسیم رقم های پافتور شروع نه چند بود یکی نیمه چند بود یکی نیمه برادران رقم 6 و 7 اون کس میگیره شروع نه رقم 6 و 7 6 و 7 6 و 7 اون کس میگیره برادران رقم 6 و 7 برادر عزیز رقم 6 و 7 موندگه شروع نه 6 و 7 میگیریم بازی از سر میکنیم اکی کمال چند بود؟ کمیل؟ کمیل 1 5 5 6 گیره 1 پس 1 7 برادر 1 7 کی میگیره 1 7 1 پس کر 7 گیری چه؟ شش؟ 1 پس کر 6 گیری اکی خورشید 7 برادر رقم 1 اکی شمس اکی شمس خوش اومد اکی شمس خوش اومد پارت اکی جون سوتو شمس مستقیم رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 یه بار میخوام برادرم بکشم اکی کامل رقم 5 6 1600 روبل داری اکی خورشید رقم 3 و 7 7200 روبل داری اکی سیدلو رقم 2 و 4 4900 روبل داری اکی شمس رقم 1 600 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 اشوا 1800 رقم 2 10 رقم 3 21 رقم 4 23 رقم 5 10 رقم 6 11 رقم 7 10 شاته رقم 4 با 23 1800 روبل داری رقم 4 با 23 4 اکی بود اکی سیدلو شاته اکی خورشید هست
برادرای که پاس در واتساپ نویسی شروع نست متون واتساپ میشوه. رقم چند خوشه؟ خورشید 3 و برادرها رقم 3 و 7 موندگه 3 و 7 کی میگیره 3 و 7 خورشید پس نه 7 پس 3 بوزی رقم 7 برادرها رقم 7 اکای شمس رقم 7 اکای رقم 7 تمام اکا پارتوسون تاکا 3 بودی هم خورشید 3 بوزی میکنه 7 پس رفتیم برادر رو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 هفتم ده چه سیاس بایده وجود باش خوشانش همه پا هفته پرسه خوشه هفته پس کرد هر پرس گریف او مشتایسته دومو رفتیم برادر رو یه بار میخونم شروع نه قرطم بکشون شایسته رفتیم برادر رو اکای کامل رقم 5-6 هزار روبله داری اکای خورشید رقم 3-6 هزار و 900 روبل داری اکای ارتور رقم 7 300 روبل داری اکای شمس رقم 1 300 روبل داری اکای سیدلو رقم 2 و 4 6100 روبل داری برادر عزیز کسی میزنه شروع نر 1800 اشو 1800 روبله رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 رقم 6 31 رقم 1 20 او شاده رقم 6 با 31800 روبل داری رقم 6 با 31 او شاده کی؟ اکای کامل او شاده اکای اکای ارتور پافتون اکای جون نویس شش کی بود؟ اکای کامل او شاده اکای جون برادر عزیز کسی میزنه همه پافتون رفتیم برادر رو چرا نر مری 1 2 3 4 5 6 7 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7
اکای سعیدلو رقم 2 و 4 5500 روبل داری. اکای خورشید رقم 3 6600 روبل داری. اکای شمس رقم 100. برادر عزیز کسی میزنه 1800 اشوا 1800 روبلی. رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 10 رقم 7 10 خوشات رقم 5 و 22 1800 روبل داری. رقم 5 و 22 اکای کامل شوات اکا پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار هفت. یه بار میخونم بردارم بکشم قرده اکا شمس 900 با کسی ندارم شانس اومد شد 900 اکا ارتور پل پارتو اکا ارتور اکا ارتور سرگاز گیر اکا اکا ارتور شهر اینا راستی افیرده اکا اکا ارتور برادر عزیز افیر داوشی شهر نه سون پارتو 300 روب چند سون 300 سون پارتو اکای ارتور رقم چنده باید رقم یافته کی میگیره برادر رقم یافته شهرهای نه رقم یافته کی میگیره اکای کومیل جون در نیسته هفته تمام برادر هفته اکای کومیل جون شهرهای نر بسته اکای کومیل جون هم خیلی کشون قرطه یا اگش که کشون تمام اکا میکشم تمام اکا میکشم رفتیم برادر یا بر میخون اکای شمس رقم 1600 روبل داری اکای کومیل جون رقم 5 6 7 3100 روبل داری اکای سعیدلو رقم 2 و 4 4900 روبل داری اکای خورشید رقم 3 6300 روبل داری کسی میزنه برادر عزیز 1800 روبل اشوا رقم 1 20
رقم 2 31 رقم 3 22 رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 شاتا رقم 2 با 31,800 روبل داری. رقم 2 با 31 شاتا کن برادرم بنویسیم باره جزیر کن. بله برادرم باره رقم 2 جزیر کن. بله اکای سعدلو رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 برادرها افیر چه شد؟ چرا نر افیر چه شد؟ خیره شد یا روشن شد؟ چخلی شد برادرها؟ نشته که همین ساز شده باشد صده که نشته که برادرها ای بی سیویاز بوده سینه چرا نر ای بی سیویاز بوده اما همین ساز باشد زنه چی برادرها ای بی افیر بوده برادر ای بی سیویاز بوده چرا نر وای فای یک کشتی مایگش از سر دمیشه روی نه هفته که میگیره هفته که میگیره وای 5 6 گفت کی 5 6 گفت برادر رقم 7 کی میگیره شیروی نه رقم 7 میگیره اون کس شیروی نه رقم 7 رقم 7 برادر هست اون رو دا میگیره اون کس برادر عزیز رقم 7 کی میگیره می نویسی اکای رخشت میگیری رقم 7 اکای رخشت 7 کش تمام اکا میکشون تمام اکای رخشت سندوره اکای رخشت پارتو اکا جون سونتا تمام اکا جون نه کجان ناو با ساعتی وقتی مسکو ناو نمی حوزی شدگه ساعتی 8 مسکو شدگه شیر نه نمی حوزی 8 مسکو شدگه برادر اینی بوزی اوز برادر ناو ایکور اوج نکرگن برومدگن مدرویم
در کدام طرف یکی و شیرینر؟ اومد 1200 آمد اکا. برادر عزیز کسی میزن 1800 روبله اش شوه یه بار میخونو. اکای کامل رقم 56 2500 روبل داری. اکای سیدالله رقم 24 6100 روبل داری. اکای خورشید رقم 3 6000 روبل داری. اکای شمس رقم 1 300 روبل داری. اکای رخشید رقم 7 900 روبل دیگه داری اکا. کسی میزنه شیرای نر 1800 اش شوه. رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 باش شوته رقم 5 به 22 1800 داری. رقم 5 به 22 اکای کامل باش شوته اکا 1800 دیگه داری. کجا دا سهشت است؟ هفتار اکای رخشید هفتار اکای شمس برادر رقم 3 کی میگیره شیرای نر؟ شیرای نر رقم 3 کی میگیره برادر عزیز؟ سخبین است. اکای نسیم رقم 3 پاتو اکای شمس رقم 3 گرفتن. اکای نسیم رقم 3 گرفت. این سایدلو باز میکنم پاک سخر نه نه پاکتور اکای باید پافتور سایدلو اکای خورشید چند سیم داره؟ 6000 روبله داری. اکای خورشید شیرینه 6000 روبله. در واتساپ نویس اکا جان سمت میره و شیرینر. در واتساپ نویس اکا جان واتساپ بود بالا برید سمت میره و شیرینر. این دسته میکشم سموه روی میکنم. اکای نسیم اما 600 روبله. آن نشته که اکای باشه نه اکای نام تریتوری رسیه ده اکای بای سایدلو تریتوری رسیه می هم شیری نه بخیلی نام من نو فهمیدم نکم اکا تمام اکای خوشه 600 اکای خوشه در واتساپ نویسندم شکایم دستم بکشم سمود میره 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 نشته اکای نوشم که اکا جای جیمجیل دار اکای رخشد رقم 7 600 روبل داری. اکای شمس رقم 1 00 اکای نسیم رقم 3 300 روبل داری. اکای سیدالله رقم 2 4 5500 روبل داری. اکای کامل رقم 56 3700 روبل داری. کسی میزنه شیرای نه 1800 روبل اش شوه. رقم 1 20
از جماعت قفویم گو اکای سایدلو رقم 2 21 رقم 3 21 رقم 4 12 رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 رقم 7 و شاته با 22800 داری اوه هم بگم اکای سایدلو شیر نخل در جماعت قفو بدی رقم 7 با 22 اکای رخشه دو شاته اکا هفتور اکای رخشه رقم شمس اکای شمس رقم 1 کی میگیره برادر اکای شمس رقم 1 پاس کرد رقم 1 کی میگیره قسم یک قصه هر شگه اومد ابو شاکه سوز کرد شیرنر اونجا وقفه تا نمیشته وارم شاکه میزنه یا رقم بسی های بسی اودیه میزنه بو میبره رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 تمام اکای خورشید اینا میره و اکا سیمود میره شیرینار کی؟ اکای نسیم شیرینار پارتو 300 دیگه اکا جون اکای نسیم 600 دیگه اون اکای کومیل پافتاری اکا جون اکای کومیل نوید شیرینار کومیل پافتاری اکا اکای کومیل هستی فرد اکا خوشه تمام ها هستی برا خوشه شده تمام اکای کومیل 3 وقتا میره اکای خورشید شیرینار به نام انور او نمیبره اکای خورشید اکای خورشید شیرینار به نام انور او نمیبره اکا اکای خورشید هستی فردا تمام اکا 6000 این اکا 6000 روبل رفت اکا تمام برادرو کی گفته 56 اکای کومیل هفتوره اکای کومیل پستی اکا اکای کومیل اکای کومیل اکای کومیل جا رقم بوده پافتوری اکا تمام زنده باشی اکا اکای کومیل چیکار نشه رقم بوده پافتوری اکا اکای نسیم ده همه اکای کومیل نیست که پافتوری گوشه اکا تمام رفتیم برادرو تمام اکا پافتور بشی تمام میریم
رفتیم برادرو. اکای رخشد رقم 7 2100 روبل داری. اکای نسیم رقم 3 و 1 300 روبل داری. اکای سیدالله رقم 2 و 4 4900 روبل داری. اکای کامل رقم 5 و 6 3100 روبل داری. اکا 3100 روبل. کسی میزنه شیروی نر 1800 آش شوا. هم 1 22 رقم 2 10 رقم 6 21 رقم 7 20 رقم 10 رقم 7 11 برادر عزیز جا وارش رگه شیروی نر رقم 1 با 22 رقم 5 با 22 شیروی نر وارش رگه 900 روبلی کسی میدره مرحمت 900 روبلی 51 برادر واره دکی میدره اکای سیدلو واره گفتی اکای نواره اکای سیدلو واره اکا جون 900 میدره پافتور گیرم تا چند نویسیش همه مکا چند 2 و 4 واردشون رقم 3 6 7 کی میدره واره شیروی نر وارش دیگه 3 6 7 کی میدره برادر عزیز پل ده همی واره شیروی نر 3 6 7 3 واره اکای رخشید 6 7 اکای وای میدره اکای زلیم خان 6 7 کی 3 واره رخشید اکای زلیم خان 6 7 میدره اکا واره 900 روبلی 6 بگی اکای زلیم خان اردوش میدره اکا اکای 6 7 کی بود 6 و 7 اکای کمیل ایو 7 رقم یاف اکای زلیم خان رقم یاف اخته 900 پارتو اکا اکای کمیل 6 هم بگیرم 6 بگی او همون برادرم میریم اکای زلیم خان پارتو 900 اکا جون رقم یاف اخته تمام اکا یا تشاکای زلیم خان یا تشاکای خوشه در اکای کومیل جون در رقمش پافتور درومده کر یا رقم 7 موندگه درو یکا گیر اکا میگیری هفته یا نه شیرینه اکای زلیم خان هفته میگیری یا نه اکا هفته کی میگیره شیروی نه رقم 7 خوله اون کس میگیره رقم 7 رقم 7 برادر رو کی میگیره رقم 7 شیروی نه رقم 7 موندگی هست رقم 7 کی میگیره شیروی نه رقم 7 هفته میگیری یا که اکای زلیم خان هفته گیرم تا اکای او نه تمام پرت کنه اوش
پول نداره. پارتو آکای زیلیم خان پارتو آکا پارتو آیختا رقمی 7 آیختا پارتو کلتا. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 هفتم رفتمش ببینیم رفتیم برادر یه برمه خونم مکشم قرده شروع نه رفتیم مکای نسیم رقم 300 روبل داری اکای کمی رقم 5 6 2200 روبل داری اکای سایدلو رقم 2 و 4 3100 روبل داری 3100 چه 3200 داشت 3200 شما ها چه 3200 داشت 3200 شما 4900 دو رقم بودی شما نفهمیده اینا 400 1800 میگیره بس 3100 میمونه آمد اکا اکای نسیم رقم 300 روبل داری اکای کامل رقم 6 و 5 2200 داری اکای سایدلو رقم 2 و 4 3100 روبل داری اکای رخشد رقم 3200 روبل داری اکای زلیم خان رقم 7 0 برادر عزیز کسی میزنه 4900 بود کسی میزنه شیرونش 5400 دیگه اوشا 5400 روبله اوشا 5400 روبله اوشا رقم 1 20 رقم 2 22 رقم 3 11 رقم 4 12 رقم 5 3 دمه رقم 6 30 رقم 7 11 آشاته رقم 5 با 3 دمه 5400 داری رقم 5 با 3 دمه اکای کامل آشاته اکا یک اکای نسیم زنده باشی اکا یک اکای نسیم 3 و 6 اکای سایدلو 5 2 4 5 7 موندگه برادر 4 اکای رخشه 2 5 7 2 5 7 شیروی نه 2 5 7 کی میگیره اکای کمال شیر نر 2 5 7 موندگه اکا اکای امید علیک کد با سلام خوش اومدی اکا رقم 2 5 7 موندگه اون کس میگیره شیروی نه 2 5 7 دو اکای نسیم 5 7 موند 5 7 بله اکای امید 300 روبله بگیم آدم 5 7 اکای
Акай комил 57 мондаги, ака дия гирифтагиам. Акай комил 57 мегири ака. پنج شش هواکا 56 акай комилҷон баъди бара шери нар пафтор намешав акаҷон. ҳамон бародаро ҳами бине бола бине ки якум расонад. агар баъди бара бародаро гусем ку каси як 57 неохӣ якҷо гирифтаги ҳамон 57 наошад 600 насти мома акай нас акай зелимхан 57 мегири ё не ҳамин қашагавзан нагири пас навис вай акай зелимхан рақамо пура ака ҳама пурштега шери нар ҳама рақамо пурштега акай зелимхан гириф акай зелимхан рақамо пура ака гирифтаган рақамҳои акай зелимхан алейкум салом шукр чӣ акаҷон омад Товарка надромадест? Чуа? Силка рой карегим тако ака? Воз ними эфир даштагим ака? Силка рой карегим та наёфти ака? Тамом гавнес маҳадишта. Рафтем бародаро. Несундаге? 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 я бор мехонам бародаро қартаам мекушам. акай Насим рақам 1200 акай Сайдулло рақам 36 2500 дори акай Рухшед рақам 4900 рубл дори акай Комил рақами 57 7000 рубле дори бародари азиз. کسی میزنه شیرای نر 1800 اشتباه 1800 روبلی رقم 1 20 رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 رقم 5 رقم 5 21 رقم 6 20 رقم 7 22 رقم 7 و شواته با 22 1800 روبل داری چه؟ داری اکای نسیم 300 داری اکا پول نداره؟ نه اکای کومیل بنده اکای کومیل شو اکا
نه اکا من دیدم اون نویسندگی تی اکا نویسند 257 نویسندگی اکا او 357 و اوجا رقمو بود چیده که بودکا با خودت نویسنده اوجا 7 رقم گرفته بودم با خودت نویسندی اکا هروش تاق میریم 2 رخشت 7 کمجون چند بود؟ چی؟ کمی کمی 5 چه؟ و 7 رخشت چند بود؟ رخشت 4 4 بود ما همیشه نفهمیدم چی؟ اکای سعیدلو 2 سیده با بافتاد نماده نه 3 و 6 نه 3 و 6 بود خدا 70 بوشم خدا تمام اکای نسیم 2 داد نماده که پس کرد 7 کی درما اکای کمیل کامل 7 او 50 اکای کامل پافتار یک رقم یک کی میگیره رقم یک برادر رقم یک اون کس میگیره 5 6 میگه کوچ ولی 7 کامل نیست کمیل 50 هفته ایجاد پیش به 56 و کی بود دافش اون دفعه 6 سعیدلو 3 و 6 اینو بود 3 و 6 بافتاد اکای کامل 5 7 موندگی اکا 5 7 موندگی 5 7 یک موندگی 5 7 در خودت میگیریم یک کسی که گیره یک بگه اکای نسیم تمام اکای نسیم 5 و 300 دیگه اکای نسیم خالیش کردم پیش کنم بعد ورقش میدونم بعد علیش کردوش اخلاقی دام کارتا شخصی داره کدام درمه رو باید کرسه کدام درمه رو مردم ها چور میکریست اکای نسیم 900 همون رفتیم برادر رو یه بار میخونم چرای نر یه بار میخونم برادر رو خرطه میکشم اکای کامل رقم 5 7 8200 داری اکای نسیم رقم 2 1 600 روبل داری اکای خوش رخشد رقم 4 600 روبل داری اکای سعیدلو رقم 3 و 6 1900 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 اش شوه 1800 روبل اش شوه همی 1 21 رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 یا 12 رقم 6 10 رقم 7 10 برادر عزیز جا وارش لگه شیروی نر رقم 1 با 21 های رقم 2 با 21 های رقم 1 2 برادرم واره کرگن شیروی نر 21 کتی کسی میدوره مرامات یا کسی برادرم میدوره مرامات 900 روبلی
3 4 رفته 3 4 رفته اون کس میدونه برادر سه چهار رفته برادر اون کس میدونه 3 4 رفته 3 و 7 برادر اون کس میدونه وارد شیرینک 3 و 7 3 و 7 برادر اون کس وارد میدونه شیرینک 3 و 7 برادر در 5 نفر کشم شیرینک در 5 نفر کشم تمام برادر در 5 نفر میکشم کسی میزنه اوشو 3 و 7 خوله برادر سه باره اکای رخشه 3 باره رخشه اکای رخشه پات و 300 دیگه اکا برادر در 6 رقم میکشم کسی میزنه اوشو و اکا 300 میپرتو یکا رفتیم برادرو 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 3 4 5 6 1 2 3 تا میسته یا بور میخونم میکشم موزی برو باید بود اکای زلیم خان شیرنت پیش ایوارم ننویسه که هفتم رقم ششم رقم میکشم اکا ششم رقم میکشم بنویسی پیشکی ننویسی پیش ایواره ننویسی خوشه 300 رو بلوم چی میشون که رایف سنه چی ششته یا بار میخونم بردار قرطه میکشم اکای نسیم رقم 1 2 600 روبل داری اکای کومیل رقم 5 7300 روبل داری اکای سادلو رقم 6 و 4 100 روبل داری اکای رخشد رقم 3 100 روبل هزار 100 روبل داری اکای رخشد رقم 300 برادر عزیز کسی میزنه 4800 روبل اوشا 4800 روبل رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 او شاوته رقم 2 با 22 4800 داری 4800 رقم 2 او شاوته اکا نسیم او شاوته 4800 داری اکا برادر را بعد وارم بینویسیم رقم های میگیریم 4 و 6
دو 5 6 یک سه برادر یک سه موند یک سه برادر عزیز یک سه کیا اکای کامل 6 حالیش که اکا 5 دمینه 6 حالیش که اکای کامل 4 یکای 3 اتگه شگیر اکا یک سه اکای زلیم خان رقم 5 اکای کامل رقم 5 مدروی اکا اکای کامل رقم 5 خولی مون مدروی 5 اکا تمام 5 اکای کامل توگره اکای سایدلو 4 6 اخته اکا هروچ تاک 4 6 سایدلو 2 نسیم 5 اکای کامل یک سه اکای زلیم خان با چند اکا رقم یافته کی میگیره برادرو رقم یافته ما اکای کامل جون هفته نویسه 5 هفته تمام اکا اخته جون کیا اکای صدلو شینا 500 روبل پاتو اکا 600 روبل اکای نسیم سوندورا اکای صدلو 1400 اومد اکای من زلیم خان چند رقم دورم 600 اومد تمام اکا اومد اکا اکای نسیم 00 4800 1400 سایدلو اومد 100 دیگه 600 دیگه این زلیم خان اومد تمام تمام اکا رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 تمام اکای زلیم خان 1 3 اخته اکای زلیم خان اکای نسیم همی دستم بکشم اکای سمود میره شیری نر اکای نسیم یا بار میخونم برادرو اکای صدلو رقم 4 6 900 روبل داری اکای نسیم رقم 2 4800 روبل میپرتم تا اکای زلیم خان رقم 1300 اکای کامل رقم 57 6700 روبل داری اکای نسیم برادر عزیز کسی میزنه 1800 اوشو 1800 روبل هم یک 22 رقم 2 10 رقم 3 11
10 رقم 5 21 رقم 6 21 رقم 7 31 رقم 7 و شاته با 31800 داری شو مگه برادرم بنویسیم شعر و اینا هفتاد اگه کمجون 57 همه 70 اگه زلیم خان 70 اگه جون یک سید اگه زلیم خان اگه تمام اگه زلیم خان هستی فیرداکم برادر رقمی 70 اگه زلیم خان تمام اگه چرا 800 شم پرتون اگه نسیم 4800 رفت اگه اگه زلیم خان پرتو اگه جون سمتا این تیره تا چقدر کرش شانسım mı var? ها 600 اومد وای فای مگه سموش تامشته وشو Aynen. رفتم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 این من قبلی از وای فای اکای نسیم رقم 2 0 0 اکای کامل رقم 5 7 7900 روبل داری اکای صدلو رقم 4 6 300 روبل داری اکای زلیم خان رقم 1 3 0 0 برادر عزیز کسی میزنه 1800 روبل اشوا 1800 روبل اشوا رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 آمد 12 رقم 5 رقم 6 21 رقم 7 10 شاته رقم 5 با 31800 داری رقم 5 با 31
акай комилҷон ошота бародарон менависем рақамҳои пафтора шерои нар рақамҳои пафтора менависем чанд буди акай садлор чанд буд шашабаги 4-5 бародарон рақами 4 ки мегира рақами 4 рақами 4 акай комилҷон 4 5 7 акай насим навис акай насим Nasıl böyle ҳафтор нависом 2 4 мадагир 1 3 6 акаи зелимхан мондаги ака 1 3 акаи зелимхан 1 3 худат мондаги акаҷон мегирӣ акаи зелимхан 1 3 мондаги ака акай зелимхан ҳасти акай фирда 1 3 мондаги ака акай зелимхан шери нар 1 3 мегирӣ ки мегира бародарон рақами 1 3 шерои нар менависӣ насим 600 ки зелимхан паст бигеша чӣ мегӯяд тамом навшам акай зелимхан намегирӣ ака шерои тамом акай зелимхан бародарон 1 3 мондага 1 3 он кас мегира маҳрамат шерои нар 1 3 мондагиам Алло, эше эбадру байду Johnny. Johnny. Parto akay Johnny. Як усе ходи парто пулта акай Johnny.
یک سه اکای چی؟ اکای دلانی. اکای وقت آمده اکای دجانی. چه نه خوش آمده اکای جان اکای دجانی رقم یک سه. اکای دجانی پرتو 300 دیگه اکا. ای 600 پرتو اکا. میریم برادرو. تمام اکای دجانی شینا پرتو اکا جان. اکای خوشت اکای سمندر. اکای سمندر خوش آمده اکا جان جا میشوه شینا طاقت نه جا میشوه شینا. اکای خوشت میشوه جا شیروی نر طاقت نه میشوه. اکای دجان شینا شست دیگر اکا. اکای نسیم جان اکای هم نمیشوه اکای دجان نمیشوه. اکای سمندر اکای اکای خوشت یک سه اکا دومید میگیری اکا. خوشت کدامید میگیری یک سه شیروی نر موندگی یک سه. برادرها رقم یک سه موندگه اکای سمندر قطعی اکای خوشت یک سه موندگه اکای جیلند داشته بشه برادرها محرمه. نمیشه اکای دجانی شیری نر. نه اکای سمندر واره نیست اکای جان بوزی 300 روبله یک سه موندگه اگر جیلند داشته بشه محرمه. یک سه موندگه برادرها بوزی 300 روبله. تمام اکای سمندر گاب نیست اکای سمندر پرتو پلتا اکا. اکای سمندر پرتو پلتا اکا. آمد اکا. 200 ماما 1200 تمام میریم. برادر عزیز میری.
رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 یه بار میخونم برادرم بکشم. رفتیم برادر اکای دجان شیرنر نمیشه اکا. یه بار میخونم. اکای نسیم رقم 2 300 روبل داری. اکای کومین رقم 4 5 7 8800 روبل داری. اکای صدلو رقم 600. اکای سمندر رقم 1 3 600 روبل دیگه داری اکا. کسی میزنه شیرای نر 1800 روبل اشوا 1800 روبلی. رقم 1 10 رقم 2 10 رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 و شواتر رقم 4 با 22 1800 داری. رقم 4 با 22 برادران می نویسیم رقم های پافتو را. پافتو را که نسیم پافتو را که سامان زنده باشی اکا. اکای کامل 3 رقم داشت. اما سندورا رفتیم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یه بار میخونم برادر خرده هم بکشم. او همه نویسونده گه همه اوجه نویسونده هم نیده رقم 6 قبل نیست اکای صدلو قبل نیست اکا جون یه رقم اینه مونده پدرکه اکا رفتیم برادر رو یه بار میخونم. اکای نسیم رقم 200 اکای کومین رقم 4 5 7 9700 روبل داری. اکای 9700 اکای سمانده رقم 1 3 00 اکای صدلو رقم 600. برادر عزیز کسی میزنه 1800 روبل شد. زنده باشی اکا. رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 3 ولید رقم 6 22 رقم 7 10 و شاته رقم 5 با 3 ولید ترینکش دکه جون 1800 داری. رقم 5
برادران می‌نویسیم رقم‌های پافتور رقم 50 شاتاکای کمیجون شیرینا. برادران می‌نویسیم رقم‌های پافتور گپ نیست. گپ نیست اکای سادلو گپ نیست اکا. تمام اکای وای. گپ نیست اکایم دستم میکشم سوم تمه پرتم اکای وای. سیم اکای نسیم ما شایسته. میبینم اکای سامانه شیر نرم میبینم اکای جانم کارته میکشم میبینم. رفتیم برادرو 1 2 3 4 5 6 گرفتم. 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 یا بار میبینم برادر سوم یکم اونو داشتم میکشیم. چند؟ یک کی گیری؟ برادر رقم یک کی میگیره شیرای نه رقم یک. هزار دو صد رو لیدون. برادر رقم یک کی میگیره شیرای نه رقم یک. رقم یک موندگه شیرای نه رقم یک کی میگیره مادگی. اکای نسیم بر وقت نمیگی اکا با. رقم یک اکای نسیم. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخوانم برادر کارتم میکشم. اکای کمی رقم 4 5 7 10,600 روبل داری. اکای سمانده رقم 3 و 6 600 روبل داری. اکای نسیم رقم 1 2 0 0 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا. همین یک رقم یک 3 تاتوز اوش شوا تا رقم یک برادر 3 تاتوز بوزک کوتاه میکنین 3 تاتوز اکای نسیم اوش شوا تا یک رقم در نمون برادران می نویسیم رقم های پافتور. اکای نسیم هر رقم در نمون پلارکه تاکا. اکای سمندر نویس اکا پافتور یکا. اکای سمندر نویس اکا. اکای ابوبکر علی. اکای ابوبکر علی شیر نه اکا جون رقم خالی نیست اکا جون رقم خالی شد می نویسم. نویس می نویسم اکا. رفتیم برادرو 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکای نسیم هر رقم شد هر رقمش بدر کنم. رفتیم برادرو اکای
نسیم جان رقم 457 9700 چی؟ اکای کامل جان رقم 457 9700 داری. اکای نسیم رقم 12500 روپل داری. اکای رقم پلرکه بود. اکای سمندر رقم 3600. برادر عزیز کسی میزنه 1800 او شو. رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 11 رقم 7 33 تا رقم 7 آشاته رقم 7 با 33 1800 داری. یکش پس برادرها رقم 1 کی میگیره؟ اکا ابوبکر علی شیر نه رقم 1 میگیری اکا ابوبکر علی ابوبکر علی رقم 1 میگیری اکا اکای سمندر نویس پافتاری اکای نسیم نویسه برادرو یکش پس 3 میگیره. اکای وای نویس اکای سمندر پافتاری اکای سمندر نویس اکای ابوبکر علی رقم 1 موندگی اکا جون میگیری. یک گیر اکای ابوبکر علی تمام. اکای ابوبکر علی سم تا پارتو اکا جون تمام. اکای رفت سمود اکا تمام. اکا جون سم تا پارتو شیر نه تمام قاطع میکشم. اکای کامل جون اکای کامل جون چند سم داره؟ چند؟ 7000 شو میرسونی. اکای کامل جون 7000 رفت اکا جون. تمام. اکای سمندر میبینم اکای ابوبکر چه نرفت. اکای ابوبکر علی سم تا 6 پارتو اکا جون. تمام میبینم اکا اومد 1200 دیگه اومد. اکا کزاش اکا ابوبکر شینار میبینم اکا جون. اکا ابوبکر بنامی کی پافتگی اکا جون بنامی کی میبسم بود نیست اکا چک تا واتساپ دا پارتو اکا ابوبکر شینار سمود نامده اکا جون. 1200 پارتو سمونده. او 600 دیگه تو اکا ابوبکر چک دا واتساپ پارتو اکا جون. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرو رقم 1 کی میگیره؟ اکای ابوبکر علی شین سمود نامده اکا جون چک دا واتساپ پارتو. برادرو رقم 1 کی میگیره؟ شیروی نار مینویسیم رقم 1
برادر عزیز رقم یک کی میگیره؟ اکای نسیم از خود گیرم رقم یک اکا. ابوبکر علی اومد. اکا ابوبکر علی اومد. شیرناز سمود اومد. رفتیم برادر اومد اکا نه اومد. اکا ابوبکر علی نه اومد اکا. رفتیم برادر اکای کامل جان رقم 457 3600 داری. اکای نسیم رقم 2200 روبل داری. اکای ابوبکر رقم 100 اکای سمندر رقم 36600 روبل داری. برادر عزیز کسی میزنه 1800 و 1800. رقم 1 12 رقم 2 11 رقم 3 رقم 3 11 چی نام دکه؟ رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 برادر عزیز رقم 5 و شاته با 21800 داری. رقم 5 و 21800 داری. اکای مسلم نام چیه برادر؟ نام چیه؟ 70 نام چیه اکای مسلم؟ نویس نام چیه؟ دایف نام چیه؟ چند سم داری؟ نویس کنی؟ سمانه 70 همه 70 اکای ابوبکر پاتر بود اسم اکای مسلم نویس نام چیه؟ شیری نه اکای ابوبکر مسلم دیدن تمام آمد اکا اکای مسلم شیری نه تو درگام بازی دیگه اشتراک کرده شیر نه دایجا به نام مسلم یکم بار اکا اومده شیری نه خیلی نام نیست علیه سعید مخدیم آمد اکا ابوبکر سمود آمد اکا. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 بله آمد اکا ابوبکر شیر نه آمد سمود شیر نه اکا ابوبکر شیر نروز خالی نیست اکا جان خالی شد میگم نویس با. رفتیم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یه بار میخونم برادر رو خرطه میکشم. اکای کامل رقم 457 4500 داری. اکای ابوبکر رقم 100 اکای نسیم رقم 2900 روبل داری. اکای سمندر رقم 3600 برادر عزیز کسی میزنه 1800 اش شوا 1800 روبلی. رقم 1 31 رقم 2 22 رقم 3 21 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 آشاته رقم با 31 1800 داری. رقم 1 آشاته اکا ابوبکر آشاته اکا 1800 داری.
Ака Абубакр пафтори ака ҷон, ака Абубакр навис Шеринар. Ака Абубакр навис, ака пафтор биши пафтор навис. Ака Абубакрали Шеринар пафтори ака пафтор. Рафтем бародаро мекашем. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7. ҳама бародаро мерем. Кисум надора шеф? надора. Акай Самандар парту акаҷон. омад акаҷон омад. Акай Самандар омад сумучена 1200 дига омад. рафтем бародаро як бор мехонам мекушам карта. Шерои нар рафтем. Акай Комилҷон рақами 457 3600 дори. Акай Насим рақами 2 600 рубл дори. Акай Самандар рақами 36 600 рубл дори. Акай Абубакр рақами 1500 рубл дори ака. Акай Абубакр да WhatsApp монавис акаҷон сумуд мера да WhatsApp монавис ака. Каси мезана Шерои нар 1800 ош шавад. Рақами 1 11 рақами 2 11 рақами 3 22 рақами 4 10 рақами 5 11 рақами 6 20 рақами 7 21 ош шавата рақами 3 ба 22 1800 дори. рақами 3 ба 22 бародаро менависем рақамои пафтор ака Абубакр да WhatsApp имо навис акаҷон сумут мерава Шерина. алейкум ба салом акай ДДД Шерина хуш омадӣ акаҷон. рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7. номерои картата ака қатия вайд навис. номерои картата қатия чеки вайд пул рӯи кредит парту ака тамом сунуд мера. акай ДДД Шеринар я рақам бози тринкаи тоҷикӣ акаҷон я рақам 300 рублай фигриш 1800 рублей. акай Абубакрали пафтори акаҷон пафтори ака. Шерои нар як бор мехонам қалтаям мекушам Шерои нар. акаҷонам чеки кистум пафтаги ҳаваи матша парту. рафтем бародаро акай Комил рақами 457 2700 дори. акай Насим рақами 2 300 рубл дори. акай Самандар рақами 36 1800 рубл дори. акай Абубакр рақами 1 1200 рубл дига дори ака. Шерои нар каси мезана 1800 ош шава. 1800 рубле каси мезана ош шава. рақами 1 10 рақами 2 22 рақами 3
11 رقم 4 10 رقم 5 12 رقم 6 11 رقم 7 20 شاته رقم 2 با 22 1800 داری. رقم 2 با 22 شاته رقم 2 برادر عزیز. شاته اکا اول پافتور یکا جون تمام برادر رقم 1 دیگه کی میگیره؟ تمام اکا این هستی. رقم 1 کی میگیره؟ شیروی نه رقم 1 موندگه. رقم 1 گیره کارتا کشین. رقم 1 کی میگیره؟ 1 اکای چه؟ اکای همدان رقم 1 اکا جون تمام. تمام اکا ابو وای شیر نه سمود میره اکا. اکا ابو بکرالی شیر نه سمود میره اکا جون. اکای حمدالله شیر نه قطعی اکای سیوش سموتونا پارتی اکا و میریم. سلام این چی بوزی؟ اکای نظر افشه نه توجیکه اکا یا رقم 300 روبلای بگیرش 1800 روبلای. اکای عبدو اکل چی بودمش؟ اکای ابو بک شیری نه سمود رفت اکا جون کارتات پاس بروماچه نه کارتا زدن. اکای دلی رکا جون خولی نیست شیر نر خولی شوام می نویسم اکا. اکای سیراج اکای همدام که نه سموتون اپارته. اکای دلی شیر نر زکا جون خوش آمده هم و رقموی پره خولی شد گاو مزنم نویسی. چند خوبه؟ اکای قربان 300 کی بوشه؟ تمام اکای سیراج گاب نیست اکا جون. به نام قربان خطی اکا جون اکای سیراج به نام قربان سومی خود می بیا اکا. تمام اکا جون گاب نیست اکای نسیم اینا می بینم اکا. اینا می بینم شد. اکای مسلم شیری نار یکان جد می خوره اکا. در نروی آدم بوزی نکه. یکا کی میگره رقم یکا شیروی نه رقم یکا کی میگره رقم یکا اکای و گیرم تا اکا اکای دلی رقم یکا گیرم تا اکا جون
Акай дале рақами ака гирам та ака ҷон. Насима Фариди. Насима Фариди. Мепартам шо. Акай далер да яка гире. Тамом акай далер сумта парту ака ҷон як ахта. Тамом ака. О ака ами амик да рақам пайваст да номраи WhatsApp картам аст. рафтем бародари азиз. Насима Фариди були хазана. Насима парту ма чанд сим дорам? 083 Тамом акай Сирож гап нест акаҷон омадака шеринар. Тинков 300 рублёна. Таре. Далеро омад ака омад. Тамом рафтӣ. Фариди. Далеро не бас сими ва партия ман. Расман партия ман. چند گفته 2100 اکای نسیم سومو درافت اکا رفتیم برادرو میره کارته میکشیم اکای دلیر چی میگی؟ هفتم پلا میگم رفتیم برادر اکای نسیم سمود رفتم رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونم تمام اکای دلیل کار نیست اکا جون یا بار میخونم اکای کامل رقم 4 5 7 1800 داری اکای سمندر رقم 3 و 6 1200 روبل داری اکای سیروج رقم 2 0 اکای دلیل رقم 1 0 برادر عزیز کسی میزنه 1800 و 1800 روبلی رقم 1 تمام اکا جان توگره رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 22 رقم 6 11 رقم 7 21 شواتر رقم 5 با 22 1800 داری رقم 5 با 22 چرا این ارمه نفسیم رقم های پافتورا اکای دلیر شدنر اگر و اکای سیروج منپاس کنه در خودت بنویسیم اکای سیروج پافتور بود رفتیم برادر پافتور همون بنویسیم شروع اینا رقم های پافتور هم بنویسیم
برادران می نویسیم رقم های پافتور شیرای نه رقم های پافتور می نویسیم. اکای دلیل قطعی اکای سیاش پارت اسموتون اکا پافتوره دیگه رفتیم شیرای نه میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 وای اومد سیراج اومد 300 رو دلیر اوخم دلیر اومد سیراج اکای دلیر هم اومد ببینوش اومد 3000 اومد 3300 رو بلومد رفتیم برادر عزیز یه بار میخونم مکشم قرده اومد اکا سومتون اومد اکای کامل رقم 457 2700 داری اکای سیراج رقم 200 اکای سمنده رقم 36600 رو داری اکای دلی رقم 100 برادر عزیز کسی میزنه 1800 دیگه و شو 1800 رو بی رقم 1 22 رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 شاته رقم 1 با 22 1800 روبل داری رقم 1 با 22 اکای دلی را شوته اکا 1800 داری برادران می نویسیم رقم های پافتور را اکای سیراج اکای دلیر اکای سمندر نویسند اکای کامل جان نویس اکا پافتوری اکا اکای سیراج پافتور اکای سمندر پافتور اکای دلیر پافتور اما پافتور شی رفتیم برادرو رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای سیراج اومد 300 رو بده اومد اکای سیراج اومد اکا جان سومد اومد برادرای عبور میخوانم کارته هم مکشم شیروی نر رفتیم اکای کامل رقم 457 1800 روبل داری اکای سیراج رقم 200 اکای سمنده رقم 3600 اکای دلی رقم 4500 روبل داری اکا شیروی نر کسی میزنه 1800 او شوه 1800 روبلی رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 22 رقم 6
20 رقمی 7 20 باش شاده رقم 5 با 22 1800 دوری رقم 5 با 22 باش شاده کن اکای کمیل باش شاده کن برادران می نویسیم رقم های پاکتور شیروی نه اکای سیروش نویس اکای دلیر نویس اکای اکای اومد چه نرز اکای جون رقم ها پاس شما میگیرم تا اکای رقم ها ما پاکتور شیری نه اکای دلیر نویس اکای سمندر نویسون اکای دلیر تمام برادر رقم یک همه گیری اکای امید رقم یک همه گیری اکای امید رقم یک اکای امید رقم یک همه گیری اکای امید رقم یک های تمام اکای امید توقعت که اکای دلیر پافتور گریف اکای بست امینو اکای سیرو جوم از 300 دیگه اکای دلیر امینو توقعت که اکای جون سمندر نداره ببینیم چی اکای سمندر پرتو اکا اومد 1200 اومد سمندر اومد اکای سمندر اومد اکا رفتیم برادر قسم نداره رفتیم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخوام چرا نه قطعا میکشم الو علیکم سلام نه یک اخته که یک اخته اوی میخونم اکای دلیر 1200 دیگه دوری یک همه گیری 1200 دیگه دوری تمام او رفتیم برادر رو یک بار میخونم اکای کمیل رقم 457 2700 داری اکای سمندر رقم 36600 روبل داری اکای سیروج رقم 200 اکای دلی رقم 1200 روبل داری اکا کسی میزنه شیروی نار 1800 شود 1800 روبلی رقم 1 21 رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 10 رقم 7 21 برادر بارش اگر رقم 2 با 22 رقم 4 با 22 شیروی نر بارش دیگه کسی میدره مرحمت 900 روبلی مرحمت شیروی نر کسی باره میدره مرحمت 900 روبلی شیروی نر برادره که بازی داشته اول هوایو نویسه شیروی نر باره اکای امید بیست و اکا جون اکای سمندر چند بود؟ شیف؟ 3 بود تموم 3 اکای سمندر 6 امید 157 کی میدونه برادرو اکای سیروج اکای دلی رقم 1 دا میدونه باره اکا 900 روبلی یک پنج هفت کی میدونه برادرو تمام اکای دلیر یکشتا میدر اومده 57 کی میگیره برادرو 57 برادران 900 روبلی واره شیروی نر 57 موندگه شیروی نر پل ده همی واره کس میدونه مرمه
Samandan 300 seni. Akay samandar 300 rubl دیگه پارت واکا جون. akay samandar 300 rubl دیگه. 50 سوم توچکی دیگه پارت واکا. سیروش رقم 5 میگیره. سیروش رقم 5. سیروش رقم 5. اما مکای اومد به نام ذوالفقار اکا جون. اکای اومد چنر به نام ذوالفقار اکا جون. تمام اومد 900 اومد. کی بود الکل؟ رقم 7 کی میگیره؟ اکای سیروش پول داره؟ اکای سیروش پارتو 300 دیگه اکا. اکای سمندر پارتو اکا 300 دیگه. اکای سیروش 900 روبل پارتو اکای سیروش. اومد. کی؟ سیروش. اکای سمندر پارت اومد اکا اومد. اکای سمندر پارتو اکا 300 دیگه. اکای سمندر. اکای کامل رقم 7 میگیری؟ اکای کامل رقم 7 میگیری اکا؟ دیگه اومد. سومو. بسته. هفت اکای اومد. چیه؟ مجنون نه. تمام رقم 7 گرفتگان اکای مجنون شنه رقم 7 گرفتگان. اکای اومد گرفت رقم 7. رقم 7 اکای اومد پارتو 900 دیگه اکا جون. اکای سمندر شیر نه اکا جون پارت شیر است چک ده واتساپ پارتو اکا جون. اکا جون هم چک تم اکای سمندر ده پارتون برا. اکای یا بور اومدگه اکای اومد شیر نه یا بور اومدگه رقم چند گرفتگه؟ کی؟ اکای اومد. شش خوله. اکای اومد یا بور پارتگی اکا جون 6 گرفتگی بوین 7 گرفتی 900 دیگه پارتو بو. پارتو شماکا. اومد اکای ذوالفقار اومد شماکا. ببینیم اکای سمندر چند جوای کرده روی کرده نکرده. اومده 1200 دیگه اومده. 900 دیگه داره. اکای اومد چه 2 تا 900 روبلا پارتی اکا جون 2 رقم در دروم دی زپاس تمام شد اکا. همون برادرم میریم.
رفتیم برادر. اکای دژمالدین خوش آمدی اکا. رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 2 3 4. اکای سیراج رقم 2500 اکای کامل رقم 1 2700 روبل داری. اکای سمندر رقم 3 900 روبل داری. اکای امید رقم 6700 اکای دله رقم 1 300 روبل داری. اکا شیرای نار کسی میزنه دو رقم برکرگی بود. کامل رقم 4 بود. اکای کامل رقم 4. اکای کامل رقم 4 2700 داری. اکا اکای کامل شیر نار. تمام اکا. اکای سیراج رقمی چخالی یه بچه سیراج یه رقم گیری چه دو تا گیری چند چندش دواره بود توش نه دو رقم برقی بود. شیرای نر کسی میزنه 4 بارده بود. شیرای نر کسی میزنه برادرو 5400 روبله اشوا 5400 روبله چه؟ تمام برادرو تمام برادرو کسی میزنه 5400 روبله اشوا 5400 رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 11 رقم 5 10 رقم 6 10 رقم 7 21 شاطر رقمی 3 با 22 5400 داری. رقم 3 با 22 5400 داری. کی؟ اکای سمندر رو شاطر اکا 5400 داری. رقم 3 با 22 سیاج 2 5 4 اکای کامل جان 5 گرفتگان اکا 5 گرفتگان اکا برادر بعد دیواره پافتور نمیشه. شیروی نه بعد دیواره پافتور نمیشه. 3 و 6 اکای امید برادر بعد دیواره پافتور نمیشه. 1 4 7 موند 1 4 7 اکای سمندر نویس 1 3 گرفتگان 1 7 سمندر رقم 4 اکا رقم 4 4 اکای عظیم. تمام رفتیم برادر. رقم بود چی؟ اکای دلیر دیر کردی اکا رقم 4 گرفتن اکا. اکای دلیر بازی کرده سی اکا جون بعد دیواره هم رقمو پس میشه. شیرنر دیگه برادرم بازی کنن گفته شیرنر رقمو پس میشود کسی گیره اکا هوای میشه. سوم دارم سوم داری اکای دلیر همجا ده اکا جون رقم خول شد نویس میگیرم. اگر گوی که سوم پارت اکا جون میپارتم فرق نداره. رفتیم برادر 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکای کاروچی
عظیم جون 300 اومد اکای وایس 600 اومد اکای سیروش 600 اومد اکای امید 600 اومد آمد اکا اومد برادر آمد یه بار میخونم بکشم کارتش رو اینا رفتیم اکای سیروش رقم 2500 اکای امید رقم 3600 اکای سمندر رقم 17500 روبل داری اکای عظیم رقم 400 برادر عزیز کسی میزنم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 20 رقم 6 32 رقم 7 21 ماشاءالله رقم 6 با 32 1800 داری رقم 6 با 32 1800 داری اکای امید دو شاطر کرد روچ تک بای میبینم برادران می نویسیم رقم های پافتور را شیرای نه سعید بک کیو شد برادر یا سیلکا پافتور اکای سیروج کجا شدی اکا جان پافتوری اکای سیروج شیری نه اکای عظیم 300 دیگه اومد اکای سیروج پافتوری اکای سیروج نویس اکای سیروج شیری نه راستی افیرده پافتور سیروج تمام رفتیم برادرو تمام اکا تمام سندورا رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 3 4 5 6 7 چی؟ اکای بادور اکای سیروج اگه ستون پارتا گو اکای بادور اکای سیروج اگه ستون پارتا اکا 600 رو بود چی میبینیم 600 رو بود اکای سیروج اومد تمام آمد اکا اومد اکای دده شیرنا رقم خلنس اکا جان میشوه رقم اکای امید رقم 36,200 روبل داری اکای سمندر رقم 175,100 داری اکای عظیم جان رقم 400 اکای سیروج رقم 2500 برادر عزیز کسی میزنه 1800 اشوه 1800 روبل رقم 1 21 رقم 2 21 رقم 3 تمام رقم 3 11 رقم 4 20 رقم 5 11 رقم 6 10 رقم 7 10 برادران بارش دیگه شیرونه رقم 1 با 21 رقم 1 با 21 رقم 2 با 21 شیرونه باره کرگم با 21 کسی میدره مرامت 900 روبلی خوشمندو مرامت رقم 1 2 با 21 باره کرگم
تمام اکای دیده گاب نیست اکا جون بانومی های میبینم بانومی کی رو کرگی اکا بانومی دیبک پلی خطا اکای دیده یا پرا نویسه شکی دیبک برادر و وارد کی میدره شیروینا راکای اومد وارد میدره اکا برادر و وارش دیگه 3 4 5 6 7 دکس میدره مارما تمام اکا جون همجا هست شینر بعد وارا یکم نویس لوبوی رقمش نویس اختا برادر و وارش دیگه کی میدره 3 4 5 6 7 900 روبلی برادر و 7 اکای اومد بود امید نه کی بود سمندر اکای اومد رقم 7 اکای سمندر پافتوری اکا اکای سمندر میشه واقعی سمندر همه هفتم رقم اکشودم مکجون رقم اخرون اکشودم یکم نایست فرق نداره 2 رقم میگیری 3 رقم میگیری هفت اسمار بعد دیواره کنه 7 اکای اسمات 7 اکای اسمات باش برادر و اکای اسمات 900 روبل پارت واکجون 3 4 5 6 کی میدره برادر 900 روبلی 3 4 5 6 اکای دیبک شینر بعد دیواره اکجون همه هفت اخرون رقمی واره اکشودم شینر میتونی نویسی امید 5 3 4 6 برادرش که نمیدره وارش دیگه شیروی نه 3 4 6 تمام اکا اسمات گاب نیست اکا برادر پل ده همی واره شیروی نه 4 اکای کمیل 3 و 6 برادر 3 و 6 3 و 6 اکای کمیل جون 4 و 6 اکای کمیل جون رقم 3 موند اکای سمندر رقم 3 گیرم تا اکا دو 3 اکای سیروج اون رقم داره دو 3 اکای سیروج پارت و 900 اکا پارت برادر سومای پارت شیروی نه میری تمام اکا اسمت گاب نیست اکا جون یک هرخیلش میکنیم شیری نه یک گلگوش میکنیم شیری نه میریم اکا سیروج 900 اومد اکا سیروج اومد اکا جون اومد برادر سموی پارت شیروی نه تمام اکا اومد گاب نیست اکا جون با کسوم پارت کسوم پارت خودی پاس میگه کدامی میگه پاس کر مانه اسمار اکا اسمت پارت اکا جون شست شیری نه
акай доллар акаҷон шерина ҳами барраи ахирон рақами 7 шама немха акаҷон ҳафтум рақам авинихе мекушом навис якум навис акаш фарқ надора як рақам менависи ду рақам менависи якум номуд омад ака айхта тамом акаҷон ака исма шеринар акаҷон парту қартая мекушом рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 бародаро пули суми ака исмат сумуш мебе акаго қартая мекушоем ака исмат ломат бародаро мерем як бор мехонум қартая мекушум рафтем бародаро акай самандар рақами 15100 дори акай сирож рақами 2300 акай исмат рақами 700 акай умед рақами 5300 рубл дори акай комил рақами 46900 рубл дигар дори ака каси мезана шероинар омад акай исмат омад шероинар каси мезана 5400 ош шава 5400 ду кас буд барада 5400 ош шава каси мезана рақами 1 20 рақами 2 21 рақами 3 20 рақами 4 12 рақами 5 20 рақами 6 22 рақами 7 рақами 7 се дама рақами 7 ош шавата се та дама кати 5400 дори рақами 7 ба се дама рақами 7 ош шавата ки буд ака исмат ош шавата акаҷон рафтем бародаро рақамоя менависем ака исмат 71 гирифтаган акаҷон 4 акай ддд 5 6 акай комилҷон 1-3 бародаро 1-3 монд 1-3 шероинар 1-3 акама мегум тона кикия кароч так акай умед 72 кароч фамде 4 акай идибек пул партагаку 5-6 акай комилҷон найсонде 1-3 акай умед акай умед чихе не акай самандар не афтадук наунесундаги будку акай исмат баъди бара акаҷон каси якум гира ҳавая шеринар карочи 72 акай умед правильно акай дибек рақами 4 о правильно 5-6 акай комилҷон рақами 1-3 алё чай ному чака акай далер мебинем ака пешакӣ нависонда боши ахта
72 акай умед нависонде. 4 акай ДДД идбек нависонде. 5-6 акай комил нависонде. акай умед чанд рақам дорад? акай умед рақами акай умед 4 рақам мегири акай умед. бо 1-3 нависондаику. 1-3 ки гирифтага? 1-3 акай самандар. Тамом. акаҷон де нависонди рақами де акай 1-7-2 нависондага. тамошо кунед ака сурат мекунам роӣ мекунам та ватсап та дита як рӯи ки ватсап була бура ман сурат мегирам роӣ мекунам та дия акаҷон поён да нависонди шернаро ҷо рақамҳои гирифта будам. короче так акам да ман як сурат гирам роӣ кунам. короче так 72 тамом рафтем бародаро. ҳама туғра шероинар ҳама рақамҳоя гирифтаган ман дорум. тамом дори акай исмат 5400 ҳасти мо дори акаҷон. акаҷон гуфтам ки ҳами ҳафтум рақамак шудум нависе шероина ту пеш айбара нависонда буди акаҷон рақами ду вай пеш айбара намеш ҳами ҳафтум рақамак шудум шерина ҳамун вақта менависи ака дер нависонди ака рақама гирифтагиам. тамом бародаро. 35 алё алейкум салом. ки ака номи чия? ки гирифтагиа? панҷа сирож акай сирож 5 ахта тамом. тамом бародарон мерем ҳама рақамҳои нависондем. бале бародарон дар ватсап дига занг назане шероинар ҷавоб наметиҳем дига шероинар дар ҳами эфир нависе акаҷоноб дар ватсап просто нависе ки чӣ дар кора нависе ман иҷа мегирам ҳал мекунам гав мезанамтона время рафте сарков дар ватсап занг назане. акай умед 300 сум акай сирож 300 сум парту ака акай сирож 300 сум акай умед 300 сум парту ака рафтем бародаро қартаам мекашум шероинар. шероинар вай чихагон шумо меге ман якум нависондум бародаро вай касе ки дар телефони худаш менависа якумини худаш мебурад ака ҷама чизе ки ман мебинам дар телефони худ мебурам ака ман ҳавая менависам шероинар. короче так акай сирож омад 300 рубл.
رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 رفتیم برادر عزیز یا برمه خانم کسیم نداره همون میبینیم اومد نه سر رفتیم برادر یا برمه خانم مکشم خارده شیروی نه میری تمام اکا جون گاب نیسته برای کسیگی بود اکا اسمت تبریک نکریم تا اکا جون 5400 اش شود اکا رفتیم برادر اکای ایدیبگ رقم 4 اکای DDD رقم 400 اکای امید رقم 27600 روبل داری اکای کامل رقم 6600 روبل داری اکای سمانده رقم 134,500 داری اکای سیروج رقم 500 برادر عزیز کسی میزنه 1800 اش شو 1800 روبل رقم 1 11 رقم 2 رقم 2 21 رقم 3 33 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 او شواتر رقم 3 با 33 1800 داری رقم 3 با 33 او شواتر که برادرم می نویسیم رقم های پفتورم اکا اسم شیر نر باره ازد یکا جان تبریک نکریم تا اوش شود اکا اوش شود ساندر پفتور دولار اکا در شیر نر رقم پاس کرده اون پاس نویسون چندی باشد نویس هوای ایمگو تموم اکا میره برادرای که رقم باشه پفتور نویسه اکا تموم توری هست اکای سیروج رو ما 300 دیگم اما پفتور هست چه؟ دیدی را بود میگیری رقم دیونه رقم 2 میگه اکای دیدی دو آیکی اونی اکای دیدی رقم اختمه گیری اکای او نی اکای دیدی رقم اختمه گیری اکا رقم چند بود؟ رقم 4 تا میگیری اکای دیدی نگیری اکا پاس نویس رقم 10 گرفتگان شیرینا اکای دیدی نمیگیری اکا اکای دیدی رقم 4 تا پفتور میگیری اکا برادرم بسته اکای دیدی میگیری رقم 4 تا رقم 4 اکای اسمت رفتیم برادرو آره 600 اومد یک
600 яка сума. Акай Саидбек 600 اومد. تمام باید اوجه رقمش رفت. اکای دلار اکای دلار شیرنا رکا جان توقعات کن بشه و اکا جان رقم 4 افنان اکای اسمات یکم نوی صندوق اکا بشه و اکای دلارم شیرنا زیق نشه و اکا بشه و رقم کلی میشه و می نویسی اکای امید بگو ما یک پرو نویسیشه رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 نه اکا جون شیری نه رکای دلیر شیری نه رکا تماشا که اکای سمندر پافتور نویسونده اکای اسمت ما گفتم رقم 4 میگیری دیده نگرفت رقم 4 اسمت نویسون بعد دلیر رقم ما در نویس گفت اکای یکم اکای اسمت نویسونده گفت شیری نه رفتیم برادرم بخونم اکای اسمت رقم اکای اسمت تیم رقم تا دلیر اکای اسمت تمام اکای اسمت رقم 4 5100 داری اکای کومیل رقم 6 300 روبل داری اکای سیراج رقم 500 اکای سمندر رقم 1 3 5700 داری 5700 داری اکای امید رقم 2700 برادر عزیز کسی میزنه 1800 اوشوا 1800 روبله کسی میزنه رقم 1 11 رقم 2 21 رقم 3 11 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 برادر بارش لگه با شیروینر با 21 باره کرگن رقم 5 با 21 کاروچ تاک رقم 5 با 21 رقم 2 با 21 برادر باره کرگه رقم 2 و 5 با 21 باره کرگه شیروینر کسی میدونه مرحمت 900 روبلی کاروچ 3 باره اکای سمندر 3 بود 3 اکای دیبک شیرنر پافتور ننویسوندی اکا برو مدی رفتی اکا جون برو مدی رفتی ننویسوندی رقم تا اکا رقم تا اکا اسمات گریف نمیشه و اکای دیده تا و برادر رقم دوش پاس نکنه تو گرفته نمیتونی اکا اف اکا اسمات رقم اف اکی بود اکای امید رقم 7 پاس میکنی اکای اسمات گیره شور اکای کامل بود 6 و 4 اکای کامل 7 اکای اسمت 1 اکای سیروج برادرم میریم تمام اکای کامل جان شینر گرفتم تا اکای اسمت هم گرفتم اکای سیروج هم گرفتم تمام برادرم میریم تمام اکای خرشورش میکنیم شیری نه اکای سیروش پارت و اکا جون 900 دیگه پارت بود اکای کومیل پارت و اکا جون ختم پارت 1500 سنگه پارت و اکای کومیل آمد 100 اومد اکای سیروش آمد بله برادر کسی میزنه خوش شود 2100 با کسی بود اکای کامل 2100 اومد اکا ها بایش ذخیره بایدیست
رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 شراینا رو یه بار میخونم قطعا میکشم. اکای سیراج رقم 1500 اکای امید رقم 200 اکای سمندر رقم 3 4800 داری. اکای اسمت رقم 7 4200 داری. اکای کومیل رقم 46600 روبل داری. کسی میزنه شراینا 5400 دیگه اوشا دو رقم وارده بشه 5400 اوشا برادرها هفتم رقم میکشم. رقم یکم نویسه کسی یکم نویسه هوای رقم 1 21 رقم 2 23 رقم 4 10 رقم 5 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 شاته رقم 2 با 23 1800 دوری 5400 دوری رقم 2 با 23 قرار چنکو میریم اوشون اوشو چواکا برادر رو بسته نکه یک تکتا ما می نویسم 4 6 اکای کومیل 3 و 5 اکای نه 2 اکای دالر 3 و 5 اکای سمندر 1 و 7 1 و 7 1 و 7 برادر رو 1 و 7 کی میگره 1 و 7 رقم 1 و 7 اکای امید تمام برادر رو ستاپ شد بلیت شیراینا رو بلیت ستاپ شد اکای دیده گرفتن اکای اوجا گرفتن شیراینا ستاپ شد برادر رو بست شیراینا رو اوجا رقم های گرفتن اکای دیده اکای بهادر خوش آمدی اکای ستاپ شد اکای بلیت شیراینا توقت میاکن اومده بود که اکای ایدی بکر بود همون داله دیده ایدی بکر داله را ندارم اکای داله پارتو سون پارتو اکا رفتیم برادر رو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 اکای داله دور میرد بینه خوشو چه اکا نموده فیر چه اکا جون یا چک تن پارتو 300 روبل دور میگه داشتی اکای داله داشتی اکا جون ها برادرم میریم شروع نه رفتیم برادر عزیز یه بار میخونم اکای کومیل رقم 4600 اکای داله رقم 200 اکای سمندر رقم 3 و 5 4200 داری اکای امید رقم 1 و 7 4800 داری برادر عزیز کسی میزنه 1800 دیگه اوشو 1800 روبله رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 10 رقم 5 22 رقم 6 21 رقم 7 21 برادر با واره شد رقم 2 با 22 رقم 5 با 22 شروع نر وارش دیگه با کسی نداره مرحمت دلار دلار
Dolma arkada ya. Mutlaka öyle. دوپن برادرها 1 3 4 6 7 دهم کس میدونه برادرها وارش دیگه 900 روبلی خوشمندم مرحمت اکا وارش دیگه بو میدونه اکا وارش دیگه یک سه چهار 6 و 7 کی میدونه برادرها 6 و 7 سکی بود رقم 6 و 7 برادرها کی میدونه 6 و 7 7 اکای امید رقم 6 کی میدونه برادرها رقم 6 گیره قرطه کشی رقم 6 رقم 6 کی میگیره برادرها رقم 6 گیره شیروینه قرطه کشی پول دامی واره برادر عزیز پولی کروب میگیره میبروی میری پول دامی واره برادر رقم 6 موندگه هم کس میگیره 6 اکای امید پیروش اکای امید گیری فوجه اکای سمندر شیری نه 2700 پارتو 4000 کومیل پارتو اکای امید 6 هم گیری اکای کومیل 4000 روبه اومد رفتیم برادر عزیز برادرها با من بعد واره میتونه رقم یکم نویسه گیره شیروی نه تمام اکجون این وارش دیگه این واره میکشم چه نستم تا میپرد کسیم ندارشی هستی میزنه اشو رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یه بار میخونم برادرم میکشم خاطر اکای دله رقم 2 0 0 اکای سمانده رقم 5 4200 داری اکای کومیل رقم 1 3 4 1300 روبل داری اکای امید رقم 6 و 7 3900 روبل داری اکا چرا نه کسی میزنه در رقم وارد بگی بود کسی میزنه 5400 دیگه اش شوا کسی میزنه 5400 اش شوا رقم 1 10 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 برادرها با وارش گجه شیروینر کراچی رقم 4 و 22 رقم 5 و 22 شیروینر کسی میدره مرحمت 2000 4 5
2900 روبلی کسی میدونه برادرم مرحمت 2900 روبلی 2900 میشه دینیم و دینیم میشه و دینیم 5 تا 2700 روبلی کسی میدونه برادرم مرحمت 2700 روبلی شرای نر کی میدونه 2700 روبلی برادرم می نویسیم واری کلون شده شرای نر 2700 روبلی کسی میدونه مرحمت اکای امید اکای دلیر اکای وای کومیل جان شیرای نر وارش دیگه اون کس میدونه یک اکای امید رقم 2 3 6 7 کی میدونه برادر واری کلون شده شیرای نر کسی میدونه مرحمت برادر واری 2700 روبلش دیگه کسی میدونه مرحمت شیرای نر برادر واری 2700 روبلش که نمیدونه 2 4 6 7 خوله شیرای نر واری کلون شیرای نر پلی کروبلی میشه تمام برادرایش که نمیدونه هم 3 رقم میکشم شیرای نر کاش سه کسان نداره تمام اکای امید 1 4 5 در میکشم 1 4 5 در 3 بر تمام اکا 3 بر میبرم شیرای نر 3 اکای کمیل 3 اکای کمیل بله تمام اکای کمیل 2700 کی اکای کمیل 1400 دیگه پارت اکای جان 1400 روبل دیگه اکای کمیل پارت اکای جان 1400 چه رفتیم برادرو 1 3 4 5 1 3 4 5 1 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 تا این اینجا میسته اکامون پولشم میپرده میکشویم خرده شیرای نر اکای کمیل میبینیم اکای کمیل 4000 دیگه اومد بله برادرم کسی میزنه و شبا چرا نه رفتیم یه بار میخونم برادرم میکشم خرده اکای کمیل رقم 3 و 4 2006 اکای کمیل رقم 3 و 4 2600 داری اکای سمنده رقم 5 4200 داری اکای امید رقم 1200 روبل داری برادر عزیز کسی میزنه شیرای نر یه باری سو میکنم اکای اسم شیرای نر دیر کردی اکای جان اونجا کشیدیم شد
کسی میزنه برادرها 9000 روبله اوش شود 9000 روبله اوش شود 9000 روبله برادر عزیز ده بار خوندم میکشم کسی میزنه 9000 روبله اوش شود همین 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 5 اوش شوته با 22 9000 روبله داری 9000 روبله اکای سمندر اوش شوته اکا برادرم می نویسیم بعدی برای رقم های پفتوره 2 اکای اسمت می نویسیم برادرم رقم های بعدی برای می نویسیم 4 3 5 7 1 رقم 6 موند رقم 6 اکای دیدده اکای سمندر دیر کری اکا اکای ایدیبگ رقم 6 تمام برادران میریم چندر کلا اکای اسمت رقم 2 اوجه برادر اکای سمندر رقم ها گرفتن اکای اسمت رقم 2 اکای کومیل رقم 4 5 3 7 1 اکای امید 7 1 اکای امید 6 اکای ایدیبگ 6 اکای دیدده نبینا اکای سیراج اکا جان اینجا شعر نر وقت کتی اکم نویسونده اکا اوجه رقم ها گرفته گفتن 4 5 3 اکای اسمت رقم 2 یکم نویسوند اکای کومیل رقم 4 5 3 نویسوند اکای سمندر اوش شوا گفت اکای امید 7 1 نویسوند اکای سیراج 7 3 نویسوند اکای دیدده رقم 6 نویسوند اکا شعر نر اوجه رقم های کتی نویسونده اکا اوجه گرفته گفتن اکا جون شیف همین دستم کشم پلوت میرم تمام اکا یا خرکلش میکنیم شروع نر میریم اکا اسمت وارد 2700 اسمت نمیدروی که زنی کلی کروب لگری را ویشه دینم اکا چون کلاسه های روی کرم تا ما که تو میدروی اکا میخون جوکو رفتیم برادرو رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 بله اوش شوا برادرو کسی میزنه اوش شوا اکای اسمت رقم 2 3900 داری اکای کومیل رقم 3 4 5 1700 داری اکای امید رقم 1 و 7 600 روبل داری اکای دیبگ رقم 6 300 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 اوش شوا 1800 روبل رقم 1 11 رقم 2 21 رقم 3 12 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 و شواته رقم 2 با 21 1800 داری رقم 2 با 21 اکا اسمت دو شواته اکا جان 1800 دیگه داری
هفتاد. برادران بنویسیم رقم های هفتاد را. تمام اکای سمندر گرد نیست اکا. حالا هفتاد باشه. رفتیم برادرو. Короче, 12,000 şans mı çıkmış? Şef, 12,000 şans mı çıkmış? 1800. 1800. 1500 شد برای پرتویم. تمام. اکای سمندر شدن 1500 شد بعد شنبه سیستم پرتوم تاکجون دالشه با زبیربانک. تمام اکای اسما. شانس میشه 1500 10,000 میشه. اکای وای سمود رفت اکای سمندر 1500 روبل شرف اکا جان ایش از با زبیربانک همین دستمه کشو میپرتیم. شانس میپرتیم میگه؟ چی؟ اوکی تمام اکا جان همین چیه؟ چه؟ چی پولش نمیکنم چه؟ برادرای ابرمه خانوم شانسم داشت اکای دده رقم 600 اکای اسمت رقم 25400 داری اکای امید رقم 1700 اکای اکای کامل رقم 345800 روبل داری. برادر عزیز کسی میزنه 1800 اش شود. این بلا قرطه نشده این بود. شانسم داشت آخه سوک نیفته کامپیلاتور شانس میشه و شانس میشه توش 10 تاش یک نیم از دارم خیلی 3 تیگاش تقوی سمندر تقوی 1300 رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 رفتیم برادر عزیز یک بار خواندم کسی میزنه 1200 شد همین یک 1800 شد 1800 10 رقم یک
رقم 2 22 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 برادر بارش دیگه رقم 2 برادر رقم 2 با 22 شیروینر رقم 3 با 22 شیروینر واره کرده کس میدره مرحمت 900 روبلی برادر عزیز یک سکون شیروینر رفتیم برادر عزیز کراچی برادر رقم 2 و 3 واره کرده برادر کس میدره 900 مرحمت 5 اکای سمندر تمام اکا جان 2 رو شیرینر کدوم میشه شیرینر نویس برادر واره دا کی میدره 1 4 6 7 1 4 6 7 یک اکای امید 4 6 7 شیرینر 4 6 7 دا کی میدره همی واره اکا شما که پول تا روی میکنی میشه تمام اکا اسما شیرینر برادران می نویسیم رقم 4 6 7 4 6 7 4 6 7 شیرینر می نویسیم برادران وارش دیگه برادرای عزیز پول ده همی واره رقم 4 6 7 موندگی اکا اسمت رقم 7 هم گیرم تا اکا جون 4 6 7 4 6 7 شیرینر می نویسیم تمام برادرایش کنم میدره در 4 رقم میکشم کسی میزنه اش شود رفتیم برادر 1 2 3 5 دا میکشم برادرایش کنم میدره کسی نداره شیف کسی نداره آیا جشتگیم شیرینر میبرم وای میکنم زنگ میزنم آیا جو میمونم میگم با زنگ میزنم امید پنج بود اکای امید اون 900 رفتیم برادر چه هست اکای ساشا خوش آمد اکا واره میدرو اکا 900 روبلی رقم 4 6 7 خوله اگر دروی مرحمت اکای ساشا 900 روبلی واره تمام اکای ساشا کاب نیست یک دو سه پنج نخلا رفتیم برادرو 1 2 3 5 1 2 3 5
دو سه پنج یک دو سه چهار پنج شش هفت هشت نه. اینجا میسته برادر عزیز یه بار میخونم میکشم خطه. اکا اسمت رقم 2 5000 رقم 3 800 روبل داری. اکای سمندر رقم 5 2300 داری. اکای امید رقم 1 00. برادر عزیز کسی میزنه دو رقم برکه بود. کسی میزنه 3000 روبل او شوه. 3000 روبل او شوه. رفتیم برادر رقم 1 22 رقم 2 21 رقم 3 21 رقم 5 21 رقم 1 او شاته با 22 3000 روبل داری. رقم 1 با 22 اکای امید او شاته اکا جون. اکای اسمت رقم 1 هفت اکای اسمت 7 گرفتن. اکای سیروج 4 اکای سیروج 4 گرفتگان برادر 5 اکای سیروج 4 5 اکای سیروج 1 2 3 6 1 2 3 6 6 3 اکای سمندر اکای سیروج 4 2 1 و 5 برادرها 1 و 5 کی میگیره شیروی نر 1 و 5 بس وای نمیسان 2 1 و 5 کی میگیره شیروی نر رقم 1 و 5 5 اکای سیروش یا پس رقم 1 2 کی میداره برادرها رقم 1 2 اکای امید گیرم تا رقم 1 2 شیری نر اکای امید تمام اکا 1 2 گیرم تا اکا می نویسوندم 1 2 اکای کومل جون هر چی اکای باید 100 روبل اومد کومل جون سون داشته گونسون تمام پوره نوشم رفتیم برادرو اکای امید هستی اکا همی جوده شیری نه برادرمون یکی برومد یکی بروم شی اکای سیروش پارتو اکا سونتا اکای سیروش پارتو سونتا دور اکای ساشا پریز دور اکا سیتا توز پریز دور اکا جون یا رقم پدرته اکای امید دیر کاری اکا جون رقم های گریفت کنه اکای سیروش شایسته دومون اومد اکای سیروش اومد شایسته دومون رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 7 بله اکایش ساشا 300 بوزی اکا جون 300 روبلی رفتیم برادرو یه بار میخونم بکشم اکای اسمت رقم 7 5100 داری اکای سیروش رقم 4500 اکای سمندر رقم 36700 داری اکای کومیل رقم 1 2 300 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 او شوه 1800 روبلی رقم 1 10 رقم 2 21
رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 3 تا 10 رقم 7 و شوتا 3 تا 10 ترینکا شگاکا 1800 داری اکا اسما دو شوتا اکا هفتو اکا اسما کمیجون دو رقم یکا کی میگیره برادرو رقم یکا اون کس میگیره رقم یکا کی میگیره شیروی نه رقم یکا اکای امید رقم یکا گیرم تا اکا جون اکای امید رقم یکا گیرم تا اکا اکای امید هستی فرد اکا اومد اکای باید نهصد اومد اشای صد اومد اکای امید رقم یکا گیرم تا اکا برادر رقم یکا کی میگیره شیروی نار می نویسیم رقم یکا کی میگیره برادر عزیز رقم یک تمام اکای کمیل رقم یک 300 اکای کمیل پاتو اکا جون 300 دیگه اکای امید دیر کردی اکای امید دیر کردی اکا ما بو گرفتن اکای امید شیر نره فیر تپش که اکا جون اومد 300 اومد اکای کمیل اکای امید شیر نر دیر نویسوندی اکا جون یکا گرفتم با خودت نویسوندی رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونم شروع نر میکشم قطعه و اکای کمیل 1 2 اخته اکای کمیل 1 2 اخته رفتیم برادرو اکای اسمت رقم 7 6600 داری اکای کمیل رقم 1 2 0 0 اکای سیراج رقم 4 5 0 0 اکای سمندر رقم 6 3 1100 روبل داری اکا کسی میزنه شیروی نر 1800 او شوه 1800 روبلی رقم 1 22 رقم 2 3 والت رقم 3 22 رقم 4 22 رقم 5 10 20 رقم 6 20 رقم 7 20 و شاطر رقم 2 با 3 تا والت 1800 دوری رقم 2 با 3 والت هفتو رکه اسما
акай комилҷон се агар пас накна наметони гирифт. акай комил акай сироҷ чанд буд? 4 акай умед рақами 5 мегирӣ. акай умед 5 акай умед 5 холи акаҷон ахта 5 холи ахта акай умед рафтем бародари азиз 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 акай сироҷ парту акаҷон чанд сум? 300 рубл парту акай сироҷ омад ака омад акай сироҷ омад суму 300 омад тамом акай Саша ҷо шудем мегум ака акай Исмат рақами 7300 дорӣ акай Сироҷ рақами 400 акай Самандар рақами 36 рубл дорӣ акай Комил рақами 1200 рубл дорӣ акай Умед рақами 5 2700 рубл дорӣ шерои нар каси мезана 1800 ошава 1800 рубле рақами 1 10 рақами 2 22 рақами 3 12 рақами 4 20 рақами 5 20 рақами 6 20 рақами 7 21 ошавата рақами 2 ба 22 шери нар 1800 дорӣ рақами 2 ба 22 акай Комил ошавата ака бародарон менависем рақамҳои пафтора шерои нар акай Исмат паст бародарон акай Исмат рақам чанд буд? рақами 7 ки мегирад рақами 7 5 акай Умед рафтем бародаро 5 акай Умед акай Сироҷ навис акай Сироҷ шери нар пафтори ака акай Сироҷ паст боши акаҷон паст навис шери нар бародарон рақами чанд акай Сироҷ? рақами 5 ки мегирад шерои нар рақами 4 ки мегирад шерои нар рақами 4 рақами 4 акай Саша парто сумта Саша акай Саша парто ака сумта акай ва чанд сум дорад акай Исмат акай ва 6300 драфт акай Исмат шери нар 6300
کیا سمندر ما اکای سمندر پارتو اکا صدر بو پارتو چند تا پارتو صدر بو درو چی اومد پلی اکای اسمت چند سال سعید جون اکای سش اومد پارتو اسمت چند سال کی اسمت پول شامش پارتو 6300 بود آه. پارتو جا ها میبینم اکای با اکای سمندر اومد اکای سش اومد چند اکای سمندر چند سم پارفتی اکا جون تمام اکای سمندر چند سم پارفتی اکا جون تمام اکا اومدگی ها رفتیم برادرو رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخوام شروع قطعه هم میکشم اکای کامل رقم 1 2 2400 داری اکای سمندر رقم 3 و 6 0 0 اکای امید رقم 5 7 2100 داری اکای کامل مینوس یا پلوس اکای امید رقم 5 7 2100 داری اکای سش رقم 4 300 روبل داری اکا چرا نه هر کسی میزنه برادر عزیز 1800 روبله او شو 1800 روبله رقم 1 20 رقم 2 22 رقم 3 11 رقم 4 21 رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 او شاته رقم 2 و 22 1800 داری کی؟ اکای کامل او شاته اکای 1800 داری رقم 2 و 22 کامل یک دو پافتور برادران می نویسیم رقم های پافتور اکای ساشا پاست اکای سمندر رقم چند سمندر برادران رقم 6 و 3 هم پاسته کی میگیره شیروی نه 6 و 3 6 و 3 همون کس میگیره برادران گاب نیست اکای سمندر زنده باشی 6 و 3 کی میگیره شیروی نه 6 و 3 6 و 3 برادرای اون کس میگیره 6 و 3 2 سکند رقم 1 و 6 کی میگیره برادرو 6 و 1 چرا نه 6 و 1 میگیریم موزه سر میکنیم یک و 6 کی میگیره شیروی نر 1 و 6
یک گیر اکای عبدالرسول. رقم 6 کی میگیره برادر؟ رقم 6 گیره قرطه کشیم شیروی نه. رقم 6 کامل جون رو تکلیف چی؟ کامل جون رقم 1 6 موندگه شیروی نه کی میگیره؟ برادر خواهم خیسته یا واتساپ ده سیلکه تا اومتیم. سلام به همه. علیکم با سلام. برادر ما یا واتساپ ده تا اومتیم و شیرینر میبینیم. شیروی نر 1 3 کی میگیره؟ شیروی نر می نویسیم 1 3 1 6 برادر رو کی میگیره؟ برادر عزیز 1 6 موندگه 1 6 گیره شیروی نر قرطه کشی. کی میگیره برادر رقم 1 6؟ یک دو سه بگی میگم. رقم 6 موند. رقم 6 اکای امید گیرم تا اکا جون قرطه کشیم. اکای امید رقم 6 گیرم تا اکا جون. تمام رقم 6 هم گیرم اکای باید. تمام برادر رو رفتیم. کامل جون شش هم بگی مشاهیری رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 یه بار میخونم برادرو قرطه هم بکشم. قبل نیست اکای امید چینر بعد هم دست میگم کسی میزنه تمام. اکای کامل رقمی 1 2 3 6 3000 روبله داری. اکای سش رقم 400 اکای امید رقم 5 7 1500 روبل داری. برادر عزیز کسی میزنه 1800 او شوه 1800 روبله. رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 5 10
رقم 6 20 رقم 7 22 برادر وارش دیگه رقم 7 با 22 رقم 2 با 22 شیرای نر کسی میدره 900 روبلی مار همه برادر وارش دیگه 1 3 4 5 6 کی میدره 900 روبلی 72 برادر کی میدره واره ده شیر پل ده همی واره اکای کومل جان میدره یکم رقم ده اکای کومل جان اکای ساشا شیروی نر واره ده میدره تمام اکای عبدالرسول شیری نر گاب نیست برادرش که نمیدره در 2 نفر میکشم کسی میزنه اوش شود در 2 نفر میکشم کسی میزنه اما 1800 اوش شود رفتیم برادرو 2 هفته میکشم رفتیم برادر 1 2 1 2 1 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 چرا نه اینجا میسه یه بور میخونم قرطه میکشم اکای اومد رقمی 7 3000 روبله داری اکای کومیل رقمی 2 1500 داری برادر برادران نبرات چه دیگه بسته شیروی نه بله برادر چپانه خوندم شیروی نر پلی شده ایش خونده می شده ایش اکای اومد رقمی 7500 داری اکای کومیل رقمی 2 3000 روبله داری بله برادر عزیز کسی میزنه هم 1800 او شو 1800 روبله توغری اکای کومیل رقمی 2 20 رقمی 7 21 رقمی 7 او شوته با 21 1800 داری اکای اومد دو شوته برادران می نفسیم رقم های 300 1 2 3 برادران می نفسیم رقم های 300 شروع نر می نفسیم 4 5 6 7 کی میدونه برادر 4 5 6 7 4 5 اکای ساشا رقم 6 7 اکای اکای اومد رقم 6 7 اکای گیرم تا اکای اومد 6 7 گیرم تا اکا اکای اومد شیر نرسته فرداکا
الک آمد اکا الک کد با سلام اکای سنجر خوش آمدی 6-7 موندگه اکا جون 6-7 اکای سنجر 6-7 موندگه اکا میگیری آمد اکای سش آمد اکا جون سومد آمد برادر رو رقم 6-7 موندگه کی میگیره 6-7 برادر یادم پس آدمو میبیان شیرونه رو ما در واتساپ سیلکا پارتوفته سیمون شیرونه رو میبیان اکای وای اوما سنجر نه کم سوم 7 اکای 6 اکای سنجر 7 اکای سیروج برادر سمو هم میپارتوی آمد اکای سنجر آمد اکا جون آمد اکای سیروج پارتو اکاسون اکای سیروج پارتو اکا جون سلطه قارته اکی اجوی کرام میگیرم ها آمد سیستا آمد اکا آمد رفتیم رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چرا نه یه بار میخوانم قرده بکشم اکای کمیل رقم 1 2 3 2100 داری اکای سش رقم 4 5 300 روبل داری اکای سنجه رقم 6 900 روبل داری اکای سیروج رقم 7 9 9 نه توگره اکای وای شیرای نر کسی میزنه 1800 اشوا 1800 روبلی رقم 1 20 رقم 2 21 رقم 3
20 رقم 4 22 رقم 5 23 رقم 6 20 رقم 7 20 شاطر رقم 5 با 23 1800 داری رقم 5 با 23 یک دو سه هفته رکای سیروش خوش میشون ولی خوش شواکن کی بود کنم اکای ساش خوش شواتا کن سلام اکا جان من زنده باشی اپاشکا علیکم با سلام خوش اومدی زنده باشی برای لایک اپاشکا رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکای اومد چانس میداره میپرتشون نه اکای سرچ اومد سیستم پرات چانس حساب کرده سم اکای اومد چه نداره سو میکنم میگم 3300 داره بغضی رقمش نداره 3300 روبل دیگه داری اکا جون 3300 کی بنا ای پاسکا نبود 3300 روبل دیگه اکا اومد داری اکا اومد رقم 7 زد اگه کایز بای 300 اومد مبارک خیلی زمین دو میزن اما یا 1500 سندور یا این نزده دیگه 700 رفتیم برادرها یه بار میخونم اکای کومید رقم 1 2 3 1200 داری اکای سش رقم 4 5500 داری اکای سیراج رقم 7 0 داریم اکای سنجه رقم 6 600 روبل دیگه داری اکا کسی میزنه شیرای نر 1800 روبل اشوا رقم 1 22 رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 12 رقم 7 21 شاطر رقم 1 با 22 1800 داری رقم 1 با 22 هفته رقم سیراج رقم 1 اکی بود اکای کمیل شاطر کن زنده باشی اکا جون
رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 окей 360 بود. رفتیم برادر عزیز. اکای سیروش رقم 7 300 روبل داری. اکای کومل رقم 1 2 3 2100 داری. اکای ساشا رقم 4 5 1200 داری. اکای سانجا رقم 6 300 روبل داری. کسی میزنه شروع نه 1800 اشوا 1800 روبل. برادر عزیز رفتیم. رقم 1 10 رقم 2 21 رقم 3 22 رقم 4 32 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 آشاته رقم 4 با 32 1800 داری. رقم 4 با 32 کی بود 4 اکای ساش آشاته اکا برادرم می نویسیم رقم های پفتور. رفتیم برادر. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 برادر اخیل دیگه میشده شیر اینا. مقصد 300 روبله یک اونسومی دیگه خود کنی و یک اونسومی دیگه خالی کنی خود کنه شیر اینا. کسی میزنه پر کانکریت نمیگیره. خود کنه پروسه یک اونسومی دیگه برای باید رفتیم برادرو. اکای کومیل رقم 1 2 3 1200 داری. اکای سیروش رقم 7 00 اکای ساشا رقم 4 5 2400 داری. اکای سانجا رقم 6 00 تمام اکا. کسی میزنه شیروی نه 1800 اشا 1800 روبل دیگه. رقم 1 12 رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20
رقم 6 11 رقم 7 20 باش شاته رقم 4 با 22 1800 داری کی بود؟ اکای ساش آش شوا تاکا آشم شوا بله برادر آش شوا کسی میزنه هفتور اکای ساش اکای کمیل یک دیسه سه هفتور برادر 500 روبلا میزنیم 300 روبلا شیروی نه 500 روبلا میزنیم شیروی نه 500 روبلا کنه پلی کرو بیای 3000 هر دست میگیری برادر 500 300 چخالی بکنی شایسته دکه سنجار اومد تمام برادر 300 باشه 300 فرق نداره اکای سیروش پول پرتو اکای سیروش شیری نه پول پرتو اکا جون فرق نداره برادر اومده باشه 1000 روبلا کشیمه فرق نداره شیری نه مقصد هم ادروزی باشه فرق نداره 500 600 100 کشیدن میگیرم میریم برادرای عزیز یک بار میکشم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 اکای 600 از 300 باشه برادر 300 میکشم فرق نداره گفته سیم کو چخلی کی جلانی تو نستم خم میکشم اکای کامل رقم 1 2 3 300 روبل داری اکای ساش رقم 4 5 3600 داری اکای سیروج رقم 7 300 روبل داری اکای سانجا رقم 6 300 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 دار شوا رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 برادر شاته رقم 1 رقم 2 با 21 1800 داری رقم 2 با 21 کی با اکای کامل اوشوا تاکا جون اوشوا تمام برادرها 300 بشه 300 500 بشه 500 برادرها روزی نیستن 500 هم 300 میزنیم شیروی نر
رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 اکای اومد هیچ کنم اما میگه 300 روبل رو اکا برادرها یه دست میکشیم 3000 یه دست رفتیم برادرو میخونم اکای کامل رقم 1 2 3 1200 داری اکای سنجه رقم 600 اکای سیروش رقم 700 اکای سش رقم 4 و 5 3000 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 دیگه اوشا رقم 1 12 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 رقم 5 22 رقم 6 10 رقم 7 10 آشاته رقم 5 به 22 1800 داری رقم 5 به 22 اکای سش آشاته اکای اومد رقم اکای سنجر دمه دروی اکای اومد اکای محمد رقم سنجر نویسی شد اکای اومد دیر کری اکای سنجر رقم شد اکای سنجر رقم شد اکای محمد نیست رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 کی نه نایسون نه پورای کن شایسته دکای سیراج اومد اکای محمد پرتو اکای محمد اکای محمد پرتو اکای محمد شرینا اکای محمد نه صدوم رفتیم برادرها یه بار میخونم قرطه میکشم آمد اکای محمد اومد اکای کامل رقم 1 2 3 300 روبل داری اکای سش رقم 4 5 4200 داری اکای محمد رقم 6 600 روبل داری اکای سیروج رقم 7 300 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 اوشا 1800 روبل رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7
22 برادر وارش دیگه رقم 7 با 22 رقم 2 با 22 شیروی نر کسی میدره مرحمت 900 روبلی شیروی نر مرحمت 2 7 برادر واره کی میدره 900 روبلی شیروی نر 900 اکای برادر می نیسیم اکای ساش اکای محمد اکای سانجار اکای سیروک شیروی نر می نیسیم 5 کیا شیف 5 اکای امید 1 اکای نسیم رقم 3 و 6 3 و 6 را کی میدونه 3 و 6 را 900 اکای امید اکای محمد این رقم دوره اکای نسیم توگره درو اکا برادران رقم 3 و 6 را کی میدونه 900 برادران واره پل ده همی واره برادران 3 و 6 کی میدونه شمس 3 واره رقم 6 اکای امید واره تمام برادر سوما هم میپرسیم رفتیم برادر قاطع میکشیم 6 5 اکای امیده تمام اکای امید 6 5 اخته کن رفتیم برادرو کیسو نداره ببینیم اکای نسیم 1200 اومد اکای شمس هم 1200 اومد رفتیم برادرو
مصوم دارم. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونم بکشون کارتش روی نه. اکای سیراج رقم 7 300 روبل داری. اکای کامل رقم 2 300 روبل داری. اکای امید رقم 6 و 5 1500 روبل داری. اکای ساشا رقم 4 3300 روبل داری. اکای نسیم رقم 1 300 روبل داری. اکای شمس رقم 3 300 روبل داری. برادر عزیز کسی میزنه شیرای نر دو رقم برخور بشه 5400 اش شوه. کسی میزنه 5400 روبل اش شوه. رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 7 و شاته با 22 5400 داری. رقم 7 کیه؟ اکای سیراج او شاته که 5400 داری. یک اکای نسیم 770 یک نسیم 7 6 و 3 2 4 و 5 4 و 5 5 اکای امید 4 4 اکی میگیرد. رقم 4 یک سه کی گرفتگی بود؟ یک سه کی؟ محمد یکگیری سیرم ماکی نسیم یکگیری محمد سیرم رقم 4 برادرها یا برای سرم میگم تو نه کی کیه. اکای نسیم رقم 1 نویسونده که چه؟ اکای نسیم رقم 1 اکای سیراج رقم 7 اکای محمد رقم 6 و 3 اکای کامل رقم 2 اکای شمس رقم 4 تمام شد نویسونده که رقم 5 اکای محمد ایوا امید گفتم کو هم رفتم اکای امید رقم 5 رسیده یا تاکت تموم. رقم 10 اکا جان پیش خودت گرفتگان اکای امید. رقم 10 پیش خودت گرفتگان اکا اکای امید شیری نر همین نسترینه وایرون میکنه. در رقم 2 اکای کامل نویسندگی رقم 10 اکای کامل نویسندگی رقم 1 اکای نسیم رقم 7 اکای سیروج اکای محمد رقم 6 و 3 اکای کامل رقم 2 با خودت نویسندگی امید رقم 2 و 5 نویسندگی اکا او بالا دیده سمان بالا سمان بارا تمام شد. اکای نسیم رقم 1 اکای سیروج رقم 7 اکای محمد رقم 6 و 3 گفت اکای شمس با 3 گفت اکای کامل 2 گفت اکای امید رقم 2 و 5 گفتی اکا بله اکای امید چه نه اکا جان ما چیزی که دایم تلفن خودم میبرم ما هوای میگم در واتساپ هم نویس سرعت میگیرم روی میکنم تا تمام اکای ساشا اکا جان در واتساپ نویس سمودی نمی حوض شیر نرفتم و چیزی که میرم تمام برادرم میریم
Короче, номер избираем по номеру Сейджон. Парто акаҷон номеро там номерои ам карта парто хе. Тамом номерои карта там парто акай Саша. Рафтем. Не акаҷон акай умед ченар акай комил нависон 2 гуфт ба акай умед рақами 2 5 нависон шеринар. Акай вай чансим дора? Акай Саша. 300. Тамоме картам ша. Акай Саша инам дастам мекашам акаҷон сумуд мерава. бале акай умед ақафои акай комил гуфти шеринар 2 5 гуфти 5 дахиду расидака 2 акай вай гирифт. Рафтем бародаро 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 акаҷон ам дастаме кашам шеринар акай Шамс акай Саша сумуд мерава шеринар. рафтем бародаро як бор мехонам қартаи мекушам. акай Насим рақами 100, акай Сирож рақами 5400 дори, акай Муҳаммад рақами 6300, акай Комил рақами 200, акай Шамс рақами 400, акай Умед рақами 5200 дори акаҷон. каси мезана шерои нар 1800 ош шава 1800 рублей. рақами 1 11, рақами 2 10, рақами 3 20, рақами 4 21, рақами 5 21, рақами 6 20, рақами 7 21. бародаро иҷа вараш агар ба 21 шерои нар рақами 7 ба 21 ай бародаро. рақами 4 ба 21 ай шерои нар. рақами 5 ба 21 ай бародаро. се рақам вара карда шерои нар ба 21 каси медура маҳрамат 900 рубли. як вара акаи Насим 236 ки медура бародаро 900 рубли ай. акай Шамс акай Умед шерои нар менависем. алейкум салом ака. ми якам номер партнем вара 2 акай Санҷар вара. тамом акай Умед гард неса акаҷон. 3 ки мегирад 3 1200 акай Насимон. 3 ра бародаро он кас медура шерои нар пул даҳми вара бародаро пул даҳми вара пула мегири мери бародар пули крубли да мақсад. акай Исмат 900 рубле акаҷон 3 мондага 900 акаҷон. чанд сум гуфтише? 300.
Акай Саша اینا رفت اکا جون 3300 رفت اکا جون اکای کامل جون دیا گرفتن اکا شیر نار اکا گفتم میگیری اکا میگیری نگرفتی دیا گرفتن شیر نار 36 مو 3 اکای کامل جون اکا اسمت شش گیرم تا اکا اسمت شیر نار شش گیرم تا Güzel. شش اکای زد واره اکا جون 900 اکا جون 900 روبلی Sander tabii. 900 آه ببینیم 900 اکای کمال جون که Komik. تمام زنده باشه اکای سش اکا اومده باشه تمام اکا جون زنده باشه شیر نر بو بیو Komik hocam. کی؟ Komik. نه کامل دیگه برادرها به نام کامل جان که کامل جان اوخیه بچه Sancı da kartoldu. اکای سنجد پرتو اکای عزت ختم پرتو اکا جون تمام اکای کامل جان اومده گر شیر نه 3 اخته شیر نه 3 اخته شیروان اومده گر کو 1200 قطعه اکای نسیم اومد Ya hazırsa. هر دوش 1200 اومد تمام توغوری اکا جون توغوری اکای سنجد شیر نه توغوری میرم برادرو Güzel. اکای زد پرتو اکای زد چیر برو اکای زد چیر نه رفیر دستی اکا پرتو سما اکای زد ببینیم 1500 اومد عزت لوم رفتیم برادرو Tekrar da var mı? رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 2 3 4 5 6 7 یه بار میخوام برادرو اکای سیراج رقمی 5400 داری اکای شمس رقمی 400 اکای امید رقم 5200 روبل داری اکای نسیم رقم 1300 روبل داری اکای سنجر رقم 2300 روبل داری اکای کامل رقم 300 اکای زد رقم 600 روبل دیگه برادر عزیز 3 کس باره کرب چیروینر بگیریش 4800 سومون 4800 روبله بگیریش 3 کس باره کرب چیروینر رفتیم رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 23 رقمی 5 10
رقم 6 20 رقم 7 20 باش شواتر رقم 4 با 23 1800 روبل داری با 4800 داری اکا رقم 4 اکا 7 اکای سیروچ اکا می نویسیم 7 اکای سیروچ 1 اکای نسیم 2 اکای سنجر 4 اکای شمس 2 5 6 اکای عزت 3 و 5 همه گیده اکای اومد 3 و 5 3 و 5 3 و 5 اکای اومد تمام برادرها 3 و 5 گرفتن شروع اینا رفتن عزت این اکای برای سر میخونم اکای سیروچ 7 اکای نسیم 1 اکای سنجر 2 اکای شمس 4 اکای عزت 6 اکای اومد 3 و 5 دوری شروع اینا میریم برادر عزیز میریم رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 تمام برادرها یک بار میخونم میکشم قرطش روی نر رفتیم برادر عزیز یک بار میخونم اکای سیروج رقم 7 5100 دارید اکای نسیم رقم 1 00 اکای سنجر رقم 2 00 اکای شمس رقم 4 4500 دارید اکای زهت رقم 6 300 روبل دارید اکای امید رقم 3 و 5 600 روبل دیگه داری اکا کسی میزنه شیروی نر 1800 اشوا 1800 روبل رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 برادرای جا یک رساد با 20 واره کرگان شروع نر کروچ تک رقم 4 با 20 رقم 3 با 20 رقم 2 با 20 رقم 1 با 20 رقم 6 با 20 رقمی تمام برادرو 5 هفته همون کس میدره برادرو باره ندره در 5 نفر کشون 1 2 3 4 6 5 هفته برادر همون کس میدره 900 روبلی ندره کشون در 5 نفر کشون بکش تمام اکم میکشون 1 2 3 4 6 برادر رئیس بعدی واره سومش شیروی نر کس یکم رقم نویسه هوای دو رفتیم برادر عزیز 1 2 3 4 6 1 2 3 6 1 2 3 4 6 1 2 3 4 5 6 تا اینجا بیسته یک بار میخونم میکشم قرطه
акай Шамс рақами 4 4500 дорӣ, акай Умед рақами 3 600 рубл дорӣ, акай Санҷар рақами 2 0 0, акай Насим рақами 1 0 0, акай Иззат рақами 6 300 рубл дорӣ. каси мезана шерои нар пул ҳамун пул 1800 рубле ошава каси мезана. рақами 1 11, рақами 2 10, рақами 3 11, рақами 4 10, рақами 6 21, рақами 6 ош шавата ба 21 1800 рубл дорӣ. акай Иззат ош шавата ака. бародарон менависем баъди бара рақамоя. 7 акай Сироҷ, 2 3 акай Санҷар, 4 акай вай, 1 1 6 акай Иззат, 5 мегирӣ акай Умед, 5 акай Умед рафтем. 7 акай Сироҷ, фаҳмидӣ шеф? 1 5 акай Умед, 1 5 акай Умед, 2 3 акай Санҷар, 2 3 акай Санҷар, 4 акай Шамс, фаҳмидӣ? 6 акай Иззат, 1 5 акай Умед. Тамом. акай Умед 6 айхил дар пешакӣ акай вай нависонда буд ака. 1 5 расида ака, тамом. бале бародар, баъди 7 не рақами 5 холӣ расидагайта акай вай. рақами 5 холӣ расидагайта акай Умед, чери на 5 холӣ ака. 1 акай Насим нависонда буд дар пешакӣ. 600 омад акай инавай Шервон, акай Санҷар. چرا نه بخفگی شوده اکل کسی که اکل منویسه هوای در منویسونده مردک بودی. اکای نسیم 600 اومد. رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 6 7 600 اکای نسیم اومد. 600 اکای بای اومد. Акай вайна бин акажона сурат мегируме партомта шеринар бин ини ки акон метонагир. Акай умед бин шеринар дар васса будро кардам шеринар бин ака ки назуд.
رفتیم برادرها یک بار میخونم شیروینر قرطه هم میکشم. اکای سیراج رقم 7 4800 داری. اکای امید رقم 5 300 روبل داری. اکای سنجر رقم 2300. اکای شمس رقم 4 4200 داری. اکای زد رقم 6 1800 داری. اکای نسیم رقم 1 300 روبل داری. برادر عزیز کسی میزن 1800 اش شوه 1800 روبلی. رقم 1 20. رقم 2 10. رقم 3 22. رقم 4 20. رقم 5 11. رقم 6 22. رقم 7 11. برادر وارش رگج شیروینر رقم 6 با 22. رقم 3 با 22 شیروینر واره کرگن 900 روبلی. خستی میداره مرحمت 3 و 6. دیدی که روی کرگی من دیدی که وقتی تو یک 6 نویسوندگی بالا طبیعه کم روی کرگی من 6 نویسوندگی هنوزی یک واره 4 واره 2 5 7 2 5 7 کی میدونه شیروینر دیگه سنجر. ها سنجر دیگه. سنجر دو دام دیگه 900 اکای سنجر اومد 5 7 برادرها کی میدونه 5 7 5 7 هم کس میدونه برادرو 5 7 1200 اکای نسیم اومد پنج اکای امید اکای اسمت واره اکا جون 900 روبله رقم 7 خودت موندگی اکای اسمت 1200 اکای اسمت 900 روبله واره شیرنه رقم 7 موندگی نسیم 1200 7 اکای نسیم 5 اکای امید تمام اکای امید 5 واره اکا رفتیم اکای اسمت پارتو سمت اکا تمام اکا جان همه 7 تخد داغ داری کو 7 اکا اما مکای اسمش چرا خرخلش میکنم شیر نه برادر سمو همه پارتنیم شیرای نه کی سم دارم کی ندارم اکای اومه 600 پارتو اکا جون
رفتیم برادر. 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 صدقه اسمت اومد. اکای محمد اقبال اوشن اکای اومد چنر به نام محمد اقبال میبی اکا کی گفته؟ چه؟ سیروج اون داره کی؟ سندورا نباشه چند؟ روشن نداره اومده ایده تمام اکا جان اومده گر نه صد اومده که امید بکی در خوره رفتیم برادر عزیز یه بار میخونیم اکای زد رقم 6800 داری اکای سنجر رقم 2300 اکای نسیم رقم 1600 روبل داری اکای شمس رقم 4 3300 روبل داری اکای اسمت رقم 700 اکای امید رقم 5 300 روبل داری برادر عزیز کسی میزنه شیروی نر 5002 رقم برک بگیریم کسی میزنه 5400 روبله اشوا 5400 روبله رقم 1 21 رقم 2 11 رقم 3 11 رقم 4 10 رقم 5 10 رقم 6 11 رقم 7 10 شاته رقم 1 با 21 5400 داری رقم 1 با 21 برادر بعدی بارم بنویسیم رقم ها 4 امید 5 2 نسیم 6 عزت 7 سیروج 1 3 3 اکای عزت 3 و 6 رقم 1 رقم 1 مونده اکای شمس رقم 1 اکای شمس 1 همه گیری اکا یک اکای شمس 1 4 میشه زد باره اکای نسیم گرم نیست اکای دستم بکشم پولت میره و شیرینه رفتیم برادرو اکای نسیم زگی بود اکای نسیم و شاته اکا اکای اسمت 300 اومد اکای اسمت رقم داره 300 دیگه بود 7 اکای اسمت تمام اکای اسمت اکای نسیم گرم نیست اکای باید میکنم میپرد
اما مکه اسم رقم خودش دکه جون نوی سخته شیر نه رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 رفتیم برادر عزیز یه بار میخونم خاطر هم بکشم اکای امید رقم 500 اکای شمس رقم 142,700 داری اکای زد رقم 36,200 داری اکای سیراج رقم 7,4500 داری اکای نسیم رقم 2,5700 داری برادر عزیز کسی میزنه 1800 دیگه اوشا 1800 روبلی رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 رقم 5 11 رقم 6 10 رقم 7 10 رقم 2 با 22 رقم 4 با 22 شیرای نر باره کرگن مرحمت خوشمنده 900 روبلی میدیم آدگی و مرحمت خودم های واره میدرم آدگی نیسته شیرای نر واره سه ایزت واره تمام اکا جون سه اکا ایزت پس اکای سیروچ اکا اسمت مدروی 7 اکا اکای سیرو اکا اسمت شیر نر واره دا مدروی اکا واره را می نویسیم بچه ها واره را می نویسیم دو سه چهار 1 5 6 7 هسته اون کد 1 5 6 7 واره میدونم دیگه هسته 1 5 6 7 برادر 1 5 6 7 1 5 6 7 بچه ها 1 5 6 7 1 5 6 7 İzzet ulan bir ne böyle oldu lan? Ha? İzzet ulan da benim ne böyle oldu lan? الله ببینیم همین پیش روی کاره گیده Nasıl lan o gibi? نوری کاره Şey İstanbul'a. نه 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 کشتره چون کاریست Diğer oynadı da iyi. Taşla baktı. وارا چی کپ شید ایش که نگرید Ne?
акай се кастакаш тамом акай зад парто сумтака кани нав парто кани исмат канис иззатло партагасис иззатло ба номи худаш мебиёд исматаи акай иззатло шери нар ба номи исматло иззатлоевич мебиёд акаҷон акай исмат вара акаҷон рақами 7 дамедрои акай исмат рақами 7 дамедрои ака акай исмат рақами 7 дамедрои вара ака дурои 600 дига парто ака медрои рафтем бародаро қартаям мекашем рафтем бародари азиз ду кас буд як кас дур омадам хе 4 қарта мешава ака дурои агар медрои ака исмат дурои 4 қарта мешава ака 3000 рубле бигириш биё ака навшам навис рақамта 1567 холи ака 1567 холи 1567 ака 1567 ака тамом навшам ака рафтем бародаро мекашум 2 3 4 2 3 4 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 10 12 та مثل یک بار میخونم برادر قرطه میکشم اکای نسیم رقمی 2 5700 داری اکای شمس رقم 4 2700 داری اکای زد رقم 3 300 روبل داری برادر عزیز کسی میزنه شیروی نر برش چانس میشه کسی میزنه شیروی نر 2300 روبل اوش شود 2300 روبل اوش شود رفتیم برادر عزیز رقم 2 11 20 رقم 4 22 رقم 4 رو شواته و 22 2300 روبل داری برادران می نویسیم بعدی برای رقم ها 4 اکای شمس 2 اکای اسمت اکای نسیم دیا پیش نویسوندن اکای نسیم دیا اکای اسمت گریف اکای نسیم 1567 اکای امید نویس اکای امید اکای نسیم نویسه پلی اکای نسیم اپارت بهیم چند سم دوره یکا بگی 500 چه خط زنی 6 اکای شمس 5 هفته کی میگیره 5 هفته چند دو رفته 5700 500 چه خط زنی اکای نسیم اکای نسیم اینا 5100 روبل درف اکا اکای کومل جان واره نیست اکا 57 موندگی اکا
چی؟ پول پارتی میکنم. اگر قربون پول دارم. که باید قربون آخه. سیراج چی اکن نموده ای فر شیر نه؟ سیراج بگوشی چانس ندارم. سیراج چون بکن شش هفت اکای کمیل. گریتیگه باشه شش هفت. پنج هفت اکای کمیل. پنج هفت. هفت همه گیرم تا پنج اکا. اکای کمیل پنج همه گیری اکا. پنج هفته. اکای کمیل شیری نار. پنج هفته همه گیری اکا. کمیل جان 2100 اومد. رقم 5 کی میگیره برادرو؟ رقم 5 اکای اومد رقم گرفته گه؟ ها؟ سم داره؟ نه 5 هفته بود. تمام اکا اومد 2100 اومد. نسیم فردی نسیم ها 500 چپر رفتیم برادر عزیز اومد اکا. خرخل کردسیم اکا اسمه خرخل کردسیم که شیری نار. زنده باشی اکا اسمه شیر نار. زنده باشی اکا جو. زنده باشی اکا اسمه شیر نار. زنده باشی. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. یه بار میخوام برادر قطعا میکشم. اکای شمس رقم 46 4400 داری. اکای اسمت رقم 200 اکای ایزد رقم 300. اکای نسیم رقم 1 300 روبل داری. اکای کومیل رقم 5000 داری. برادر عزیز کسی میزنه 1800 اشو 1800 روبلی. رقم 1 31. رقم 2 20. رقم 3 21. رقم 4 10 11. رقم 5 20. رقم 6 22. رقم 7 20. شاته رقم 1 به 31800 داری. رقم 1 به 31. برادران بنویسیم رقم های پختور. اکای نسیم و شاته. اکای نسیم خواندنو شوی.
اکای نسیم زد واری 54 ساله دیگه لو دهنش خنده اومده. برادران منویسیم رقمای پافتورا. کی بوده پس؟ اکای کامل پافتورا. اکای اسمت پاستی اکا جون. اکای اسمت شرینار نویس. اکای اسمت هستی فردا اکا. اکای اسمت اکای عزت شرینار پاستی اکا جون. نیشته اکا جون. شرینار رقمی پافتورا منویسیم شرینار. 5 هفته بود چنده؟ 5 7 1 اکای شمس چنده؟ 4 6 2 3 موند. 2 3 کی میگیره برادران؟ 2 3 اکای لنگر خوش اومدی اکا جون. 300 روبل یک کارته بگیرش 1800 روبل. 2 3 موندگی هست. برداشته سرخ تلفن شد. فایل کنم شد. نمی بردار. یک کنست تو برای شده. برادرها 2 3 کی میگیره شیروینا؟ 2 3 گیره برادرها. کشیم. پرتو اکای لنگر 2 3 پرتو اکا. اکای لنگر پرتو سمت اکا. آمد اکای لنگر اومد اکا. ببین رسم اومد 900 اومد. آمد اکا رفتیم قرطه هم میکشیم شیروینا رفتیم.
رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. چرا اینا یه بار میخونم هوی میکنیم. اکای کامل رقم 5,900 روبل داری. اکای شمس رقم 46 3800 داری. اکای نسیم رقم 1800 روبل داری. اکای لنگر رقم 2 3 300 روبل دیگه داری. اکا کسی میزنه شیرای نر 1800 روبله اشوا 1800 روبله. رقم 1 20. رقم 2 20. رقم 3 11. رقم 4 10. رقم 5 11. رقم 6 20. رقم 7 30. رقم 7 و شاته با 30 1800 داری. برادران می نویسیم رقم های پختو را. اکای کمیل و شاته که لنگر 3. برادران رقم دیگه کی میگیره؟ اکای نسیم رقم دیگه هم گیرم تا که دو 4 اکای شمس. شمس اکای شمس. اکای نسیم نویس. اکای نسیم رقم 6 کی میگیره برادران؟ رقم 6 6 پس رقم 6 کی میگیره برادران؟ می نویسیم. اکای کمیل در نویسه 6. تمام اکای کمیل 6 مایتا اکا. تمام اکا جون 5 6 7 8. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7. یا بار میخونم برادرم میکشم. اکای کامل رقم 5 6 7 1800 روبل داری. اکای لنگر رقم 3 9 9. اکای شمس رقم 2 4 3200 داری. اکای نسیم رقم 1 1500 روبل دیگه داری. اکا شیرای این هر کسی میزنه 1800 اشوا 1800 روبله. رقم 1 10. رقم 2 20. رقم 3 20. رقم 4 21. رقم 5 10. رقم 6 3 دمه. رقم 7 22. رقم 6 و شاته با 3 دمه ترینکش دیگه که 1800 داری. و شاته اکای کمال و شاته اکای. اکای جا خاله کد با سلام خوش آمد یکم. علیکت با سلام اکای جا خوش آمدی. هفتور اکای شانس کنید. اکای لنگر نویس. اکای لنگر شیری نه. پس باشی پس نویس اکای. پفتور باشی پفتور نویس اکای. یک سی چند ایه
سه خولی سه سه خولی هم میگیری اکای لنگر شیر نرس یک گرفته اکا اکای وای اومد نه اکای لنگر تمام اکای لنگر سه اکا میا وای که نومو چه دیفر اکا وای که یاد چک تا پرا کرا روی کشی نه پولد میرم همینم قربونم آمد اکای لنگر اومد اکا همه پاپتره دیگه رفتیم برادر یک دو سه چهار پنج شش دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج یه بار میخونم برادر قرده میکشم شروع نر اکای کامل رقمی 567 2700 داری اکای نسیم رقمی 1200 داری اکای شمس رقمی 24 2600 داری اکای لنگر رقمی 3 600 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 اوشا 1800 روبل رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 تا توز رقم 3 و شاته 3 تا توز کتی برادر با این بازی جنبه است ایوای میکنیم کوتاه میکنیم برادر عزیز رقم 3 و شاته 3 تا توز کتی یه رقم برای فلاکه تاکن کی بود اکای لنگر او شاته که از او 800 داری همین رقم رو در اینمو فلاکه میشه بازی 300 روبل اکای بازی شیر نه بازی 300 روبل اکای جان بگیرش 1800 روبل اکای لنگر رو شاته اکا اکای لنگر نویس اکا اکای لنگر پافتور اکا اکای لنگر هم سشن مینوس نکنیم رفتیم برادرم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 رفتیم برادر عزیز یه بار میخونم اکای نسیم رقم 1900 روبل داری اکای شمس رقم 24 2000 روبل داری اکای کامل رقم 567 1800 روبل داری اکای لنگر رقم 3 2400 روبل داری برادر عزیز کسی میزنه شروع نه 1800 روبل اشوا 1800 روبل برادر یه بار میخونم قرطه میکشم شروع نه رفتیم رقمی 1 10 رقمی 2 22
رقم 3 10 رقم 4 10 رقم 5 22 رقم 6 21 رقم 7 21 برادر وارش اگر رقم 2 با 22 رقم 5 با 22 شیرونه کسی میدونه مرحمت 900 روپیه چند 5 2 اکای جوخ اکای جان تماشا کو شیری نه اکای جوخ وقتی که ایفیر قفا میمونی کو اکا من هم چخل یوتیوب دا میدره کینو تماشا میکنی نمی فورتا میگیری اخیر کینو میبری کو اخیر کینو میبری نمی سرخه که دیدی اکا تو را این ویدیو یا تمیزنی از سرخه میبره کلاک یا می قپی میکشی اخیر دستی راست میبره اخیرش و ایفیر مینویسه اکا تمام بعد قد ایفیر میلی اکا چخل که کینو تماشا میکنی اکا نمی فورتا اخیر کینو مخلطه میمونی میکشی نم رنگ اخیر کینو میبری برابر ایفیر میلی اکا هم سرخه که کشکه طرف دستی راست تو دا کنسش بیار و ایفیر مینویسه سرتشه بعد برابر ایفیر میلی اکا یک واره 3 واره 4 6 7 برادرها کی میدره 900 روبلی واره شیروی نه 4 واره 6 7 کی میدره برادرها 6 7 6 7 6 7 اکای کمیل تمام برادر اکای لنگر دیر کرد اکای جان 6 7 گرفتم 3 اکای لنگر 6 7 اکای کمیل برادرها بعد باره کسی یکم رئیسه لوبوی رقم هوای دا میتیم تمام اکای جو خشینه فهمدم شکر جان نشته کرد همین چخلی که کینو یوتیوب تماشا میکنی نمی فورتا اخیرش مقلایتا اخیرش میمونی میکشی هم سرخه که اخیر کینو اخیر دستی راست میبری تمام و ایفیر میشه بعد برابر ایفیر میری اکا رفتیم برادرو کسون نداره شیف کسون نداره همه داره رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چرا نه یه بار میخونم قطعا بکشم اکای کامل رقم 5 6 7 0 0 اکای شمس رقم 4 2 1100 روبل داری اکای نسیم رقم 1 0 0 اکای لنگر رقم 3 1500 روبل داری برادر عزیز کسی میزنه 5400 اشار 5400 روبلی رفتیم برادر رقم 1 11 رقم 2 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 31 رقم 7
21 باش شواتر رقم 6 با 31 5400 روبل داری. رقم 6 با 31 کی بود؟ کی؟ اکای کامل او شواتر اکای جان می‌نویسیم برادر 4 اکای با 1 اکای ای 3 ای 5 6 7 ای اکای لنگر 2 موند. اکای لنگر زنده باش اکای لنگر رقم 2 موند. اکای لنگر 3 و 2 میگیری. اکای لنگر 2 اکای شمس اکای لنگر دیر موندی. اکای دیا گرفتم اکای جخ شینا دیا گرفتگان اکا جون باش جات رقم 2 خولی میشود که زیادم پس کاروچ تک 4 اکای وای چند اک بگم رفتیم برادرو اکای روچ تک ببین اومد اکای نسیم 600 روبل اومد. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 یه بار میخونم برادرو قرطه میکشم. اکای شمس رقم 2 و 4 500 روبل داری. اکای نسیم رقم 1 300 روبل داری. اکای کومیل رقم 5 6 7 4500 داری. اکای لنگر رقم 3 1200 روبل داری. برادر عزیز کسی میزنه 1800 روبل اوشا 1800 روبل. رقم 1 11 رقم 2 21 رقم 3 21 رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 برادر وارش دیگه رقم 2 با 21 رقم 3 با 21 برادر وارش دیگه 2 و 3 با 21 برادر واره کرگان خوشمند و مرحمت 900 روبل. پنج واره 1 واره 4 6 7 کی میدره اکای کامل شیر نه 5 در اومد 4 6 7 کی میدره اکای شمس میدره رقم ده یگان رقم ده اکای لنگر نویس اکای واره 4 6 7 اون کس میدره برادران 900 روبلی. 4 6 7 برادر کی میدره برادر واره پلی کروبلی های اکای نسیم 900 اومد 7 اکای لنگر علیکت با سلام اکای مونیس خوش آمدی اکا 4 6 واره اکا میدره اکای مونیس 4 اکای مونیس رقم 6 ده کی میدره رقم 6 ده اکای کامل گیرم تا 6 اکا
تمام رقم 6 اکای کمیل شیرای نر میریم تمام اکا جون تمام میریم نه صدی اکای مونیس نه صدی اکا جون 900 اکای نسیم 600 گفتم اومد باید خیلی سونده شد نه 600 اونده بود 900 پرتگه برادرها سمو هم میپرتیم چرا نه تمام اکای نسیم گب نیست اکا جون توگوری هم برادرها میپرتیم سمو شیروی نه توگوری اکای نسیم شیر نه توگوری اکای نه صدی اکای بابو اکای دابو جون اکای چمی اکای دابو جون شیری نه صدی اکای وسه اوما نه صدام 1500 اوه چرا نه رفتیم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 7 یه بار میخونم برادرم چی رقم 3 براتو تمام اکای جوخر رفتیم اکای شمس رقم 2 500 روبل داری اکای لنگه رقم 3 و 7 300 روبل داری اکای کومیل رقم 5 6 2700 روبل داری اکای نسیم رقم 1 300 روبل داری اکای مونیس رقم 4 600 روبل دیگه داری اکا چرا این هر کسی میزنه 5 دو رقم ورقی بود کسی میزنه 5400 روبل اشوا 5400 روبل رفتیم برادر عزیز رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 آش شواتر رقمی 4 با 22 5400 روبل داری رقم 4 کی بود؟ اکای مونیس آش شواتر دو اکای شمس
короче рафтем 2 акай шамс 1 акай вай 3 акай и 5 6 7 и 4 акай мунис тамом бародаро рафтем туғриш акай ҷоха шена рақам 3 акай лангар гирифт ака баъди бара якум менависонди мегирифти охӣ акай ҷоха эфирш пиздес пеша конкретно пеша адам қад ба қад эфир рафтесам гапа меги ҷош рафтеса метер рафтем бародари азиз 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 3 4 5 6 7 я бор мехонам бародаро қарта мекушам акай шамс рақами 200 рубл дори акай насим рақами 100 акай лангар рақами 300 акай мунис рақами 4 5700 дори акай комил рақами 5 6 7 1800 рублей дори ака каси медона шерои нар 1800 дига ошо 1800 ками 1 20 ками 2 21 ками 3 21 ками 4 10 ками 5 11 ками 6 21 ками 7 12 бародаро ҷа вараш дега шерои нар ба 21 вара караган рақами 2 ба 21 рақами 3 ба 21 рақами 6 ба 21 ҳам бародаронем 3 та рақам вара караган 21 кати шерои нар кати ҷелайн дора марамат 900 рубли 1 вара 4 вара 5 6 5 7 ки медора бародаро бародаро 5 7 ҳам кас медора вара шерои нар 5 акай ҷоха 900 рубле бародаро рақами 7 900 рубле акай ҷоха 900 5 мегири акай ҷоха акай насим 1200 омад акай ҷоха шена 5 7 мегири ака акай ҷоха 1 3 4 нагир 5 7 мегири 1800 парту ака 5 7 ахта акай ҷоха мегири ака нагири пас наисма қарта ака шун
برادرها 57 کی میدونه رقم 57 برادرها اون کس میدونه یا 57 اکی شدمون کی تمام اکا 57 اکی جوخه نمیگیری اکا اکی جوخه 57 اکی کنجون اکیش جوخه از سمش اومدگه 900 باش دلارمون نمیدونم اکای کامل رقمی 7 اکا جان گیر رقمی 5 اکای جوخه میگیرم میگه 7 اکای کامل نویسی اکای جوخه کجا شدی اکا تمام اکا اکای جوخه تمام روشن 57 اکای کامل جان اکای جوخه فرش بو خفا شد بعد یه بازی میکنه اکای کامل جان گیرم تا 57 اکا اکای کامل شیر نر نیست اکا گیرم تا تمام اکا 57 اخیده رفتیم برادرو رفتیم برادرای عزیز 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکای جاخ از سوم دومد اکایو شیر نه رقمت پاس شد شیر نه بعدی برای یکم نویس رقم 300 روبل نویس اکای شمس رقم 200 روبل داری اکای لنگه رقم 300 اکای کومیل رقم 5 6 7 00 اکای نسیم رقم 1 300 روبل داری اکای مونیس رقم 4 4800 داری برادر عزیز کسی میزنه شیروی نر چند رقم 3 رقم کسی برادرم میزنه 4800 روبل اوش شوه 3 رقم وارده بود برادرم کسی میزنه 4800 اوش شوه 4800 اوش شوه اکای جا هست رقم 300 روبل نویسه که با بعد هفتم رقم میکشون رقم 1 12 رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 7 شوته با 22
4800 داری. رقم 7 با 22 4800 داری. کی بود؟ اکای کامیلا شوات اکا. یک 4 3 5 اکای جوخا. رقم 3 میگیری اکا 5 6 7 گرفتن اوکی. رقم 3 میگیری اکای جوخا. 3 اکای مونیس. تمام اکای جوخا بو به رقم شدی اکا. اکای جوخا رقم نرسید اکا. 3 بو گرفتن. اکای جوخا اکا بو ایجاد کشینا رقم خودشت بو میگیری. اکای جوخا تو گجا شدی اکا پلا پارت فیل وارد پارت فیل رفتی امکا. صدر بود فرضی. کی؟ نه اکا سوست نیست دیو اکای کلا پارت فیل اکا بخشان برو مدی رفتی گجای رفتی اومدی تو بی رقم گرفتی. یا بو افرد خفا شده اکای جوخا. رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونم برادرو خاطر هم میکشم. اکای نسیم رقم 100 اکای مونیس رقم 3 و 4 4200 داری. اکای شمس رقم 200 روبل میپرتوی. اکای کومل رقم 5 6 7 3900 دیگه داری اکا. شیرای هر کسی میزنه 1800 اوشوا 1800 روبل. رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 11 رقم 5 20 رقم 6 22 رقم 7 22 رقم 7 برادر وارش دیگه بو رقم 7 با 22 رقم 6 با 22 برادر یگان کس دوره مرامت ندوره پلی اکایی باید کیم شد. بارده کی میدره برادر بارده دو باره اکای نسیم نویس اکای نسیم شیر نار نویس یک اکای نسیم باره 3 4 5 اکای 3 4 اکای جوخا رقم 5 میدره اکای جوخا اکای جوخا 900 روبله میدره واره اکا 5 گفتگید موندگی اکا تمام اکای جوخا گاب نیست اکا کی بود رقم کی بود 5 اکای کامل گیرم تا رقم 5 شم اکا اکای نسیم 1200 اومد برادرها در 6 رقم کشیم 1000 دیگه کسی 1000 دیگه
5 6 7 اکای کومیل دیگه گفته که ما چی کنیم 5 6 7 ای ما کمی با 7 داکشی نیست بگو چی دواره ای 5 نیست که 5 دواره نیست کو اکای کومیل 2 6 7 بارش دیگه بود تمام اکای باش شنر 5 6 7 اخد دکای 5 6 7 اکای کومیل 7 داکش 5 میگیری 5 متر اومده بله اکای کومیل 6 7 دواره شده که جون 5 در اومده هم خیر گازن اکای کومیل بله اکای کومیل جان شنر اگر برادران ندرویان پول داخل دادم شه اگر درویان پول ایخد نمیشه شنر اگر برادران ندرویان گوه نه پست ما پول داخل داده میشه و اگر برادران درویان کارته میکشم کسی زن او شو شنر مدروی رقمی 5 اکا اکای کومیل رقمی 5 مدروی اکا اکای کومیل گیرم تا رقم 5 او اکای کومیل 5 6 و 7 دکا جون واره کرگه شیرینر اگر برادران ندرویان پول داخلت میتین اکا پم 1800 داخلت میتین اگر درویان کسی زن هوای میگیره با پلاکا اکای کومیل جون در واتساپ می از زن شیرینر تیخه نمیفهمی اکا ایخه بفهمون تا شیرینر اگر برادران ندرویان پولی تو اکا پول تا دست خودت میتیم معذورش ده اگر درویان پول خودت نمیشه اکا جون کسی زن هوای میگیره شیرینه این ترینکه هم خیلی اکا یا زن واتساپ اکا توگره اکا کومیل جون شیرینه تمام اکا جون فهند افشین اشته که 5 متر اکا 5 متر اکا کومیل شیرینه نه اکا نوشم برادر در 6 قارتا میکشم کسی میزنه او شوا 6 قارتا در رفتیم برادر در 6 قارتا میکشم کسی میزنه او شوا اکا جا خرخان 5 گیرو خاکم میزنی 5400 میگیری میبروی میری رفتیم برادرو 1 2 3 4 6 7
2 3 4 6 7 1 2 3 4 6 7 1 2 3 تا برادر عزیز اینجا مثلا یه بار میخونم میکشم اکای کامل رقم 6 7 3900 داری اکای شمس رقم 200 اکای نسیم رقم 1300 روبل داری اکای مونیس رقم 3 و 4 3300 روبل داری برادر عزیز کسی میزنه شیرای نر بعدی باره اکا جان هفتم رقم میکشم یکم نویس اخته کسی میزنه 4800 شوه دا 6 رقم میکشم 4800 دو رقم برک ربدم رقم 1 21 رقم 2 31 رقم 3 20 رقم 4 30 رقم 6 23 رقم 7 20 شاته رقم 2 با 31 4800 روبل داری رقم 2 با 31 برادران مینویسیم بعدی برای رقم های 2 اکای نسیم 4 اکای وای 2 اکای نسیم 4 اکای 3 اکای مونیس 5 6 7 وای یک موند اکای جاخا یک همه گیری اکا 4 3 بله واش شوا برادر واش شوا کیزا دو کی بود یک اکای شمس دو شمس بود اکای شمس واش شوا تاکا 4800 داری کسون نداره زنده باشه اکا جون رفتیم برادر 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یه بار میخونم برادرم میکشم خاطر اکای نسیم رقم 200 اکای مونیس رقم 3 و 4 2700 داری اکای کامل رقم 5 6 7 3000 روبل داری اکای شمس رقم 1 4500 داری برادر عزیز کسی میزنه 1800 اشا 1800 روبل همین 1 10 رقم 2 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 12 رقم 6 21 رقم 7 20 شاط رقم 2 با 22 1800 داری رقم 2 شاط اکا بنام کیمه بی اکای جاخا اکای جاخا بنام کیمه گذاره سمودکا
3 Акай Муҳаммад Шеринар бози тринкаи тоҷикаи Шеринар як дона қарта 300 рублай вигириш 1800 рублай. Омадаги акай ҷоха омадаги Шеринар омадаги. Акай ҷо хоз рақамо пафтора Шеринар агар акай комил тията рақами панҷа гир агар на тията то пас наго наметуни акай. рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 тамом бародаро кашидум. Шерои нар я борои мехонум қартаям мекшум. акай Мунис рақами 34 2100 дори, акай Шамс рақами 1 4200 дори, акай Насим рақами 2 1500 дори, акай Комил рақами 567 2100 дори. Бародари азиз каси мезана 1800 ошава 1800 рублей. Рақами 1 10 рақами 2 20 рақами 3 32 рақами 4 22 рақами 5 10 рақами 6 11 рақами 7 21 ошавата рақами 3 ба 32 1800 дори. Ҳафтор рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 рафтем бародаро акай Комил рақами 567 1200 дори, акай Мунис рақами 34 3300 дори, акай Насим рақами 2 1200 дори, акай Шамс рақами 1 3900 рублей дори. бародари азиз каси мезана 1800 ошава 1800 рублей. рақами 1 20 рақами 2 21 рақами 3 20 рақами 4 21 рақами 5 11 рақами 6 21 рақами 7 10 бародаро вараш дагай шерои нар короче рақами 2 ба 21 ай рақами 4 ба 21 ай рақами 6 ба 21 ай бародаро вараш дагай 900 рубли каси медире марҳамат хоҳишмандом марҳамат 1 3 5 7
Акай Джоха чанд сум партифти Акай ҷон? бародарон менависем 5 1 7. Ки медонад шерои нар 5 1 7. алё о ака меша шукр ака нашинохтам. акаҷон чи акаҷон он то ҷими ой нанависондаам фирда баъди ва рақами 5 гир братс карта алиф нест акаҷон. ин Тоҷикистон ини алиф нест ака душанбесити ака мешава. дар душанбесити парто яка чанд сум минус мекунад комиссия мегирад 2 сум 3 сум комиссия мегирад ку айма минус кунешад тамом. نه акаҷон алиф неста шери нар алифбанк неста душанбесити чанд даст бозӣ мекунӣ ака? ягон ду тамир шуд агар ду даст бозӣ расистки ака намешава. چیزی هستن خط بزن 1 5 7 برادران مهسدی ها نشته که اگر دشنبستی میشد میپرد بازی و غزمین هست باز خنک شده کمتره اول گاو زنه تمام چکشم روی کنه بعد چک داشت شما روی میکنه شما ما در روی میکنه و وای روی میکنه کارو روی کنه ده چک اب تمام گام نیست که بعد کمی تمام گام نیست که ماش این همین نمره ده کارته برادرایش که نمیدونه در 4 رقم میکشم شروع نر برادرها در 4 رقم میکشم 2 3 4 6 تا 2 3 4 6 تا میکشم کسی میزنه اوش شوا سه رقم برکر یک از برو مدام کشی رفتیم برادرو چند چی؟ رفتیم 2 3 4 6 2 3 4 6 2 3 4 6 1 2 3 4 5 6 7 8 9 این اینجا میسه برادر رو یه بار میخونم کارته میکشم اکای نسیم رقم 2200 روبل داری اکای مونیس رقم 3 و 4 2400 داری اکای کومیل رقم 6200 روبل داری برادر عزیز کسی میزنه یک کارت نمیگیرم برادر 300 روبل رنگ بازی بیشتری میگیرم شروع نه کسی میزنه 2400 روبل اوشوا 2400 روبل اوشوا رقم 2 11 رقم 3 22 رقم 4
10 رقم 6 12 رقم 3 و شاته با بسیده 2400 داری رقم چند؟ رقم 3 رقم 3 و شاته 5 اکای جوخا 5 اکای جوخا اکای کامل 5 گرفتن اکای کامل 5 گرفتن اکا 5 2 3 و 4 اکای کامل 5 گرفتن اکا کی 6 7 اکای کامل یک 6 7 اکای کامل اکای جوخا 5 اخته اکا رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 تمام اکای شمس شینر میبینم اکا جوخا چند کنیه؟ تمام اکای شمس شینر دیده سم اکا جون کورت حالا زره نکنه نیده تمام اکای شمس شینر این اکا جون دیده سم شینر کورت حالا این تلفن از زایرات مونو میبینم اکا تمام برادرها یه بار میخونم شروع نه نکای شمس اکا همین نمره کارته با نمره تلفن هم پایبست همین هوای گویم به خودش میفهمه تا همین نمره پت کلچه دیگه گوی تمام تمام اکای شمسیدین شینر گرد نیست اکا جون سمود میرویدم اکای شمسیدین چند سم داره؟ 3 تمام اکای شمس داری اکا جون رفتیم اکای جوخ رقم 500 اکای نسیم رقم 900 روبل داری اکای کامل رقم 167 300 روبل داری اکای مونیس رقم 3 و 4 4200 داری برادر عزیز کسی میزنه 1800 اشوا 1800 روبله رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 10 رقم 5 10 رقم 6 20 رقم 7 23 رقم 7 و شاته با 23800 داری رقم 7 و شاته اکای کمیل و شاته اکا برادرم من هستم رقم علیکم با سلام اکای شروع خوش آمدی اکا برادرم من هستم رقم های پفتورا
اکای جوخا شیرینار اکای جوخا شیرینار در واسط بیمه زنگ زن شیرینار اکای جوخا اکای جوخا شیرینار در واسط بیمه زنگ زن شیرینار نه اکای جوخا 900 اومده بود دواره در اومده بود اکای جوخا شیرینار در واسط بیمه زنگ زن اکای جوخا در واسط بیمه زنگ زن آمد اکای جوخا شیرینار سمود اومده اگه اکا جون اکای کامل جان شیرینار وای برادر در رقمش پافتور در اومده اگه اکای کامل جان شیرینار وای پافتور در اومده اگه تمام اکا جان توره شیر سادوما تمام اکا جو خط تلفن تو ای باید توره اکا جان نه اومدگه اکا جو خوا اومدگه 300 روبل اومدگه اکا جان توره اکا جو خوا توره اکا جو خوا شیرینار 900 روبل پارفت ابدی اکا جون کو شیرینار دواره درومده بودی دواره درومده بودی اکا 900 دومدگی بود دواره درومده بودی اکا جو خشینار 900 پارفت ابدی دواره درومده بودی اکا رفتیم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکای جو خدا دست اکای جو خشینار اگر دو بشی 900 دستمو دوری اکا 1500 بانوی نسیم خان رفتیم برادر اکای کامل رقم 167 1200 داری اکای مونیس رقم 34 3600 داری اکای نسیم رقم 2600 روبل داری اکای جوخ رقم 500 برادر عزیز کسی میزنه 1800 اش شوه در فرمایش اکای نسیم بانوی نسیم اومده یک برادر نویسیشه با تمام اکا اومدگه شیرینار افیر درو اکا همی رقم خالی شد نوی سوید افیر کامنترش میبره اکا جون دام کامنتر همی رقم خالی شد سراز نوی سکم میگیریم رقم تمام اخته اکا جوخ اخته اکا جون رقم 5 اخته توره اکا جون رفتیم یا بار میخونم اکای کامل رقم 167 1200 داری اکای مونیس رقم 34 3600 داری اکای نسیم رقم 2600 اش شوه 1800 روبل کسی میزنه اش شوه رقم 1 20 رقم 2 20 رقم 3
22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 برادر وارش دیگه رقم 4 ای رقم 3 با 22 رقم 6 با 22 برادر عزیز واره کرگان 900 روبلی کس میدره مرحمت 3 و 6 واره رقم 2 4 رقم 157 اون کس میداره برادر واره 900 روبلی 900 روبلی واره شیروی نر 900 روبلی سیسا بگن اکای نسیم ما توغره اکا جون پرتام تاکی سما اکای شمس شینر پرتام تاکی 5 گیر 5 اکای شوخه واره دا جوخه اکای جوخه یک هفت دا یک هفت اکای ریال برادرو رقم 5 یک هفت موندگه اکای ریال یک هفته میدر اومده 900 روبلی واره تمام اکا جون میبینم شیری نر اومده 900 اومده اکای جخه بازی میپردم تمام اکا جون آمد اکای جخه آمد اکا جون سمود آمد شیری نر برادرم همه از سمی اکای شمس پرتون اکای شمس بودارم بکنی چی مگه زنگز داره کنار بینیم شمس بودارم سری نفسه همون میپردم آمد برادر رو قرطه میکشم اکای ریال تو اکای ریال مدد اومدن شیروی نر پولی همه اکای شمس پرت نیم شیروی نر برادر رو بعدی باره شیروی نر پیشه که میگم تونه که کسی یکم رقم نیسته هوایه کسی پیش نیستون ده هوایه رفتیم برادر رو 1 2 3 4 5 6 7 1 2 3 4
6 7 1 2 3 4 5 6 7 شمس چند گفته؟ 3 معلوم دیگه خیلی خب کیم شدش 3900 اکای شمس رفت تقسیم بود اکای جان 3900 روبله رفت اکای ریال 6 دیگر اکای جان قرده مکشون زنده باشی اکای زنده باشی اکای زنده باشی شیرنر زنده باشی پولش خط نمیشه اکای ریال بجا شدی اکای تمام اکای جیمی شیرنر همه خالی شده اکای جان نویس همه رقم خاله اکای جیمی بعد این باره رقم ها خالی میشه شیرنر یکم کدوم میشه مغلط هواش نویس اختا یکم نکیم یکم نویس اکای اکای ریال کجا رفت اکای جیمی بعد دیواره نویس اکای جان همه هفتم رقم اک شدم نویس رقم تا اکای ریال کجا شده چه امید جان همه روشن تمام اکای و اسمش میبه شیرونه قطعا میکشیم اکای ریال به نام امید خطه اکای جون نه باز سر نشه اکای سر میشه تمام اکای جون رفتیم از او رشته رفتیم برادر رو یه بار میخونم قطعا میکشم اکای مونیس رقم 3 و 4 2700 داری اکای کامیل رقم 6200 روبل داری اکای نسیم رقم 200 اکای جخر رقم 500 اکای ریال مادرید رقم 1700 برادر عزیز کسی میزنه 1800 او شوه 1800 روبله رقم 1 32 رقم 2 20 رقم 3 20 رقم 4
10 واره رقم 5 22 رقم 6 10 برادر هفتم رقم هم میکشم نمرتون نویسه 21 او شاده رقم 1 با 32 چند میشه؟ چند سو؟ چند رقم برخوره بود؟ کسی 5400 او شاده رقم 1 5400 چقلی هزار اکای شورخ چقلی 1800 نویس اکای جیمی رقم تا نویس اکا 34 56 اشتباه سه اکای بای اومد بگیر برات نویس رقم تا نویس اکای 5 گرفتگان اکای 1 2 7 مونده گیا محمدی 6 اکای کامل 6 گرفتگان اکای کامل 6 گرفتگان 5 چنده میگیری اکای کامل نویس اومد اکایش جا اومد چنر 1 2 7 کدام میشه گیرم تا اکا 5 گرفتگان اکا یک دیا بگی میگه 5 اکای جوخا تمام نباشم اکا اکای کامل 5 همه گیری کی 5 پس 5 اکای جوخا رقم 7 رقم 7 اکای جیمی تمام برادرها رفتیم الو اکای جیمی شه رقم 7 گرفتم تا اکا میشوه تمام اکا پافتور نویساندن گردم کامنتر شیرن بعد هر یک بازی پافتور نویس تمام مال شده توره اکا گاب نیست اکا مالش جیمی چند داره؟ ها جیمی 1500 اومدگی هست هستی یا کمون کم تر باید رقم او بله تمام 5 اکای جوخه 7 اکای جیمی محمدی رو کارت بگو یا اکای محمدی پارت و پلتا اکا رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ببینیم نظرم صوتا می هم باشه باره بوده تمام اکا جان هم دستم میکشم به پرتون توی دست کشیم و شیر نریاد چک ام پل پرتکتم پرتو 1800 روبلت چک شا پرتو سمود میره اکا تمام برادرو محمدی اومد اکای محمدی شیر نه روی کاکا اکای محمدی هستی فیرداکا اکا جان بنام رجبزاد خطتی اکای محمد بنام رجبزاد احمدیو تمام اکا جان آمده باشد توره رفتیم
600. رفتیم برادر عزیز کارت میکشون. رفتیم اکای مونیس رقم 3 و 4. چی؟ مونیس های؟ اکای مونیس رقم 3 و 4 2100 داری. اکای محمدی رقم 6 300 روبل داری. اکای کومیل رقم 1 2 600 روبل داری. اکای جوخ رقم 5 9 اکای جیمی رقم 7 1200 روبل داری. برادر عزیز کسی میزنه 1000 1 31 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 21 رقم 6 22 رقم 7 10 و شاته رقم 1 به 31 1800 داری. اکای امید دو شاته اکا کی؟ اکای کومیل دو شاته اکا شو رقم یک روز بوزده در اومده ای کن 3 و 4 پافتور اکای کومیل پافتور اکای محمدی پافتور اکای جیمی پافتور اکای مایم تمام اکد اکای ریال چانسون دارم کومیلا 5400 اما پافتور ادا کرد اکای جوخه نویس اکای جوخه شیر نار نویس اکای جوخه هستی فیر دکه نویس اکای جوخه شیر نار پافتور یکه نویس اومد اکای جوخه از سموش اومد پافتور شیف چند گفتی؟ شیف اکای ریال مادرید سمود رفت اکا اومد اکای جوخ اومد اکا جون شیر نار اومد 5 اخته اکا فریدی ریال فریدی ها ریال فریدی ریال افریدم وای پارت میشه با اکای شابو 300 روبل اکا 6 خولیا اومد اکای جوخه 5 اخته اکا 6 اکیا 6 محمدی اکای کومیل 6 خولی نیست اکا جون خولی شما میگیریم شو اومد اکای جوخه شیر نار اومدگه سمود اومدگه همجا ده رقم 5 گرفتم تاکر سمود اومدگه تمام اکا رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 یا بار میخونم برادرم میکشم کارته اکای کومیل رقم 1 2 1800 روبل داری اکای مونیس رقم 3 و 4 1500 روبل داری اکای محمدی رقم 6 9
اکای جیمی رقم 7 900 روبل داری، اکای جوخ رقم 5 9 برادر عزیز کسی میزنه 1800 اوشوا 1800 روبلی. رقم 1 22 رقم 2 11 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 اور شاته برگر رقم 1 با 22 1800 روبل داری. رقم 1 با 22 برادران می نویسیم رقم های پفتو را. زنده باشی اکا. برادران می نویسیم رقم های پفتو را. همه مکای جا خمه بینو مکا آمد اکای جا خمه آمد سمو دومد اکا تمام اکا ای ته دیگل شیر نر در جایی میکن که شیر مرد گرد نیست اکای کمیل جان شیر نر همی رقم 6 خودش دکه دکه شروف میکنی اکای محمد اکای محمدی پرتو اکا جون رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای محمدی کجا شدی اکا جون سادمون زنده باشی اکا جون تمام میریم برادرو اینا
اومده 900 روبله. رفتیم برادر رو یه بار میخوانم کارته هم بکشم. اکای مونیس رقم 3 و 4 900 روبل داری. اکای جیمی جیمی رقم 7 600 روبل داری. اکای کومیل رقم 1 و 2 3000 روبله داری. اکای محمدی رقم 6 600 روبل داری. اکای جوخ رقم 5 00. برادر عزیز کسی میزنه 1800 او شو 1800 روبله. رقم 1 10 رقم 2 20 رقم 3 32 رقم 4 22 رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 و شاته رقم 3 با 32 1800 داری. رقم 3 با 32 و شاته که می نویسیم برادر رقم های پافتو را سرکی بود اکای مونیس و شاته که اکای جوخه اکای نویس شرینار اکای جوخه پافتوری اکای جو اکای جوخه هستی کرده اکای جو نویس پافتور بشی پافتور نویس اومد اکای جان اومد اکای جوخه اومد شرینار برادر مینو هم مینو چرای نه رفتیم برادر یه بار میخونم چرای نه میبروریم اکای جان میشه برادر نزدیک رفتیم برادر رو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 چرای نر یه بار میخونم اکای مونیس رقم 3 و 4 2100 داری اکای کومیل رقم 1 و 2 2400 داری اکای جیمی جیمی رقم 7 300 روبل داری اکای محمدی رقم 6 300 روبل داری اکای جوخ رقم 5 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوشا شرای نر به نزدیکی لوتو هم سر میتیم شرای نر لوتو سر میتیم خوشمندای لوتو بسورند اینجا کسی میزنه برادر 1800 اوشا رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 11 رقم 7 22 رقم 7 و شاته با 22 1800 داری رقم 7 و شاته
کیا رقم هفت میدونی اکای جیمی ها شود تاکا 1800 داری برادرم می نویسیم رقم های پافتورا برادرم می نویسیم اکای جوخ اکای جیمی شیروی نه می نویسیم رقم های پافتورا اکای جیمی ها شود تاکا رقم هفت با 22 زد اکا جون 1800 دیگه داری 300 دیگه بومد اکای شد مون پافتورا آمد اکای جوخ آمد شیرنر آمد اکا جون اومد شیروی نر میریم رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 4 5 6 7 زنده باشی اکا جون یه بار میخونم برادر خاطر هم میکشون رفتیم برادر یه بار میخونم اکای کامی رقم 1 2 1800 داری اکای محمدی رقم 600 اکای جیمی رقم 7 1800 داری اکای جوخ رقم 500 اکای مونیس رقم 3 و 4 1500 داری برادر عزیز کسی میزنه 1800 دیگه او شود 1800 روبلی رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 3 رقم 4 10 رقم 4 رقم 5 20 رقم 5 رقم 6 20 رقم 6 رقم 7 22 رقم 7 رقم 7 یه بار دیگه و شواتاکا 1800 دیگه داری اکای جیمی و شواتاکا بنویسیم شروع رقم های پافتور برادر عزیز اکای کامل اکای محمد پافتور درمده ساکا پاسکار میگیریم شد اکای جیمی پافتوری تمام جو خواستیم پافتور رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 7 اکای محمدی اومد 900 روبلی آمد
رفتیم برادر رو یه بار میخونیم. اکای کامل رقم 1,200 داری. اکای محمدی رقم 600 روبل داری. اکای جیمی رقم 3,300 داری. اکای مونیس رقم 3,400 روبل داری. اکای جوخ رقم 5,000. برادر عزیز کسی میزنه 1,800 اوش شود. 1,800 روبلی. رقم 1 20. رقم 2 20. رقم 3 20. رقم 4 10. رقم 5 22. رقم 6 21. رقم 7 22. برادر وارش دیگه 900 روبلی. اگر نداره شروع نر سومی 7 22 5 22. شروع نر 900 روبلی کسی میداره محرمه شروع نر چی میگه؟ اگر از نمت اسمس نیست سوم نیست یکی واره شما تقسیم کنم 4 واره اکای جاخه شری نر اکا جون دا دستی ما شری نر کبر 900 روبل پرف تبدی کو اکا جون اکای جاخه هوای اگر واره ندارم داشتی 900 روبل دا دستی ما دوری اکا 2 واره 4 واره 6 واره 1 3 1 3 دا کی میدوره 1 3 دا هوای بینه اکای جاخه واره دا درمادگی اکای جاخه نه اومده بودی شیر نر واره دا درماده بودی پول پارتی 900 روبل واره دا درماده بودی شیر نر نویست 1 3 اکای ریال مادرید نه درماده بودی اکای جون دا اسمون 900 داری شیر نر نویست اکای جاخه شیر نر اکای جون واره دا درمادگان شیر نر نمیشه تقسیم کردن یکیم اکای جاخه نه اومده بودی شیر نر دا اسمون 900 روبل پارت فتا بودی هوای واره درماده بودی یا نه اکا نه درماده بودی دور دا اسمون 900 دوری هوای کنی بینه این درمادگی محمدی 300 اکای جاخه شیری نه دا دستیمون 900 روبل داری اکا رفتیم برادرو 1 2 3 4 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 اکا سومو دومادگه وارد کیا بود 800 اکای رجب اکای امیجون اومد 1800 اکای جاخه یا بار 900 روبل پارت فتاب دی اکا جون وارد اسپید نکری نه درومدی دا اسمو 900 روبل دیگه دوری اکا محمدی چی؟ تمام اکای جاخه 100 ویز اکا جون همجا ما چند بار پرسنتگی وارد درومدگی دام نزدی اکا نه پراوریکا کریم وارد درومدگی نبودی اکا 900 روبل دا اسمو دوری شیرینه اومد اکای ریال مادرید اومد شیرینه زنده باشه اکای جوخه کسون نداره شیف اومد 300 تمام نویسه وای 900 دوره نویسه محمدی شانسی
رفتیم برادر عزیز. اکای جیمی جیمی رقم 7 3300 داری. اکای جاخ رقم 5 900 روبل داری. اکای مونیس رقم 4 00 اکای محمدی رقم 6 00 اکای کومیل رقم 2 300 روبل داری. اکای ریال مادرید رقم 1 3 00. برادر عزیز کسی میزنه تو رقم برکرگی بود. کسی میزنه 5400 روبله اوشوا 5400 روبله. رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 12 رقم 7 10 برادر عزیز اینجا کراچی 21 چند تا 21 ایجاده کراچی برادر رقمی 2 با 21 او شواتا 5400 داری. رقمی 2 با 21 اکای کومیل او شواتا که 5400 روبل داری. رقمی 2 ننویسیم شروع نر بعد عباره رقم های منویسیم. 6 اکای محمدی 4 اکای مونیس 7 اکای جیمی اکای شاروخ رقم 7 گرفتگان اکای جیمی رقمی 2 7 اکای شاروخ جیمی رقمی 2 کیا گرفتگان رقم 1 2 اکای کومیل گرفتگان دای کو بعد باران نفسونه بود. برادرها بسته شروع نر بسته 3 و 5 اکای ریال مادرید بسته برادرها یا بور میخونم بسته شروع نر اکای جو خبه بسته شروع نر میخونم بسته برادرها اکای محمدی رقم 6 اکای کومیل رقم 1 2 اکای مونیس رقم 4 اکای شاروخ رقم 7 اکای ریال مادرید رقم 3 و 5 برادرها تمام رقم ستاپ شده شروع نر اکای جاخه اکای جیمی رقم رستگی نیستایتون اکو اکای محمدی اومد 600 اومد. برادرها رفتیم برادرها که رقم برس دکتون اکو زیغ نشه شروع نر بو وارم شپنده گریفتن اکای جاخه اکای جان اونجا 5 گرفتگان بعدی وارم میگیرن شیر نر وقت که خالی میشه شیر نر بو میگیری اکای جیمی شیر نر بعد پیش اخده اکای وای نویسوندگی بود اکای شاروخ نویسوندگی بود 7 گفتگی بود 7 بگیر تو خود اومدی اکای جان پفتور گفتی پویونده شاروخ هایکی سیمت که نمی ای شاروخ هایکی سینمات کنم برادرو ای بفیلم کومی تمام اکا ای تو مینوس میکنم چه شیرای نرزیق نشه و رقم میرسه تو نبود اکای جیمی شیری نر تماشا که اکا 6 اکای محمدی یک نویسوندگی اکای کومیل 1 2 نویسوندگی اکای شاروخ 7 نویسوندگی اکای مونیس 4 نویسوندگی بعد دیواره پفتور نمیشه اکا خودت پفتور نویسوندگی بو اومدی بو 7 اکای کومیل گرفت 7 اکای کومیل نویسوند 1 2 اکای کومیل بو نویسوند اکای ریال 3 و 5 نویسوند بو خودت 7 نویسوند اکای تو غوری نمیگیره
акай ва шери нар ма чизе ки дар комментария мегӯрам ака ҳам ҳавая мехӯм шери нар акай шоха шери нар ҳами пас шуд акаҷон рақами 5 пас шуд акаҷон сразу навис айхта бародаро то нанависе шерои нар ягон рақам ягон кас намегира ҳамин рақама ки акай мунис қати акай реал парто эстимотуна мебинем 1200 омада акай реал мадрид рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 ки акай мунис парто акай мунис акай мунис шери нар куҷо шуди ака акай мунис куҷо шуди ака рақам чанда ава рақами 4 акай ҷимиҷими шери нар рафтем акай ҷимиҷими данайсе тамом мерим акай ҷимиҷими айхта рақами 4 шери нар бекушон хартая тамом бародаро рафтем акай ҷимиҷими айхтаи 4 рафтем як бор мехонам бародаро гӯш мекунем акай маҳаммадӣ рақами 6300 дорӣ акай комил рақами 12 4800 дорӣ акай шорух рақами 700 акай реал мадрид рақами 35 600 рубл дорӣ акай ҷимиҷими рақами 4 3000 рубле дорӣ каси мезана шерои нар 1800 ош шавад рақами 1 10 рақами 2
10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 شاته رقم 3 با 22 1800 داری. رقم 3 با 22 برادران می نویسیم رقم های پافتو را. سه کیلو اکای ریال و شاته که اکای شروع پافتوری اکای شروع نویس ها گیری رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 تمام اکش هفته در شروع نویسه شد. زنده باشه اکا جان، زنده باشه شیر نه. اکا جا خرد شیر نه رقم 5 پس شما میگیرم تا اکا. هفته در شروع نویسه. ایپلی اکای کمی. چرا نه این پلا میگذرونیم؟ هم ترک همی سوما میگذرونیم سوما ای بایا خارته هم میکشویم. رفتیم برادر عزیز یه بار میخونم برادر. اکای کونی رقم 1 2 3900 داری. اکای ریال مادرید رقم 3 و 5800 داری. اکای محمدی رقم 6 00. اکای جیمی جیمی رقم 4 2700 داری. اکای شاروخ رقم 7 00. برادر عزیز کسی میزنه 1800 اشوا 1800 روبلی. رفتیم برادر رقم 1 10 رقم 2 20 رقم 3 23 رقم 4 20 رقم 5 22 20 رقم 6 21 رقم 7 22 شاته رقم 3 با 23 1800 داری. رقم 3 برادران می نویسیم رقم های پافتور شیروی نر میریم. پنج اکای جو خدا نویسیم. همه مکا گاب نیستن. سه دکه جو خودت سی پنج سه پاپوت میری آوی.
تمام اکا 5 اخته اکا جخ رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 کامل خیلی. هفت پس برادر رقم 7 کی میگیره اکای جیمی جیمی رقم 4 7 گیرم تا اکا اکای جیمی جیمی رقم 7 هم گیرم تا اکا هفت اکای ریال مادرید اکای جیمی جیمی دیر کاری اکا جون اکای ریال مادرید 7 گیری محمدی پولو بخیر. اکای محمدی اکا جون پول پارتو شیرنا 300 رو بود کارو 300 اومده که محمدی های نداره تا محمدی رفتیم برادر عزیز اکای کامل رقم 1 2 3300 داری اکای محمدی رقم 600 اکای جوخ رقم 5600 رو داری اکای جیمی جیمی رقم 4 2400 داری اکای ریال مادرید رقم رفتیم برادر از سر میخوام اکای کامل رقم 1 2 3300 داری اکای محمدی رقم 600 اکای جوخ رقم 5600 رو داری اکای جیمی جیمی رقم 4 2400 داری اکای ریال رقم 3300 داری اکای ریال مادرید رقم 7 اکای ریال مادرید رقم 7 3000 روبل داری توره رفتیم برادر رو کسی میزنه 1800 پشت شوه رفتیم برادر عزیز رقم 1 33 تا رقم 2 10 تا رقم 3 والید رقم 4 20 تا رقم 5 10 تا رقم 6 21 تا رقم 7 21 تا او شوته رقم 3 با 3 تا والید ترینکش دیگه اکا جان 1800 داری رقم 3 او شوته 33 نکی من 3 والید خورد دار برادران می نویسیم رقم های پافتور شیرای نه پافتور هم می نویسیم اکای ریال پافتور که بوجه چون خبا بله برادرو سی و سه نکیم سه تا والید خورد اگده زد اگده تمام اکای جوخه
چشم کپنه بگیر دیگه. بیاره رسیدی کش پس بگیر. برادر 1 مینوت چرا نر کم ترگیستش چرا نر همی سما مگذارم فرده میکنم. رفتیم برادر یه بار میخوام چرا نر خاشه شاشه کی نگیری؟ رقم 6 کی میگیره برادر؟ رقم 6 کیه؟ رقم 6 کیه برادر؟ محمدی بود. تمام کرد نه نیسون گپ هفتم جوانی دیگه جوانی جو خدا بود. شاش جو خدا. هم برادر رو میریم شیروی نر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 رفتیم برادرش اکای ریال رقم 3 و 7 4200 داری اکای کومی رقم 1 2 2700 داری اکای جیمی رقم 4 2100 داری اکای جوخ رقم 5 6 0 0 برادر عزیز کسی میزنه 1800 اشوا 1800 روبلی رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 22 رقمی 7 20 چرا نر بارش دیگه اینجا برادر رقم 6 با 22 رقمی 4 با 22 چرا نر بارش دیگه 900 روبلی کسی میدره مرحمت برادر رو واره دکی میدره شیروی نر 3 و 7 واره 1 2 5 دکی میدره 1 2 5 ده 1 2 5 ده برادر شیروی نر 5400 بگیرش میشه شیروی نر 7 رقم پر شود
یک و پنج برادرها کی میدونه؟ شیروی نر نویسه. تو ساعته 8 بزن. یک اکای جیمی رقم 5 کی میگیره؟ 5 باره اکای ریال. رفتیم برادر رو قرطه هم میکشیم. شیروی نر رفتیم. علی برادر رو کسی میزنه اشتم. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 یک بار میخونم برادر رو. اگه جا رقم 600 اگه جیمی رقم 14200 روبل داری. اگه ریال مادرید رقم 357 روبل داری. اگه کامل رقم 2800 روبل داری برادر عزیز. کسی میزنه شیروی نر. کسی میزنه 5400 اش شود. 5400 روبل اش شود. رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 برادر با بارش لگه شیروی نر با 21 رقم 1 با 21 رقم 4 با 21 رقم 5 با 21 رقم برادرم 3 رقم واره کرده شیروی نر 21 کتی واره کرده برادر خوشماده محرمت 2700 روبلی. 1 5 1 4 5 کسی میدونه برادر 2700 روبلی محرمت 2700 روبلی. برادر وارد اون کس میدونه 2700 روبلی. شیروی نر 2700 روبلی. کسی جیلان دوره برادر محرمت 2700 روبلی شیروی نر. برادر واری بیاد کلان میشه برادر خوشمند و مرحمت. اکای ریال نمیدرو یکا
دو. اکای کمیل رقم 2. رقم 3 6 7 هم کس نمیدروه. 3 6 7 برادر واره واری کانکریت نبویی میشه برادر. می‌نویسیم شیروی نه. 1 منوت دیگه وقت برادر. 1 منوت دیگه اگر ندرویش کم میکشیم در 4 نفر. پس میزنم خوش نوار. خودمای وارد رو برادرم مرامت کسی میدره مرامت نمیدره برادرم میکشم. 2700 روبلی نصیب. تمام برادر رو در 4 رقم میکشم. چرا نه رفتیم رقم 1 2 4 5 اکای کومیل پارت و 900 روبل دیگه اکا پارت و اکای کومیل 900 دیگه. اکای کومیل چند سپارته؟ 3000. رفتیم برادر رو قاطع میکشم شیروی نه. 2700 برادر یک قاطع یک کانکریت نکه دهخانی میشوریم قاطع میکشیم. یک کس بود یک کس رو اومده. چنده؟ رفتیم برادرو چنده؟ رفتیم برادر 1 2 4 5 1 2 4 5 1 2 4 5 1 2 3 4 5 6 7 8 8 9 تا چرا اینا نمیام میسته یا بار میخونم برادر رو کارتم میکشم.
اکای جیمی جیمی رقم 1 و 4 1200 داری. اکای ریال مادرید رقم 5 1500 روبل داری. اکای کامل رقم 2 2100 روبل داری. برادر عزیز یا باری سلام علیکم شیرینر چانس میشه شیرینر برای چی 3 کس برای بود 2 کس رو آدم خیلی 3 ضرب 10700 کسی میزنه برادرو 7000 روبل اوش شوا. کسی میزنه 7000 روبل اوش شوا شیرینر کسی میزنه برادرو برای چی 7000 روبل اوش شوا. کسی میزنه 7000 روبل اوش شوا شیرینر 3 کس برای بود 1 کس درآمد. کسی میزنه 7000 روبل اوش شوا. رقمی 1 20 رقم 2 20 رقم 4 22 رقم 5 20 خوش شواته رقم 4 با 22 چند اسم گفتم 7000 روبل اوش شواته رقم 4 7000 روبل اوش شواته کی بود؟ اکای جیمی اوش شواته اکای جان زفت رگه شد خطای چی اکای جیمی 5 اکای جوخا 5 اکای جوخا 3 و 7 1 2 اکای جیمی جیمی 4 و 6 هم میگیری اکای جیمی جیمی 4 و 6 هم میگیری اکای جیمی جیمی شیر نه زفت رگه شد خطای چی اکای جیمی جیمی چخالی شی؟ تمام اکا 4 اکای مونیس رقم 6 اکای جیمی جیمی گیرم تا اکا رقم 6 اکای جیمی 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 رقم 6 خیلی میبینم اکا جون اومد اکایش وای اومد شیر نه اکای جوخ اومد اکای جیمی رقم 6 اکای اخته اکا ها چیا چور نه 3 و 7 وای گفتگه 5 1 2 5 گرفتگیان چورا گرفت روچ تک نه چورا اکای مونیس رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 نمیدونم مکای جیمی شیر نر همی رقمی چند رسید همی رقم 6 رسید اکتا اکا قشه اسپیت کری اکا مونیس نه اکای مونیس پارتو اکای مونیس شیرای نر نیم ساعت پس افیرم میکشم برادر عزیز
نیم ساعت پس افیرم بکشم برادرو. و دالشی با ساعت 11 مسکو با افیر سر میتیم. خوشمند و محرمان. آره اول برادران نیم ساعتی که مونده شستری پیشرو نرسم اپارته بازی خمین نشده کشیم خزیم رای میادم خوراییم برادرو. بله اکای امید چیری نه واروش ایسر تمشو میکنیم بکن اکای مونیس اومد نه شیروی نه 500 روبلا کشم باید یمی دست شیروی نه همه از 3-4 تا واری کلونش اکای امید تمشو میکنیم تمام اکای جون اکای برادر بعد دید از 500 روبلا کشم شیروی نه نیم ساعت دیگه وقت موندگه مقصد اپلی کروب دیگره بروی روی اکو بچه ها برادر بعد دید از 500 روبلا میکشم برادر اکای ریال رقم 3.7 900 روبل داری اکای جوخ رقم 500 اکای کومیل رقم 1.7 1500 داری اکای جیمی رقم 6 7900 روبل داری اکای مونیس رقم 4 600 روبل داری برادر عزیز کسی میزن 1800 اشو 1800 روبلی رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 22 رقم 6 22 رقم 7 10 برادر وارش دیگه شیروینر رقم 3 با 22 رقم 5 با 22 رقم 6 با 22 شیروینر وارش دیگه 22 کدی برادر عزیز کسی مقصد جلین داره مرامت 900 روبلی برادر وارش دیگه بود 3 5 6 دوباره یک 4 دا اکای جیمی مدرو یک اکای جیمی 4 اکای مونیس واره رقم 1 دا مدرو یک اکای جیمی یک اکای جیمی واره تمام برادران میریم تمام اکر رقم 1 اکای واره دا مدروی یک درومه تمام اکای جیمی 6 واره دا بود یک درومه دیگه کرد اکای مونیس است چانس 300 دیگه پارتو اکای مونیس رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7
چه؟ میگه فرا گرفته اسم مجموعه. اسم نداره شیخ. اکای مونیس پارتو اکا جون 300 قارچه کشو امشری نه. تمام نوشم اکا جون 300 میپردو. نویسیشم. یا بار میخونم برادر رو قارچه میکشم شروع نار. نویسیش 300 میپردو. رفتیم برادر. اکای ریال مادرید رقم 3700 اکای جوخ رقم 500 اکای جیمی رقمی 1,6,7,000 روبل داری اکای کومیل رقم 2,600 روبل داری اکای مونیس رقم 4,300 روبل میپردو یکا کسی میزنه برادرو 3 رقم وارک بچرونر کسی میزنه 4,800 روبل اوش شوه 4,800 روبل اوش شوه 3 رقم وارده بود رفتیم برادرو رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 تمام اکا جون 21 رقم 5 21 رقم 6 22 رقم 7 20 برادر با وارش دیگه رقم 1 با 22 رقم 6 با 22 شروع نر وارش دیگه 22 کتی کسی میدره مقصد برادر 2,400 روبل یک شش بله برادر یک شش هست برادر وارد هم کس میدره برادر عزیز 3 اکای ریال مادرید وارد 2,400 4 5 7 4 5 7 2 4 5 7 2,400 اکای پلنگ 2,400 روبلی اکا رقم 2 4 5 7 موندگی های برادر 2 4 5 7 کی میدونه شیروی نه 2,400 روبلی 4 پست دو بگیر تمام اکای کامل برادر 2 رقم 4 5 7 کی میگیره 4 5 7 اکای امید جان 2,400 اومد ریال میخوای دارم بله برادر همه کسا میدونیم شیروینت واری کنکریت نمیشه شیروینت اکای کامل جان 1,800 اومد
Tamam akay munis gap نیست اکا. کیسو میپرده؟ تمام اکای ریال به نام امید جان سومی خودت میبی اکای ریال. چند سوم دوش؟ اکای ریال به نام شاروخ نامده اکا. اکای شیرون شاه اکای شیروان شاه اکا جون 2400 روبلی وارش دیگه شیر نه. به نام امید جان اومدگه اکا. چند سوم دوشه هم سوم بچه که اگه اون تین نداد 2000 چند سوم رخصت داشت در اینجا ورم اومده رقمش در رقم دیگه گیری رخصت دیگه شما نبود نام داشت اومد 1000 روبل اکای چخ آمد اکای ریال 00 شدیم اکا اکای ریال 00 بیم اکا 2400 در اومده اکا با 00 باید شدیم اکا اکای شادمون هست نمیسی اکای چخ هست 1000 دوره توگره اکای باید تمام اکا ریال مادرید من 1100 دارم تمام یادم سن نداره بگو آقای را چی؟ ریال اکای ریال نداری سمشیری نه الو گازانه من جوخه ده گستاف ده نه اکای چیزی بس اکا در وقت معاون نمیخونیم اکا او کامنتر نسازه که تو ممکن پیش خفا باشه بارش که چیز که در وقت اصلا معاون نمیزیم باز یکای شورا بازی سر میکنه اوی تلفن زنگ زن بچه کدومش زنگ زد که همین کلیدو یکم چی پولیس رو دیان شد نوی باز یکای جیمی حوزی میبیه سر میکنه حوزی یک دقیقه
Акай комил 4 бигиру. Акай комил рақами 4 бигиру. акай комилҷон рақами 4 гиру. хоб акай комилҷон 2 4 2 4 хоб акай комилҷон 2 4 2 4 тамом акай пу гузарон акай комилҷон гузарон сар мекунем худохоҳ. брат бо ӯро бихон чора хурмакаи реал ману шохо сад мепартом 300 рубл пагоҳ мепартом мешавад. мешава акай реал мешава бародари азиз мешава. ҳамин 300 рубл ки нараса мешава. пагонаке мепартӣ обязательно. боз якарам кадом я рақамуш дар чи мито фаҳмидаи мо телефон када вақти гав содаурӣ як чой сиё дам кунӣ бача як чой сиё дам кунӣ як кофи чой када задан гирем бози сарш мекунӣ. хоб акай комилҷон хоб бошӣ бародари азиз бошӣ. акай ҷоха акай азамат рақами 5 акай реалда бигиша. хоб акаҷон хоб мегирем рақами 5 реалда мегирем бародари азиз. саломат бошӣ акай шоҳрӯх. саломат бошӣ акай шоҳрӯҳҷон. ҳам ташкилира хада диданги هم دفترچه‌شه از اونجا شیم хоб акай реал хоб азамат биё азамат
سلامت باشی اکای شاروخ، سلامت باشی. این گم برده به این کارتاش که فری میبیاری با هم. اکای شاروخ جان اکای کامی جان آخر وای زنگ دادای سرسمش سوخته همه رو جنجال کسوده میگه سرسم مرا برای پارتی میگه یا چکلی کنی میگه چی بی 1200 سم ریال اومد 1200 ریال 1200 بانام کی میبیا همون بنام خوش پارتی کو هوای یا 1000 سم هیچ 1000 سم شاخه فردیگه کو هوای کی 2100 میشه 300 سم دیگه ریال خرزور میمونه 300 یه رو پارتون همین اکام 5 گفت دو کسا ما بود روی چی گپ شد کی رقم چنده گرفت کامل رقم 4 گرفت پولش اومد کامل رقم 4 هم گرفت رقم 4 گرفت پول داره نه باید پارتی ها 2200 میشه چی 2200 میشه اگه کی کامل جا پول روی کنه کامل جان بانام کی رو میکنه همین نمیخوشه کامل جان چند سن اون دیگه همون 2000 چند سنه 2400 سنه اومده اومده تمام فرش دیگه که نمیگیره چند دقیقه 1 2 3 4 این 7 کامل 7 بسیار اکای اومد 2400 روبله بگیرشیر باید 2400 روبله اکا مدروی چکلی 1200 پارتو فکر کای پارتو نو یا این 1200 اومدگی اومد جان اومدگی به تمام اول 1000 سمی اخی چوخا فهمیدی اینجا نوشتگی کو از ما ها اینجا نوشتگی کو 1000 به فری همین کتی یا جوری کده رقم 5 دایو گرفت همون 5 هم چه 7 خاله هم چه چند رقم کن بینه 1 2 3 4 5 6 7 میسه همون برادران میریم شروع نر بعد جواره اکای ریال 7 ششم رقم هم یکشم بنویس رقم تو رفتیم نه 3 دسته 3 ام ساعت 8 9 9 میکشیم شد امید خطا کردی امید خطا کنه نویسش 900 برو تمام اکای ریال سو میکنم و شروع نر سو میکنم چند کس باره کرده بشه بکن ها نه همون یا جی میخوش داخل باره کنه یا دو نمودم دو رقم بود دو 4 رقم دو نمود امید رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 تا اکا زمان بگیر تمام اکا 5 گرفتگیم شروع نر یا بور میخونم برادر هفتم رقم هم یکشم شروع نر اخیرون رقم هم یکشم رقماتون رو نویسه اکای جیمی رقم 1 6
7000 روبله داری. اکای ریال رقم 3 و 5 مینوسی 200 میپردوی. اکای کونی رقم 2 و 4 0 داریم. برادر عزیز یا بار سو میکنم شروع چانس میشوه خاطرم میکشو چی کسی میزنه برادر 12400 روبله اوشا 12400 روبله 12400 روبله شیرینان اوشاوا رقم اف خوله برادر در 6 رقم میکشم 12400 روبله اوشاوا رفتیم برادر رقم 1 11 رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 رقم 6 22 رقم 6 آش شوته با 22 12400 روبل داری کیا اکا جیمی آش شوته اکا جون یا завтра که کنکرت نشد تختای چی اکا جیمی شیری نه برادرای عزیز بس یک شیروی نه اوشوا اکای جیمی اوشوا تاکا جون завтра اشو تخته اکا برادرها بازی 500 روبله شیری نه بازی 500 روبله سر میتیم اگر خوشمن باشه محرمت نباشه برادرها افیر میکشیم براش که اوجه وریم رفته سر برادرها باید ما افیر کشیم برادرها 500 روبله میزنیم شیروی نه 500 روبله 3 و 4 اکای جیمی 3 گرفتگان اکا 500 روبله میزنیم شیروی نه 500 روبله شیروی نه 500 روبله زنیم وای میکنم شیروی نه 300 روبله باشه افیر میکشم برادر عزیز برای چی که وریم رفتگه باید کشتن هر کلا 1 5 2 7 رقم 6 برادر 500 روبله رفته سر شیروی نه 500 روبله رقم 6 6 تمام اکای کامل جان زنده و شیری نه شش اکای پلنگ برادر 500 روبله برادر عزیز 500 روبله شیروی نه برادر سمو همه پته اکای جیمی رقم 1 5 اخته اکای جیمی 1 5 چی؟ کی؟ کدام اومید؟ اومید همون اومیده 100 روبل مینوس کنیشه تمام اکای جوخه گرم نیست اکا تمام اکا هزار روبل اومد اکای نسیم 500 اومد اکای سعید مومین سنجر علیکم با سلام خوش اومدی اکا منو نسیم همجا سون یک از می اومد دو درجه اومد
نسیگ اکای نسیگ به نام کی میبی اکای نسیگ نویس اکای پلنگ 500 روبله شعر نر نامده اکای نسیم به نام نسیم تمام اکا اومدگه به نام نسیم اومدگه 1000 روبل 1000 روبل نو اکای پلنگ به نام کی اومدگه اکا جون اکای پلنگ اکای پلنگ به نام کی اومدگه اکا به نام دودرجان او نامده اکای پلنگ شعر نه به نام دودرجان او نامده شعر نه به نام سید مومن اومدگه شعر نه سید مومن عبدالرسولویچ دی خطی اکا تمام اومدگه اکا اومدگه اکای وای اومدگه 500 بکسیم تمام برادر عزیز کیسون نداره همه دوره رفتیم برادر بازی 500 روبله بود شعر نه بگیرش 3000 روبله اکای جیمی شعر نه زفت را گشت خطای چی اکا اکای جیمی هستی هم جده اکا رفتیم برادر 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونم برادر اکای اومد رقم 3 و 4 100 روبل میپرتوی اکای جیمی رقم 1 و 5 18400 داری اکای نسیگ رقم 2700 اکای پلنگ رقم 600 برادر عزیز کسی میزنه 1800 روبله اوش شوه 3000 روبله اوش شوه 3000 روبله اوش شوه کسی میزنه 3000 روبله اوش شوه رقم 1 20 رقم 2 11 رقم 3 12 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 چهلش دارم 8 نه برادر اینجا با بارش دیگه شروع نر رقم 1 با 20 رقم 4 با 20 برادر رقم 1 و 4 باره کرده 20 کت شروع نر خوشمند و محرمت 1500 روبلی بله برادر واره 2 3 5 6 7 کی میداره برادر 1500 روبلی 1500 روبلی یک اکای 6 اکای پلنگ 2 3 5 کی میداره 2 3 5 7 اکای امید نمیدروی وارده 6 پست دره اکای جیمی رق ها 1500 روبلی چورا خدمت 2 5 بود اکای نسیک 2 5 2 اکی بود 2
Акай Джимир шена рақами душт. Акай Джимир рақами душт акай наси пафтор дромадаga ака ягон рақами дига гир. Акай Джим ягон рақами дига гир ака. 3 6 7 ягон тикаша гир ака. 6 7 бародари он кас медура шерои нар 6 7. Акай наси парто 3000 рублей. Шерхан 7 гир. Джими 7 гир. 4 барадар. Алло. Алейкум салом. Я уже гирифтаган 6 7 мондага кадом меша мегири? 6 пас 6 якним 1000 рублей медро яка. Чай номуда эфир чи яка? Тамом навис навшамда уже яка. Маҷид. Насик 3000 рум. Рақами 7 бародаро рақами 7 ки мегира шерои нар рақами 7. Шаш овози дайнайсон кумана 2 5. Тамом акай насик 2 5 ахта ака. Рақами 7 ҳамон кас мегира бародаро рақами 7. Мега бародаро рақами 7 ишка намегира шерои нар. ҳам бародаро мерем. Рақами 7 хола шерои нар. Шаша нав вак аст. Ман нагу да эфир натонистем нависам. Давай менависам. Киса надорам. Рақами 6 ҳавад бемара бурда занг дадам. Алло. Алло. Не навис да комментара хата бинавис ки ами айма 6 айма навис ки ча багаб нашавад ам аста. Ё шистрика ага уҷа қаза каштестин. Дава. бародаро ҳами суми акаи ваймон мега шерна. аммо бародаро сар мекунем шерои нар сар мекунем шо. Тамом ака.
رفتیم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 تا اینجا میسا پلی و اکمون میبیا خاطرم میکشیم شروع نه شیری نر نمیشه واقعا جون تو پلت نبیا پلت بیا خیلی خودت ننویسی هم میشه پلت بیا پلت نبیا اکا ممکن است اوی کران ممکن است الو چوکاری اکا چوکاری افشام شیر نر پاس میکم دای دفعه میدروید با تمام پاس میکنم ای دفعه میدروید بیاوه اخیرون دا اخیرون شیر گام نیست ماجد تمام الو دارو کارتا اگاش کم بکشم شیروی نر یا کمون سومش زبیربانش کیم چکارش در میکن نشیده سای کیم چی کشته است کارتا را اثر هم میکشم در 5 نفر رفتیم برادر عزیز 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 6 تا شف چند کس وارد بود خیلی دو کس وارد بود ای بچه ایجاد برادر یه کن شروع اینا Kasper da prima, Kasper. Sei ciągle. نس Sei Kasper, dy Kasper. Dy tabu nasi da dy rakam roman yaxshi kigli. Johnny. آل بستی بود
چند بارش دیگه 3 4 و شما باید اینا نمیشه که اینجا هم خم باید یک چهار برابر 3 رقم میگم. یک چهار بود تمامی بچه من و چی خیلی یک و چهار بوده جوی نه یک و شش های چی خیلی یک و چهار و شش که دادرونی باید بود بسته که بچه اینجا خطا کران الکل نیست شما چو برسته برادر عزیز رفتیم شروع نر کسی میزنه برادر رو یه بار خوندم کسی میزنه برادر رو اکای جیمی رقم یک سه 16900 داری اکای امید رقم 400 رو بود میپرد اکای نسیگ رقم 2500 برادر عزیز کسی میزنه یه بار سه میکنم شروع نر یه بار سه میکنم شروع نر کسی میزنه برادر 6500 روبله اوشا 6500 روبله اوشا کسی میزنه برادر 6500 روبله اوشا رقم یک اخیران دست برادر رو افیرم میکشم رقم یک 12 رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 21 برادر رو با وارش چروی نر 21 کتی با واره کنم برادر رو رقم 4 و 21 های رقم 5 و 21 شروع نر واره کره گمبو خوشمند و مرحمت کسی میدروی کروچی چند سمتون برادر عزیز کسی میدروی شروع نر 3200 روبلی شروع نر اکای ریالت چیا گفته سیایی سر یک چور دی چور دا نسترینه وایرونه که برادر رو بارد هم کس میدره شیروی نره و ده هر دشکشون برادر رو بارد هم کس میدره برادر رو ندره قارتر کش ماردشته تمام برادر رو میکشم در دو کس میکشم شیروی نر کس میزنه او شوا یک اکای جیمی یک اکای جیمی برادر هایش که دیگه نمیدره شیروی نر تیس کنگویا فاصله برادر ها 3200 روبلی 3200 روبلی شیروی نر 3200 روبلی کسی میدره مقصد مرحمت اکای نسیک شیر نر میدره یکون رقم دار 3200 روبلی برادر ها دست 3 نفر میکشم شیروی نر 1 4 5 دار 1 4 5 دار میکشم شیروی نر کسی میزنه اوش شوا شیروی نر
رفتیم برادر عزیز. 1 4 5 1 4 5 1 4 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا اینجا میسته یه بار میخونم کارت میکشم برادرو. اکای اومد رقم 4 صدر بود میپرتای. اکای نسیگ رقم 5 0 0. اکای جیمی رقمی چنده؟ 4. اکای جیمی رقم 1 13700 داری. برادر عزیز یه بار سو میکنم چانس میشه شیروی نر. سکره کسی میزنه برادرها 8000 روبله اوش شوا. 8000 روبله اوش شوا. رفتیم برادرها رقم 1 اخیرون دسته برادرها. کسی این برای میزنه 8000 اوش شوا اخیرون دسته. رقم 1 31 رقم 4 20 رقم 5 21 اوش شواته رقم 1 با 31 چند گفتم؟ 8000 روبله اوش شواته اکا کیه؟ اکا جیم اوش شواته اکا برادرو همه کسا زنده و سربلند شه شیروی نه. تقده به ساعت 11 مسکو با افیر سر میتیم. خوشمندو مرمت آدمایی که پول داره در واتساپ ایمون نویسه برادر عزیز سموتون پنفتا میشه شیروی نه. شیروی نه همه کسا زنده و سربلند موشه. برادره که پول داره برادر در واتساپ ایمون نویسه پولتون وزورت میشه. همه کسا زنده و سربلند شه برادرو تا ساعت 11 مسکو افیر سر میتیم برادر با سیلکا میپرتونتون خوشمندو مرحمت.